بیرون بدی؟ آبی شدم ما اختلاف کنم سلام علیکم آقا جون. اکاونت اومدی؟ الو等我了，你马上给刷卡。میره خیلی دام مذهب شخص سلام نیست که نیست دام که تمام اون ما افراز بخواد تفهم داریم خواه کرد آزاد نه سال نگاه کنیم نه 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 ایگاز نول هفت نود چهار شما در کای ما حتی باید کرد نول هفت نود چهار نشون داره. یه من نمیدونم که دو تا سلام امی آخرون کی زد امی من هم متکم موقعی خیلی نمیشه که شما در کای ما مرحمت میکنیم شرفنگو رقم میگیریم میریم نرد بینیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز برآمد از زمین اولا اینجا او میگه میریم جالا اقدام زاکاجا آخرش akay abdullah axtı aldı çora ne servistirdi çorsa senza dolar alacak tamam ne servistir çorsa senza dolar alacak çora kanka ben arkadaşım tamam bahsedip kızım شما در کای ما مرحمت میکنیم bu ya bu خوب چو میکنی؟ vay خوب söyle kral یا چو میکنی؟ برای امو با چی بود؟ بگاوزدی شما در کای ما مرحمت میکنیم شیر پلنگو گل برآمد از زمین او اکا الهام و علیکم سلام خوش اومدی اکا جونی ما اکا الهام جون خوش اومدی شیر پلنگ مرحمت میکنیم اکا جونی ما او میگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین نه بخیر سیتا پاپون ما محکاتون میشه شما در کای ما مرحمت میکنیم مرحمت شما در کای ما شیرپلنگو خوش اومده مرحمت میکنیم رقم میگیریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین همتون در بول بوری پیش او میگه میریم نرد بینیم اکجونه ما رقم های خولیم مرحمت میکنیم رقم های خولیم همتون در بول بوری پیش شما در کای ما خوش اومده مرحمت میکنیم رقم های خولی 1 2 3 4 5 6 7 نرد بینیم همتون در بول بوری پیش او میگه میریم نرتون بینیم او اکا امرون و علیکم سلام 5 3 اکا عبدالملیک 5 3 میریم دالشی اکای ما اکای ما میریم دالشی میریم دالشی پلنگو مرحمت میکنیم 1 2 4 6 7 1 2 4 6 7 شما در کای ما 1 2 4 6 7 1 2 4 6 7 شما در کای ما شما در شیر پلنگو مرحمت میکنیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین مرحمت میکنیم اخی جونه ما اکوی ما خوش اومده شما در اکوی ما اکوی ما خوش اومده مرحمت میکنیم اخی جونه ما
او میگه میریم این نهرتون بینم زنده و سربلند و خانواباد باشه در کوی ما. چی با اکا آواز نیست؟ مال کویا بینم شما ده اکوی ما شما ده سازه اکا آواز اکا جون ما آواز چود که آواز چود که اکا آواز نغزه اکا شما ده اکوی ما شما ده شیر پالانگو همه بود باری پیشه او اسمش نمیده من نرد بینمه گل برآمد از زمین عجب گلی نازنین اکا جونم خوش آمده مرحمت میکنیم شیر پالانگو مرحمت میکنیم همه تونده پیش ای برداری او میگه میره من نرتون بینمه زنده و سربلند و خانواباد باشه اکوی ما همه تونده باری پیش ای او میگه میریم انها مرحمت میکنیم اکوی ما مرحمت میکنیم اکا جونوی ما خوش آمده شیر پالانگو خوش آمده اکوی رقمگر مرحمت میکنیم اکا الهام با نگفتی رقمی چانده گرفتگی خوش آمده اکوی ما اکا جونوی ما خوش آمده همه کسا اکا جونوی ما مرحمت میکنیم اکوی رقمگی اکوی ما خوش آمده اکا جونوی ما مرحمت میکنیم شیر پالانگو مرحمت میکنیم اکوی ما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها و از بین اکا جونوی ما باز در آمد در زمین همه تونده باری شیر پالانگو او میگه میره من نرتون بینمه شما در کوی ما شما در اکا جونوی ما مرحمت میکنیم شیر پالانگو رقمو 1 2 4 6 7 1 2 4 6 7 1 2 4 6 7 اکا الان تمام همه گم شخه اکا زنده باشه اکا جونی ما زنده باشه اکا الان جون قبل نیست شما در کوی ما خوش آمده 4 و 6 اکا امرو 4 و 6 اکا امرو 1 2 7 1 2 7 1 2 7 اکا جونوی ما 1 2 7 1 2 7 در کوی بوزینگر باشه 1 2 7 شما در اکا جونوی ما 1 2 7 اکا جونوی ما 1 2 7 1 2 7 شیر پالانگو 1 2 7 1 2 7 1 2 7 اکا جونوی ما 1 2 7 1 2 7 اکا جونوی ما شما در کوی ما 1 2 7
یک دو هفت. یک دو هفت آخه جونای ما. یک دو هفت. یک دو هفت. یک دو هفت آخه جونای ما. یک دو هفت. مرحمت میکنیم اکوی بازینگر. یک دو هفت. آخه جونای ما مرحمت میکنیم یک دو هفت. یک دو هفت. اکوی بازینگر باشه یک دو هفت خوله شیر کننگو. یک دو هفت. یک دو هفت آخه جونای ما. یک دو هفت. شما در اکوی ما یک دو هفت. اکوی بازینگر مرحمت. آخه جونای ما یک دو هفت. یک دو هفت. یک دو هفت. اکوی ما مرحمت یک دو هفت. آخه جونای ما یک دو هفت. شما در اکوی ما یک دو هفت. اکوی بازینگر باشه مرحمت یک دو هفت. آخه جونای ما مرحمت رقم یک دو هفت. یک دو هفت. اکوی بازینگر یک دو هفت. شما در اکوی ما یک دو هفت. یک دو هفت. یک دو هفت آخه جونای ما مرحمت. اکوی رقمگیر یک دو هفت. یک دو هفت. یک دو هفت. آخه جونای ما یک دو هفت. یک دو هفت. اکوی بازینگر یک دو هفت مرحمت. هیچ کنیسته آخه جونو. یک دو هفت. مرحمت میکنیم آخه جونو یک دو هفت. گل بر اومد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین. یک دو هفت. اینجا کاربایی اینجا بشه ماهی نه بلند دا پار وضعیت ما. وضعیت های نهی بولو پارت فهمی؟ ای بولو پاردو آخی پاید اخمه تو آخی رو دارم کی پارت کی کلایش همون او اگه میبینه اون پایون پرتوی چون اصلا اون زمان نمی‌بود پیش بولو باستان شدی
Aka İmro şuna yakam getirdik. Naha. خوب اینجام Oldu. 300 روبل کی پارت فقط هم گفت قرضا بودم Şikayet. Tuhafçılı olduğunu söyleyeyim. Lütfen saklasın şunu. Beri bakacağını o ama kasak şuma da işe falan go. Çiğ. حالا Beri bakacağını bak. Hadi tabat az yavaş çıkalım ta. نه خوشم تست Hoş geldin. Aka ilhocu aleyh aka ilhocu şu aka. Ya kavdum aka pansa aka malik. Çali pansa kavdum malik çor şaş ayakta kemro. Ha? Bak şuna. Çor şaş. Hangisi? Aka Abdülmalik pancisi. Merin. Aka İmron. Rakam 4 şaş. Правильно mi? 4 şaş pancisi. Merin. Şoma da kaconu ha bak kasa şoma da şey falan go ama da bur doğru bu havada peşleri khohonu me duru ma kaconu ma marhamat bekleş gel falan go akor akangil marhamat me krenim au megin me ma ko like bezanin gel falan go marhamat akajoma like bezanin merim darsh rakam begirin marhamat yak du ha kaconu ma رقمو خولن به درون شلپالنگو او میگیم می دوره ما کجانوی ما مرحمت میکنیم رقمگیرو مرحمت زنده باشین کجانو ها و کساخ شواده کجانوی ما آباد سربلند باشین شلپالنگو می دوره ما که رقم میگیریم بازی میکنیم شلونر مرحمت akajanoy ma marhamat akajano au mege medrin şelenar bale bale akav dumale jo 5 saat daxil gitagim sheda 5 saat daxil gitagim akav dumale 5 saat daxil e bekha e amura yat shabu kishmurtim musho yat shabu kish yat shabu yo dik kolkodat shabu kish mere va ko marhamat akajanoy ma raqam megirim مرحمت اکوی ما مرحمت شرونار او میگیم میدونیم اکجون رقم میگیریم شمادن اکجونو هم و کسا شمادن شرونار سلکر کسا کاز مجوری سلکر کسا شنار اول میشه اکجون نا افرس هردیم اول اکیم ساعتوی 5 رقم پاک سسترا کنه که میشه اکوی ما با بکارگه او میگیم گل برما از زمین عجب گلی نوزنین دید که وزدها از بین باز درمد بر زمین زنده و سربلند باشین اکجانو همه کسخ شمدین مرحمت میکنیم اکوی ما bak iki tane silka parfüm toplayacak parfümcü mü hayır şu tarafta
مرحمت کجونوی ما مرحمت کور خمگیر میریم کجونو رقم میگیریم او میگیم گل برم از زمین عجب گلی نوزنی دید که وزد ها از بین بردم بر زمین شما نه کجونوی ما میدونیم اکو رقم میگیریم مرحمت اکو رقمگیر مرحمت میکنیم میدونیم رقم میگیریم او میگیم همه دا بردباری و پیشیوی خواهانیم گل دا او تا کدیم که خون سر کدیم میدونیم کجونو همه که سخت شمدن بخوا او میگیم مرحمت اکو رقمگیر جوش نیم مردم میدونیم که این رو چی روزایی او میگیم شمده شیروی نار میرین درش اکو مرحمت میکنیم میدونیم رقم میگیریم شیروی نار مرحمت میکنیم میدونیم رقم میگیریم او میگیم گل دا او تا کدیم که خون سر کدیم میدونیم اکو مرحمت شیروی نار مرحمت میکنیم اکا جونوی ما او میگیم شمدین اکا جونو شمدین اکو ما مرحمت میکنیم میدونیم رقم میگیریم شیروی نار میدورویم ای بخوا میریم اکا جونو مرحمت یک ده هاف یک ده هاف مرحمت اکا جونو ما یک ده هفت او میگیم گل دا او تا کدیم که خون سر کدیم گل بارم از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز دارمد بر زمین او بود سربلند بوشه شیرپلنگو همه دا بوری میدونیم اکو مرحمت اکو یک ده هفت خوله مرحمت اکو رقم میگیم بوجه سر میکن شیرپلنگو بریم ای او بود بوشه نکجونو همه دا بوری او آخر کرد ما یادم یک خود میریم و بوزی من میشه به ادام جمع کنیم بوزی کنیم نکجونی ما یک خطی و اکای امرون نمیخواه کرده بوزی او بیا کرد ما جو کانت رای سب کرد بچه جمع کنیم شیر پلنجو بوزی کرد بعد توست تا هر میزنیم موز اکای ما گمی خیاب پر کنیم نکجون سیلکا پولی پارتی ها پرشان میره واقعا با توست تا توی دو سه سهارا کمی اولش کانت طرف کنیم نکجونی ما اولیا بچه پر کنیم که یک خطی اکای امرون چی بود دکت بوزی میکنیم مخواه کرد اکو مرحمت شیرینار اکو رفتنگی رفتیم شیرینار می جنگیم که الان یک کانت هست سورا که جنما همون روز خیلی نه روزی بیادام نه که خیلی بگه افریو ناو سورا دو خوزا که همین یا 40 minut اول ادام جمع میکنه که با هم میبینی که شد بعد تو سهر میبینی جنگی در که الان جون چند خیلی میخورده که
Akay Firdavs aleyk salom khuşon akay. Akay Firdavs marhamat meکنیم رقم میگیم 1-7 این Akay Firdavs بازیگر اون ذکر رقم میگیره. میریم موج بازی سر میشه که یعنی تو صبر میکنیم فقط صبر. Akay Firdavs aleyk salom میدونیم اکو رقم گیرو مرحمت. اکو رقم گیر مرحمت. 1-7 شیرینار. همه کسا خوش آمدین. 1-7 شیرینار مرحمت. Akay Firdavs افیرا پیش میکنه که 1-7 خوله اکا. 1-7 خوله. در Akay Firdavs مون گرفتار میریم. Akay Firdavs دای خیلی شیرینار. خوش آمدین اکا جانو ما همه کسا خوش آمدین. 1-7 مرحمت اکا جانو. رقمو 1-7. میدونیم اکا جانو ما مرحمت رقمو 1-7. یک هفت اکا جانوی ما. کو رقم گیر. مرحمت میکنیم. چی کنتاکتی بود پافتیمش. تمام. میرم انا Akay Firdavs رقم دای خودت. Akay Firdavs رقمی ده. کو پل پافتش. Akay عبدالمالی جان Akay اونجا پافتان میگیرن تیاره میکنن بچه ها موزه سر کن. 1-7 مرحمت اکا جانوی ما. شیر پالانگو 1 بخواه. اکو مرحمت. 1-7 کوکی پول پارتو. Akay Firdavs 400 پافتای. 300 یکم میمونه. میریم. میدونیم اکا جانوی ما مرحمت میکنیم میدونیم رقم میگیریم شیر پلنگو 1-7. آدمو بیره ایمایدون مرحمت شیرینار. او میگیم گولا گولی تریجا مرحمت اکوی ما رقم 1-7 شیر پلنگو. مرحمت میکنیم اکا جانو مرحمت میکنیم شیر پلنگو گل برام از زمین. عجب گلی نوزمین نیست که عادت ها از نه باز برای وزمین. زنده باشین شیر پلنگو دوست آن باشین که گیر دست دوست. یک عروس وقت گیره دیگره با دوست آباد و سربلند باشین اکا جانوی ما. همه کسا خوش آمدن. هر که ما رو یاد کن از آنش برخدار بود. اون میگه میریم. یک دو تمام Akay Firdavs یک دای خده. حالا اکه میریم. Akay Firdavs یک ده 100 روبل اونا. Akay امرون یا پلیخته که جانون تو خواه. Akay امرون ای پلیخته تو خواه. خاف. Akay امرون جای تو خواه پلیخته شیده. میدونم اکو رقم گیرو رقم 7 میگیم بوزه سر میکنیم. Akay امرون ای تو خواه پلیخته Akay عبدالمالی جان زن چی خیلی پارتای بوزه سر میکنیم. Akay رقم 7 میگیم بوزه کرده میکنیم. Akay امرون 500 ایمان. تمام 500 اکسی باشه. Akay امرون زن چی خیلی 800 روبل اونا اکا. Akay عبدالمالی خیلی اکا 300 روبل اونا اکا. میریم. Akay Firdavs رقم یک ده 200 روبل. خواهی میریم یک و 7 میگیم 500 عبدالمالی. تمام گام نیست رفتیم. کاس میدن او شانس. یک تو سوال میکنیم تو بچه مدن 7 رخیدم. رفتم اکا جانو ما ها و کسا خشونه شیر پالانگو. او میگن ها من نوع خوب خیلی دفعه تو خاطر دارش نکی. درگه نوع.
Ana kaka canıma hava kasak şöyle falan yok. Havada buri ve havada peşleri khori akora kangi. Akora kangi boşa var hava kadını rakam ya haftan khori ya. Au mege mere şey falan yok. Gel barma azamin acam gülün olzanin dik ki azam to azminay bozdurma bazami. Ezinde boşa kadını hava kasak شما دارید او میگم گلات سال دور خزیبا بودو وجود از بالا بودو با هر جوری قدم اونی قدم ها پیش شده رقمی تو رفت و کل رفنگی بوشه مار همه که بودی سرش کل چور پنج شش دست چور پنج شش هفت یک دست چور هفت یک دست اکا دومانی جو پنج سه صد دوری اکا امرو هفت تنگیر یفته تمام اکا انا 700 روبل دوره اکا چور هفت شش اکای فیرداست یک دو 100 روبل دوره اکا میره و کوی با رقمی چور ده رقمی پنج ده رقمی شش 20 رقمی هفت ده رقمی یک 22 رقمی دو 22 رقمی سه 12 برادرو مرحمت یک دی اکا برکه هر شا یک آدم های یکم کس بدونه مرحمت نداره بته مجبورا بوده دامته میرم اکوی ما برای 300 روبل یک دو برکه او میگم اکادونو تو برادرو یکم کس هست شیرپالانگو برای 300 روبل او میگم اکادونو ما میدونیم اکو آدمو به ایمادو رقنگیو باشه مرحمت هیچ کنیسه اکا امرو نمیدروی اکا عبدالمالک 500 درو باشه کسی سر گرکت میکنه شیدن میریم اکا عبدالمالک 300 رکت میکنیم انا اکا امرو یکم رقم نمیگی دوارا اکا امرو یکم رقم دوارا 300 درو نمیگی اکا جو پاس بشه پاس افیرا پیش میکنه شیرین او اکا امرو جو پاس رقمود هول بابوش هفت وارا چور بابوش 300 بپرتویم اکا امرو شیرپالان 400 روبل بابوش 300 پرتویم رقم میشه شکی میگیره اکا جونی ما یک نشون از رفتیم اکا رقم میشه دواره 300 روبل ها و کسا شما نشیره او میگه بابوش اگه اون سپرتو بازی پراتو رقم خورده کنید شش وارا اکا امرو شش اگه 100 روبل دیگه دونه تموم اکا بابوش رقم چور خیلی رکت میکنه نه شما دید 1800 روبل اکا عبدالمالی جون 300 رکتا او میگیم بابوش 300 رکتا میریم اکادمی ما آبور میشه 1800 کسی ده اوشا 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 آن اکا عبدالمالی 300 پرده 500 روبل اکا امرون 7 6 روبل انا 100 روبل اکای بابوش او میشه میریم کوزارگی او شاکا جلوی ما همه بوری شما نکا جلو همه کسا شما داد اکا عبدالمالک گمجه اکا و باش اکا را خانگیر میسیم بده برای رقم خولیه اکا عبدالمالک گمجه اکا عبدالمالک اکا جلو همه کسا شما میسیم بده برای رقم خولی باز میکنیم اکا را خانگیر را نویستان میگیریم اکا عبدالمالک گمجه بکفانیم شیدن اکا امرو اکا عبدالمالک در پیشه او بگا بگو کفانیم بوزه تماش دوشا بوشا اکا پول فرقی داری اکا عبدالمالک 600 پاس 300 منشه اکا عبدالمالک جون 600 پاس 300 میمونه میریم 1800 اگر او شما همه در برد بوری پیش روی اکا همه کسا شما در رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 20 اکا بابوش رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1
Да. Рақами 2 ошака мере дарша рақами 3 ба 22 гирифтиш. Ошакаи анас. Фидалса мегим. Ака имро кадом рақам тафтура. Ака имро кадом рақам тафтура кадом ма. Ошака. Стоп. Лаба кабдумали. Яг мес мефра хафокун куҷес. Ҳоли як минут. Ку 22 даг ҷобрама бо. 3:22. Не 3:22 набуд Акай Абдумалиҷон. Акай Абдумалиҷон 3:22 набуд ака. 3:10 буд чанд буд ака ҷони ма? 2:22 буд ака ҷон. 3:11 буд ака. Ма чанд гуфтам ра? 22 рақами 3. Рақами 3:11 ака Абдумалиҷон. 3:11 правила. Мерем дизал мерем рақами 3 хушо ака ҷони ма. Ака имрон кадом рақамо пафтора. Ака имрон менависам ака ҷони ма. Дизал рафтан рақами 3 зинда бош. Ака имрон ҷон кадом рақамо пафтора. 3 4 5 6 7 1 2. Ака имрон ҷавоб метавишед на. Ака Абдумалиҷон 100 рубл демона. Ака рақамги марҳамат. Ака имрон кадом рақамо пафтора. 4 7 6 пас кади од мемона. Акай Фирдавс 1800 рубл мемона ака. Мер ака 4 6 ки мегирад. Рақамгиро марҳама 7 6 тоист. Ака ҷонои ма 7 6 мон холи яй. Мерем ака ҷонои ма. 7 6 холи яй. هفت شش اکادمی ما مرحمت اکر اجا امالخ شون اکادمی ما مراد چیکار پای رقم 7 6 در بازی پراسای خولا هیچ اکای مراد جو 7 6 در بازی پراسای خولا میدونیم رقم میگیریم 7 6 در بازی پراسای خولا اکو رقمگی مرحمت میدونیم اکاجونو 8 آدم اکو رقم میگیریم بوزا سر میکشه نه او میگیم مرحمت 7 6 7 6 بازی پراسو اکای مراد بازی پراسو صدر بلوخ اکاجونی ما 7 6 ما خوله اکاجون اکای مراد 7 6 خیلی رکت میکنیم اکای مراد 7 6 رکت میکنیم میریم دعوش اکاجون خوش آمد اکای لایک میزنیم و فیر نام سالموز بشه اکای مراد جو رکت کدام میگیره شیدن اکای مراد 7 6 خیلی رکت میکنیم سراز اکا میریم دالشی خوش آمدن شیر پلنگو اکای کلوب 94 خوش آمد پولش نکنم خولی بود پولش نکنیم ما اوز اینی میوز خولی میشه بو اکای مراد اکای تمیکنیم اکا ایا اکای مراد آخی پارت اکا خطاش دادن شیدن اکا جون همین بخدا پول پارتی خدا من اقام میگیره اکا بیاد bu ne parti aka buraya makacon kulagon khud ya akay murojo ne parti şeydi İki yap şuna muz baxdı ruz bir oldu da saat üstümüzde bir üstten bega adamsız akay murod parti akay murod haft şaş هفت شش خوله کجوری مرا فیا کی مرودی اصلا هفت شش خوله رقمگیر مرحمت 3 22
4 11 7 6 خورا کدوم ما 5 10 6 11 7 20 1 21 2 خود کنه رقمی 1 اکادوم و 20 اوش اکای و 7 6 خورای مرحمه اکول اکانگی 1 و 21 اوش های رقمی دو اکای همه امرو پافتور اکادوم ما میرم اکادوم رقم 1 زده تو رقمی دو اوش اکای میگه بریم اکای امروزو پافتور شده ها و کسا شو شده من گفت او میگه اکول اکانگی مرحمه 7 6 بافتور 4 خلوشو چی میره شیرون گل بارم از زمین بگم عجب گلی نوزنین دید کرده تو از من باز دارم با زمین اکور اکانگین مرحمت 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میرم اکاجون اکا عبدالمالی جون شیپالان صد می پارت اکاجون ما اکا امرو جون پافتورا که اکا فیرداز 2200 شیرنار اکای 7 6 مخوله میریم او میگم اکادونو اکای امروزو پافتورا رقمی 4 شیرنار اکای امروزو رقمی 4 پافتورا شیرنار میریم 4 هم خوله مرحمه 1 خود می رقمی 4 هم خوله 7 4 6 خوله رقمی 2 10 رقمی 3 اکای امروزو خوشا جون 11 رقمی 4 10 5 12 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 6 اوشان رقمی 7 میریم آن که میرم اکای عبدالمالی جون پافتور شده اکو رقمی مرحمه 7 6 4 مو خول 1 7 1 دو بوزه 4 خول 1 کو اکای عبدالمالی جون پافتور کجا ما بریم اکای عبدالمالی جون پافتور باشه من نفت 7 6 4 خول میمونم میرم اکو رقمی مرحمه اکای امرون جون خوشان کجا ما اکای فیرداز 2000 میمونه کارتو دا بوزی میریم اکای عبدالمالی جون پافتورا که رقم تا محکم کنو شیدار میریم اکاجونو ما میدونیم رقم میگیریم شیرونار میدونیم رقم میگیریم اکو هم کسا شماده میدونیم رقم میگیریم او میگیم گل برآمد از زمین عجب گلی نوزنین میریم 3 و 5 آزاد چخوره اکا جامون هستن 1 2 3 1 2 تا 7 6 3 5 اکو رقمگیر مرحمت میکنه شیر پلانگو مرحمت میکنه اکای فیرداز چی گفت شیروز کنه اکای فیرداز جون سحرم شده قدام نبود افیر محکم کنه 4 ساعت شدم یک خود رفتم 2 خود رفتم بغلیم اون خوش دارم چشم میریم اکاجونوی ما شیر پلانگو اکو رقمگیر مرحمت میدرویم اکاجونو میدرویم اکو مرحمت میدونیم رقم میگیریم میریم اکاجونو میریم دالشی
ما بوشم مردم دیگه زورا خدا بودم داش گرفت بریم بخا یکی یا بیا بریم اکو همه دا بریم و همه دا پیش رویم چونهونیم او بگیم همین هنی رفته دا چند میکنم حتی نه کنیجه گرد چی پوش دکم کچه باید در خونه اونجا از کاری مراد نمید بید این خوله ببیختم این چی داشتی بخت روز چهارشنبه یا هر دوشنبه اگر این روز سوز یه روز دوشنبه نه روز بخود شد روزی دوشنبه نه بخت روز بچه دوشنبه سوز میشه عاشقست جن جان بریم اکو 7 6 3 5 بابا های میکنیم یا نه نه 7 6 3 5 کای کی خودم باشم در پیش پیشم کای کن ای در قدرت نعلت 7 6 3 5 اکو مرحمت 7 6 3 5 میریم اکو واتساپ پارتو یک دایما بود سر شد اکا امروزو اکا فیرداو جون دا واتساپ یا звонок بود اکا جون نه نه زنگ زکا ای خیلی دو بود که نمبر دادم بالا برای من بیا زنگ بزن نگاه اکا بود دا بده چی ولی شینا گپ yok او میگیم گل بارم از زمین عجب گلی نوزنین دید که وزد تو از بینه باز درمد بر زمین زنده و سربلند خانه آباد باشین تمام اکای فیدا جان کاری خیز حلای داو شونگر میریم اکو 7 6 3 5 7 6 3 5 عباد باشین اکا جانو عباد باشین همه کسای خوش آمده او میگیم گولتا خب اکای فیدا جان وایش نک زنگ میزم اکا جانو خب اکا زنگ میزم میگم اکا بدرو یه روز خیلی که روز بخصوصیات خیلی که روز بخصوصیات یا ما تورات اکداش نیم اکای فیدا سر کم تورا میروز دروز میریم او میگیم گولاندون گولاکی من گولاکی من ای گولاندون گولاکی من گولاکی من گولاندون گولاکی من گولاندون گولاکی من گولاکی من میریم اکا جونوی ما مرحمت میکنیم شیر پرنگو میریم اکا جونوی ما او میگیم ای نرتون بینم یا مز اکا ای شول او فهمه اکا شاو بدی انا کور پول میریم اکا جون مرحمت میکنیم شیر پلنگو اکوهای رقمگیر مرحمت میکنیم مرحمت گل بارمد از زمین عجب گلکی نازنین دید که وزد تو از بین باز درمد در زمین نکی دمی خونه جانش راحت کردی یا نمگرمه جانم راحت کردی میریم اکا جونوی ما آخه یا تغییری تبیان تو کارم بود تو ساعته 5 که تو ساعته 5 کار بود میشه میون کار داخل میشنم تو نشد کار واپشینی پریجوه که
من میرم کارم میبینم بازو میشنم بو میریم اکادونو همدا برد باری و پیش روی خواهانیم گلت سبز و روخت با بادا وجودت به بلا بادا و هر جایی قدم آمی قدم ها پیش پا بادا او میگیم اکادونوی من ای جان شده است تو کی می آیی وقتی گلی نای شده است تو کی می آیی وقتی گلی نای شده است در وصل بهار یا ادامه زایش پیچین میریم اکو مرحمت اکادونو ما مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم گل دعا تر کردیم کفون کفون سر کردیم ای گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز آمد بر زمین هر کی ما رو یادتر از عمرش برخوردار بود اه قربان جان بچه و چه تبریک نمیکنی شما بچه و چه گاب نیست اکا گاب نیست مالش خوب ای بچه نصیب نموریم زنده باشیم قربان جان نموریم زنده باشیم اگر نموریم زنده باشیم اگر همون کار بار حلای خیلی فهمیدی کدام کار بار منافی کار باری خیدم خید کردی خیدسن اینو زنگ زدی خواب بودم قربان بچه و چه وقت دو خواب خیدم افی داشتم در افی سگره موندم یا آدم نیست تبود کنم میریم اکا جانو میریم او میگیم انشالله اگر میریم قربان جان پالی سوقاتی روی که سوقاتی میگن اکو سوقاتی میگن چی میگن قربان جان خاله تیار کن میگن چخال شما کلا گرفتی قربان جان راستای بچه چه بریم خوش آمده اکا جانو همه کسا خوش آمده بگویم من پولی مشید همه شمسه زیفت کرده بگو بریم اکا خوش آمده شیره نه او میگیم اکا جانو همه دا برد باری بود همه دا پیشروی خواهانیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین زنده باشین شیر پلنگا همه کسا خوش آمدین هر کی ما را یاد کرد اکا میدون رقم میگیریم گلندان گلکی من همین خودم باش کتره کل میکشم هپ همه میکشم میکشم هپ کنه است هپ چون برای همین خیلی فهمیدم گفتن که قربان طرف کده میگفتن که گفتم احمد هم کار شبود کنم ما یا چخور خود میخرم پول یا چخور هم یکی قیمت نیست یا چخور 800 900 سنده گفتم هم 900 سنده یا چخور میخرم شب ما کمی خیلی فهمیدم یافتی شب اگه من فهمیدم قربان جان بچه و چه من نمیدونم چقدر خیلی گپ حقیقت داره چقدر حقیقت نداره ما همین گپ بیچه با فهمیده هستم در گوش ما سلوخ آمده است قربان جان میریم ای او بگیم ایو بگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین
باز ما بازاری خیلی چون قربانجو که این هم آدمای بالا ماماها گفتن ماماها اکو مرحمت میکنیم رقم بگیریم 3 7 6 5 اکوی بزرگی من خوب میدونیم اکو رقم بگیریم من توبه کردم دیگه پای به توبه دستر کردم به فیلم نمیشین اول او بزرگ میتونم میشین همین پای به توبه قربانجو شدم و سر کار نیست تو سوخا که شرط هم آوی شاوشا برای قربان مارا گپتی بگیریم شاوشا برای بخی بریم اکوی ما مرحمت میده قربان کدام میگیریم اچه وچا یکم که کمی نکده بدون روی کده بدون کو انامورا بریم دالشی بولشی منش یکا جانوی ما او مگین گل او ها کفان از سر کدیم گل بر من از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز آمد بر زمین او مگین هر کی ما را یاد کرد از عمرش برخوردار بود آه آنم سفیده بریم اکو مرحمت آنم سفیده کرد افیت پیش کانت کرد افیت قفای قفای ما دید به آد طرف سر چه کی ویدیو میگذارونه کی باید روی اکران پا پیش میکنی دست کن خیلی بکنی افیت پیش دید بچه 7 6 3 5 4 مرحمت 7 6 5 3 4 7 6 5 3 4 7 6 5 3 4 میریم اکا جانوی ما بود باری و پیش روی فهونیم این نه تو می او مگین گل برمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز برمد بر زمین آباد باشین شیر پلنگاه میریم اکا جانوی ما گل در آب تا کدیم کفون از سر کدیم گل برمد از زمین چی خود با اونجا چی خشت بچه چا چی خشت نواد دوتا نواد دوتا اوه ساستانی سوزای خیلی مقصد هم خیلی های میدونید مقصد بوایی نکن یا دسته ده باید ایو سومدن میگیم ای یا پونک های ایو سومدن میگیم اکن یا قربانجو یا دسته های یا دست گشتگه خیلی کو تعریف کردگم بیسو آدم با خدا ما تعریف کردم دسته آدم خریده بودم خریده از که با پگه برید چیگر میشه انشالله کار و باری خیز حالا دوادوش موندگی هست ای او میگیم گلت سبز و روخت زیبا بودو وجود در بلو بودو با هر جای قدم مونی قدم ها تشبه پا بودو میریم دلشی بالشی نمیشه که جلوی ما همه دا باری خواهانیم او میگیم میریم دلشی ای نار تامونش ای نار گل برمان از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بینه باز دارد بر زمین اکوی رقمگیرا مرحمت اکوی رقمگیر مرحمت میکنیم میدونیم رقم میگیریم او میگیم سب لبی جو یارکی سب لبی جو تا تا نشوند تو دهای لبی جو یارکی مورا خوبش بوده لبی جو یارکی مورا خوبش بوده لبی جو سب لبی جو یارکی سب لبی جو سب لبی جو یارکی سب لبی جو ای بگین قربونجو مست شد چه
میریم اکاجانو میدرویم اکوی رقم گیر اکوی رقم گیر مرحمت میکنیم اکوی رقم گیر مرحمت میکنیم شروی نر او میگیم گلده او کار کردیم کفون از خان گیر کردن حالا او خوری در پیش ما میباید در اکاجانو میدرویم شروی نر میدرویم خوش آمدید اکاجانوی ما ها و کسا خوش آمدید گل بار ما از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز درمد بر زمین ای عباد باشین شیر پلنگو او میگیم اکاجانوی ما همه بور باری و همه پیشروی خواهانیم او میگیم هر کی ما رو یاد کرد از اونش برخدار بود پرتان دوستان رو گم نکنیم بریم اکای ما مرحمت میکنیم رقم میگیریم او میگیم گل او کار کردیم کفون از کار کردیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وجد ها از بینه بردنات بر زمین زنده و سربلند خانوابا بشین همه بور باری میریم اکاجانوی ما همه کسا خوش آمدین ای عباد باشین اکاجانوی ما هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود پرتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم نکنید زنده باشین شیر پلنگا همه بور باری این میگیم دلش خواهانیم هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود می درویم می جنگیم اکاجانوی ما هر کسی که ما رو یاد میکند ما هم عقل داریم که او رو یاد کنیم یاد کنیم یاد کنیم قربان جوشی بچه چا او گلت سبز و رخت زیبا بود و گلت سبز و رخت زیبا بود و وجودت به بلا بود و به هر جای قدم مانی قدمات پیش پیش پا بود و میدونیم اکاجانوی ما مرحمت اکاجانو گل دعا تر کردیم کفون از سر کردیم نه آدمایی که در کجا هستیتان رقم ها رو میگیریم میریم اکاجانو همه برد باری و پیش روی خواهانیم او میگیم گل دعا تر کردیم میریم اکاجانوی ما او میگیم اکا میدرویم
او گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وزدها از بین، باز درآمد بر زمین. خوش آمدن اکا خوش آمدن. او میگه میره شیرینه. میدونیم اکا جانوما. میریم اکا جانو شیر پلنگو مرحمت اکا جانوی من. او میگیم گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وزدها از بین، باز درآمد بر زمین. میری پیره شیر چیریه. هی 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 هی. میریم. خوش آمدن اکا جانوی ما. خوش آمدن خوش آمدن خوش آمدن. گلت سبز و رخت زیبا بادا، رقمای ما خالی بادا. رقمگیرا مرحمت. او میگیم خوش آمدن اکا جانوی ما. هر کی ما رو یا او میگیم ایلا لیلا لالا. اکا جانوی ما همه کسا خوش آمدن شیر پلنگو. همه دا برد بوری و همه دا پیش روی. میدونیم اکا جانوی ما. اکا مرحمت میکنیم رقم میگیریم. او میگیم گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وزدها از بین، باز درآمد بر زمین. میدونیم اکا مرحمت شیرینه. او میگیم میریم اکا جانو همه کسا خوش آمدن شیرینه. اکا میدونیم شیر پلنگو میدورویم. میریم اکا جانو. میریم اکا جانو همه کسا خوش آمدن. میریم اکا جانو مرحمت شیرینه. هنوز اول عشق است، سفر دنباله دارد، تو را نادیده رفتم، دل از خود گیره دارد. خدا شبیاره تو رو ببین داره تو رو ببین داره. از قدم سوهنگی خانم یکو. میدونیم اکا جانوی ما. او میگیم
Gılada o tar kadem kafuna sar kadem. Gıl baramat az zamin acab guli nozani. Did ki vazat az bin boz daramat bar zamin. Marhamat akajonoy ma. Şehrener marhamat mekinim ediyorum rakam ve gireyim. Au megim. Merim akao marhamat. Au megim. Gulut Tereza. Tereza reza. Kasa emu nos kunad. Hoşum coşum bile yiyeceğim. Merhaba ey dostanım merhaba. Merhaba ey dostanım merhaba. Her kim arayot kal uham merhaba. Ey can bia ki toy abad şav. Ey can bia ki toy abad şav. Rakamım agar khali ist. مگر شما رقمگیر نیستید هیچکس. مگر شما رقم او میگیم گل بارآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها از بین باز درآمد بر زمین او میگیم میدوریم اکجان ما میرم اکو مرحمت شنا مرحمت اکجان ما مرحمت میکنیم اکو رقم میگیریم او میگیم گلا دعو سر کردیم کفون است سر کردیم میریم اکجانو میریم اکجانو هم مکسخ شده شده نه میدوریم اکجانو ما میدوریم رقم میگیریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها از بین باز درآمد بر زمین آباد باشین
ای بستی بیانی مگو جد میگن میرم اکجانای ما مستان نه مستانه مستانه میرم اکجانا کویا خانگی میدونم اکجانای ما او میگیم خوش آمدن اکجانای ما خوش آمدن گل برمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز درآمد بر زمین میدوریم اکجانای ما او میگیم زنده باشین اکجانا همه کسا خوش آمدین گل دعا تا کردین کفانگهان سر کردیم زنده و سر بلند باشین اکجانا مرحمت اکای ما مرحمت او میگیم تو چی مرا میزنی؟ نه تو چی مرا میزنی؟ نه تو چی میریم اکجانای ما او میگیم اکای محمد جان ما علیک سلام شکر سوز تین خوبه کجون چول داری شنا خدا بشکر اکای محمد جان الحمدلله سوز تینجا شیشتیم که مردم بوزینگرا میبوین پتا میریم اکجانای ما میریم اکجانای ما مرحمت اکجانو اکا همه رقم خدا اکای محمد لبوی شبیگی بغیر ای رقم یکی ده غیر ای رقم یکی ده اکای محمد لبوی شایدی ها چی نیست کدومشو میگیره اکا سه تمام اکای نه سه ای خیلی شینا آف شاش پانچ چول خولی اکای محمد جون چی مده تو رقم نمیده آف شاش پانچ چول خیلی که این کار بازش مرد اکای محمد جون مرد سهرم نبود دیگه هم نه چهار شاش دیگه هیچ گم نیست
Ніхуя собі, а чим так? Мерیم академو обод бошен шерпаранго. Ҳамада бур зориба ҳамада пеш рави фоҳонем. Ау мегем. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳо аз бинои боз баромад бар замин. Ободу сарбаланд бошед. Акаи Муҳаммад ҳамидо падлисан ҳама заблуқ мекунад. Бовард 800 чанд контакт дорам, ҳамон 800 чанд контакт ҳамон 200-таш монагия чун. Ҳамон қабулнагия ҳама заблуқ кардагия. Аз дасти 20 партоя. Акаи Муҳаммадҷон ҳоз мешава. Акаҷон ма сабр мекунем мешава. Парт тага бо акаҷон. Шена силка пафтагион. Алҳамдулиллоҳ. Акаи Муҳиддин алайкум салом хушомад ака. Медурем ако рақамаро пур мекунем. Рақамаро пур мекунем бозӣ мекунем. Черона? 7 6 5 4 акаи Муҳиддин тудем алайкум салом шега. Алайкат бар салом. Мо бо ту мефахрем. Ау мегем. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳо аз бин боз даромад бар замин. Ау мегем акаҷонои ман. Ҳамада бурд бориба ҳамада пешрави хоҳонем. Гила дао тар кардем. Кафон сар кардем. Ба ҳама каса хуш омадем. Ау мегем ҳар ки моро ёд кард аз умр рахдор буд. мерем акаҷонои ман ҳамада бурд бориба ҳамада пешрави хоҳонем. Ау мегем шерпаранго ободу сарбаланду хунобод бошед. Ҳама каса хуш омадем. ҳар ки моро ёд кард аз умр рахдор буд. Хотавонед дӯстонро гум накунед. Ау мегем акаҷонои ман ҳамада бурд бори хоҳонем. Ау мегем. Гила дао тар кардем. Кафонро сар кардем. Ау мегем. Марҳамат акаҷоно. Мерем акаҷоно мерем далиш. Хуш омадед акаҷоно хуш омадем. Ау мегем. Мерем акаҷонои ман. Гул даболед реза. Кас саймон ноз кунад хушм ҷӯш биреза. Марҳамат акаҷоно марҳамат шерена.
میدونم کجای ما او میگیم می جنگیم کجانو می جنگیم میریم کجانو شو مدن گینا دا اوت ها کدیم که خون است ها کدیم گرم نزد کجان سه چالی کنم ایسته یا طرفاش کنم شینار سه چالی کنم که ایسته tamam میستم اینجا زاینت چیزی شوا کجانی ما چی گفتی شینار گرم نزد که مامایون گرم نیست اوی میدونم کجانوی ما obod باشین obod میریم کجانوی ما او میگیم اوی وای جانش رو ول کردی وای میگه ای وای جانش رو ول کردی وای جانی میگه ای بچه ایز بخته چیکار ای خدا باش گیرد دعایی کشیه نگرفتیم او ای تریش دوست ای تری نمی تریش دوست میریم کجانو مرحمت میکنیم شروع نار مرحمت میکنیم پتیونه چی کی من میریم کجانوی ما او میگیم مرحمت اکورا خمگیر مرحمت میدرویم میریم کجانوی ما مرحمت در کجانو مرحمت
ای وای یه جونش دمیدی یکو ای وای یه جونش دمیدی میریم اکو مرحمت میکنیم شلپلنگو مرحمت میکنیم رقم میگیریم وای جانش دمیدی وای جانش دمیدی وای جانش دمیدی وای جانش دمیدی میریم وای جانش دمیدی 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 او وای جانش دمیدی وای جانش دمیدی وای جانش دمیدی sana ha وای اکو رقم بگیریم شما در کدوم ها و کسر شده شیرپرنگو همه دا برد بریم و همه دا پیشروی خواهنیم او میگه میریم دلشه هر کی ما رو یاد کن از اون برخدا رو تا تاونه دوستا رو گونه کن ای آباد باشه کنه هر کی ما رو یاد کن از اون دیگه عیش پس کارته نو کشی مودا کشی هوپا هوپ هوپ باید چکاری بلیف میکنم ایخی نشو بلیف کنم کو ایخی نوشته عیش پس بچه ها کارته را نیست میکشیم بریم و کجانو همه دا بور بریم و همه دا پیشروی خواهنیم ما هم خیمه گیریمش بلیفش میکنیم و همه خیمه گیریم میشوریمش با میخه میمونیمش با هیچ کارش نمیکنیم خیمه ایستیم با که بریم دلشی زنده باشین ای دوست بیا نریم و کجانوی ما ای وای جانش دمیدی وای جانش دمیدی ای وای اخاگو ای وای
مرحمت میکنیم اکا جانوی ما مرحمت او میگیم می دورویم میریم اکا جانو اکا مرحمت اکا را خانگید گلندان گلکی من نیسا جان گلکی من نیسا جان گلکی من Dikkatli böyle diyorum. İbaret şımarları hayır gördüm. Ey can ey can. Vereyim akka canoyma. Gel barmat az zemin. Vereyim akka cano. Ey bu ye canaş demidi.
vay canış demiş. Yeee. Ako مرحمت میکنیم. یه بخوا. یه کونت و خر اینجا بیا. پاچت بیا اینجا من توخت دیخ شدم. اکوی من 7 6 5 4 7 6 5 4 اینجا بشین برای پدرت نعلت بود اینجا بشین. چی میگه؟ نه دو ساعت شما اینجا بازی کرده صدا. هیچ که نامونده است نه خیلی چی باروز داشته. یک کلو چی روز خوب نیسته فهمیدی براتا خدا اونو این بچه سهر بدونی 5 سال 3 سال کنه نه در کارت 7 سال 3 سال کس کار بود معلوم خوی فلان کلیم دیگه چه فرستن دیگه چه دست روبله yakaladı 20 ساعت شده filan ne olursa görüyoruz kanal aday izleyen Cihan'a 20 ساعت شده filan ben de dedim bir karttan bozuş man işte bu şu an keyif kadar bir şey inşallah şöyle yok Kime gir aşağı, kime gir aşağı. Kime gir aşağı. Yok. Mekin aşağı. O parmağı yapar mıydı? Kamera şarjı kelse. Ooo. Ne bozacak kayıp mi bana? Mayından. Hı? Benim koyma haf şaş pançor. Bak karoçi. میگه چیزی شما میرم فتی اکل سن دایله باشه تا اینا کنم بریم روشین شما برو میگم برو یا هایش کن همین دی هایش میکنم میگم رو ساکن خونه میرم میبرم فارغ میزنم میتونم یا بگی برو چه چه برایش چی کنی پادا بگی با aynı نه های کنم میگم خواهن یا بریم شما میگم صاحب وقت صاحب واسه میگم میره کبرا چه شما را گنرال داوری اسم توضیحش داد واسه تو داکیومنتو میشنم داکیومنتو بخورم نه میریم یا پول تنید کاش میکنی پیش کافر پول کنه میشینه که یا خرستی هست بریم خرس چه پنکای هم میسوی موشه بود دو موشه بسکون با افیستان خیلی اصلا موشه انا همه خیلی رفتن که موشه سپردن همون چی اون شفا گفت تو باید بتا یاد دونیم هزو برای تنیف کوکی خفش خفو کنند خفوی خود چانس ماید از اون ده از اون چانس اگر پیش خفوشی 50 پیشش 50 فویزا کنچی سیپسیوی بعد نمیخوری این موشینی بای کو اکیرم از اون سولو چانده یا 1000 اما هفته ولی آزار تغییر افتاد دیدم شما آنها دیدی یا 118,000 یوسگر الا اکسلش کرده İsfahan خیلی جوش گفت شرط کردن با خدا زن نشونش یا آزار زنده کشید مثلا 10 تا میتونم چه اصلا چند تا 10,000 نه همین نه هیچ اوزار هم نیست بخوری 85 دلار نیستن موبایل نه این گو هفتی سومخ نه یا دکرانکی اخیر آمازون نیستی این یکی آمازون دوبایی ها بخدا این یکی آمازون دوبایی ها پروفتا ساروش حالیش کرده این یکی آمازون دایش این یکی آمازون ها که وقت آزاد خرید وقتی خشوی را میکشون خرید فوکش پایین پاچان بود میدونم زدگی دانش همه آستانا نمی چانس خوش نیست همه گیریم همه کار بخدا نگیرم من پرام چون میکنم یا در اونجا میسپرم دقیقی متریه تا داوری نستانو بود من نمیشه تمام نه با دا اخون ما بی خلدم کو
با هیچ نفهمیدم بگفتن کدوم چی دیگرش میبرن چیکار میکنن چیکار آخه همه گای میری کو همون داشت نداری کو وقتی اینا بی خوری نیستوندگی فهمیدی اینی بیتا موندگی هم ورش زدگی ها نقلت که اشکا فشکا خوی یوزم با داشتی دا با بیت کدی باید تایت اشکا فیکسون خموش کنش جامعی هم نفته چند دامونش میزنن تمام همون خوازه تمام ده همون خواه موشین ترامه نیزنه مسا دو اسفندیار باشه و پس باشه تمش هر سه در این موشین ها کسی میتونه نه مکوی ما نه گنرالی کشاوا ما میتونیم اون رو بفروشیم خودمون نه که این تو دوز گنرال نگاه کنیشه نه گنرال دافی چی دارم پروسه وای میکنم تمام یا داویدس بگی وقتی موشینش میبره تو و با میبینی که شروع بود نمره شامشن نمره 1000 قطعه میریم آخه اون گنرال هم تو هر جگه پروسه این گنرال همیشه میگه کی تو میتونی که بنجیت یا بفروشی فهمیدی دعوی نیست خیلی خالی وای تو بگی گنرالی تو نمیتونی اصلا تو هر کاری میریم مکوی ما چرا هیچ کنی چی میدوز میگم چی؟ چیکار کنیم میشنیم تاریخ کنیم بخیر خیلی ما شبون ریخ ما کلی وقتا باند بود ما چون شبون 600 غم گرفتم اینه کلش میکنیم شما روز بیم داد سردی پند دودم نسی روز 8 شده بود هر کلو 3000 گرفت دو کروی کلا بود ما مینوس پلوس قطعه خود رو 5 تا میشه شغل طور شنبه خدا پاچو میکنم شغل شنبه اکی چیکار که هنوز کامل داخلون ساعت 3 ساعت شیشتم میگم کو دخواد سخت بود اما ای نگاه چالشیده یا کسی 300 رو قرض داره که 100 رو قرض داره مینوس کنم 400 رو کردم یا برای 300 رو بعد اون واسه اون بود تا فکر کنم تو درما دیگه اون وقت دیگه رفتم دسته خود رفتم رقم خورد دیدم چطوری که هم تلش کارتای دخول قابلتم او بگین انا كبا ساعت برام خشت ايش تو تشي هذول هاي انا ما كنت عاجبهم چه ماشا بود اوزا كان اسمه نجا صمود خزه پسون من همیشه جوان گفتم کپیونک کنم اون کار بالا بینیم این مردوزی نبودم نفهمیدیم فهمی سارم قبشم موجود اما خوب نکردم میخواد میدونی میشه همه گفت دو سال میدونی خوب کردم شام یا ساعت خوب کردم میخیدم خوب نمیبرم اسم میزنم تلفن اسم خاطر اوچان گردم خاطر ای گردم اکا یه اول فهمیدی رادیات پدیاتریا ساعت خیلی میفره بعد میگه خوب نمیبرم دو ساعت چه خوب دارم حیرانم اگر روی هفته بود اوکی تیک تاک علیک سلام خوش آمد در پشت خونه بودم چی اون ماشین پیش خود گیا نمیشد آه هنوز نمیتونم یه نیم ساعت یک ساعت وای هم آمردین مدر پلیکی بلو بیالو همین نمود همین چرا بود زمان زدم یا مورد تجربه خدی میگم کی باشه خرید ولی آمده مد چند روز که بخیر باشه
Öyle bir girip şarvada geçer. بریم اکو رقم بگیریم شیرین مرحمت اکو رقم گیر همین اکه ایسان میگه مطور کاروکش سوزای گلاو نمیش میده باخت باخت Paran dudak çok müthiş, çok müthiş. Hamur çiğ köftesi etraf. پنج میریم هفت شش چور هفت شش چور مرحمت میکنیم اکه تیک تک دیگه چور داره اکه اما سوز تینج خوب اکه اما نشتیک اکه میریم اکو هفت شش چور حداقل بخیم او خود یعنی دفعه شده اما چی میبرد او خیلی توجیکسر میشه بریم اکو هفت شش چور او میگیم در کجا اکای تیک تک کامناموش در کجا دیما اکا کامناموش دای میریم اکا جنوی ما ای خدا همه وقت همه کس همه خیلی کور شد همه وقت خدا کور شد سیرکوری تو خیر سندی مو سیرکور شاید قپلوت همه دا بتیکی مو هم دام بگیریم چی گفت اکا همون سیرکوری دی قکشم دارم ایت اکا هی و ای هفت و چهار اکای مویدین میریم اکا رکت هم میکنیم بوزه از سر میکنیم اکای محمد رقمی سوز نیست سویبان نقلو اکای نمیدون رحمش ای اکای تیک تک اخومت دادیم و دادیم رفت دیگه کس اخوشه نه همین خالی گوتن دیگه نه کارشون حل دوره نه برکت کارمون بریم اکای مویدین تمام رکت هم میکنیم میریم اکا جانوی ما اکای رقمگیر میدونیم 6-3 بون میکنه 6-3 اکای محمد نیست میریم اکای فیردوس اکای تیک تک رکت کدام میگیم اکای فیردوس رقم یک رقمی 2000 دوریشینار رقم دبوزی های اکای موهیدین رقمی 4 رقمی 5 اکای موهیدین 4 و 5 اختای انا ام 4 و 5 مختلف 7 و 4 تمام اکای موهیدین 7 و 4 اختای بخشش 7 و 4 اختای که چانسو پاپتکا اکای موهیدین 500 پارتوتی 300 کارتو دبوزی میرین دالشی اکای تیک تک رقم 5 اکتا
Arkaya tik tak rakam 5 raketa. Arkaya tik tak. Arkaya tik tak rakam 5. Raketa kadar 400 روبل دیگه شما. 6 مرحمت اکوی ما رقم 6 شیر پالانگو 6 هم میگیریم میریم دالشی. همین یگان کاسه یا رقم میگیره یا رقم شخص میگیریم بازی کنیم تا دوم شده نه. اکو یا کاسه یا رقم میگیریم بازی کنیم. 6 میریم اکجونه ما. رقم‌های 6 خوری مرحمت میکنیم. سلام علیکم. همون سه اکی 6 ایخمون میریم دالشی. اکو میریم یک سواد میکنیم. میریم همه دا بور داریم و همه دا پیشنهایی خونیم. اکه فیلده جان کویا بوده دو خود بریم شیرینه ادام شده که دونیم کارتو دا بوزیه که دید یا یکم خود میرد. الو مایلی گفتم میریم. این روزیمون نبوده است. این روز کاریمون نبوده است. میریم کجا دادیشو مردم داده برای خواه که این مردم بند کمی چور بره آمدون تمام اکر فیده از اوکی شیده ما مجبوری ادام یفتیسیم اکر فیده چلکی روزیمون شیده بری ادام کم باید دو ادام هنوز هم کتر سهر وابشه نمو بگه سهر تزید داروده دو سوال ده اونا شو نو کده یکی بشی کانال بودن نوشم بریم دارشی او میگیم گل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وزد تو آدینه بودن با زمین چون پانش شد آکای فیده افزه کده آکای مویدین 4 3 7 300 نمونه شه انا 200 نمونه که آکای تیکتر آکای 5 400 برین دال شخه هم وقت سخت شو آکای فیده از 10 هزار دوری رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 30 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 7 رقمی موری اوشم میرم اکوی من بوده دامت اکوی رقمگیر باشم مرحمت میکنیم شروع دار مرحمت میکنیم رقم میگیم رقمی 6 مون خولیت او میگیم شیطانگو همه دا برد بوری و همه دا تشنهی خواهانه گل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وزد تو آویلک باز دارد در زمین اکادمی ما و بود باشه رفتیم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار شش یک دو سه چهار پنج شش هفت میره دالشید اکای فیدال شیرپالان انا میمونه تا 1800 روبل اکای مویدی شیرپالان 200 شیپ 500 بود در سه رقم دیده بودی اکای تیک تاک شیرپالان 300 روبل شش خوله مرحمت رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 باشه که دونه ما 11 6 اوتا رقمی 7 اکو رقمگیر مرحمت شروع نه بریم اکا دونه ما زنده باشه شرپالانگو همه دا بور بوری اکای روما این شما اکا زارو براد نو کک جیز کک نسترینی شما اکا همه سوستیم بریم اکوی ما رقمی 6 رقمی 7 میریم اکو 6 مخوله مرحمت اکوی بودینگا مرحمت میکنیم رقمی 6 خوله اکادمی ما میریم دارشی 6000 رقمی 7 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 میریم اکای که فیده 1800 و 1600 اکای مویدین شیپالان اونتا 200 روبل دیگر اکای تیک تاک میمونه 200 روبل دیگر میریم دارشی شما اکادمی ما هم اکسا رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 پریوت 3 20 رقمی 4 4 21 رقمی 5 10 رقمی 6 20
Ana ka koyma bistiyaki bisa iyi akapari vara ses hadrulu alakami demeli PRV da kayama privet. Şu aka vara medreme ses hadrulu var hava. Hiç kanama duru akay tik tak nama duru akay tik tak rakam takanama duru şeyin rakam panca. Na duru bani da akame kaşım vereyim. Ma boşa bani da akame kaşım vereyim bozacağım var na bekuneyim bozacağım var na bekuneyim. Vereyim yag nişon da gene rakam çor bani nemde akame kaşım hay kadın miza o şikava. Akora kangiro kuşama deşer talago. Hama kasa kuşama deşer öner. Hama da bu boru hama da peşleri konuyum. Gül barımın azamin. Acab gülün ozanin. Dit ki vaziyatı o azine. Bozana bazamin. İnda bu salbalan bu şey şerine. Hama da bu boru yakın. Nestan beni darşı. Çor yak. Çor yak. Çor yak. Ana kime rakami çor akayı. Kijon. Bistiyak. Rakami yak akay firdavs. Bistedir. Yak o şuna rakami demeli bu. Au megim akay firdavs o akay muhidin şey parajo har de serakamot paftora. Akay muhidin jo har serakamot paftora şena. Mene makajonu hamada bu goriwa hamada peşleri şohulin. Au megim. Ya azad rakam rakami da kajonu ma zinda o şey parango. Gel baram azamin hafta çor zaşi semo xulan. Ako şaşı se xoli marhama. Au megim. Ana ka kavga şaştı xora ke filda az dı hazır o kartı da bozi akay muhidin o akay tiktak sadr rugama ve hafta şaşı çor xola marhamat akajonum akay tiktak rakam bigi hey la pan akay tiktak o şne meren dalşı rakami dı bis rakami se yozda rakami çor پنج خوله صدوره چو سیویاک رقم 5 20 رقم 6 10 رقم 7 کوکم سنرسه 21 رقم 1 22 چور او شبکه رقم 5 مرکه تیک تک صدور بریم او میگم اکور 6 سه خوله مرحمه شه پرنگو چور داد میریم رقم 5 اکور رقم 6 سه خولی 1 بریم شه پرنگو akay muhidin se abone oldu mu? Akay muhidin se abone oldu mu şeyler? Vere makadonu zinda o şey. Sonra o şanga akay paylaşın. Şama de şey parango. Bur boru peşlavi. Au megemerim. Han şa fiyazı se haftu çok. Zaç şaş se xole ako marhabat. Marhabo megemeri dalçi. Akay firdavs 1800 akay muhidin 400 akay tak olmuşum. Vere dalçi. Akay 5 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 22 وارد صدروبلی رقمی 7 1 به 7 3 4 وارد کن رقم یک منه وارد ده صدروبلی اکجانه ما مرحمت وارد رو رفتیم ده صدروبلی اکای فیردوس اگر رقم تبدور اکای فیردوس درور تمام اکای فیردوس تا یک درا درور اکای فیردوس 1400 میاد که دش درومد اکای تیک تاک 5 درو وارده 5 اکای تیک تاک درو 200 پرفیم رقم 6 کی میگیره کجونی ما رقم 6 دواره 200 روبلا دوره بیگش 1200 بشه نباشه 1000 میریم او میگیم اکای تیک تاک 200 پرفیم شما دی رقم 6 کی میگیره کجونی ما همادا بور بوری و پیشروی خونیم گل بارم از زمین عجب گل نوزنی بیش که وزن تو از نه بازارم در زمین آباد هربالان باشه رکدونو رقم 6 کی میگیره اکوی ما رفتیم نباشه بریم فر اکاتیکتر اکتا بکنیم 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 میره کو اکاتیکتر پارت میریم 1000 روبل اش جون شاه کسی زد گل سبز و روخیز بوی من ایسا جان گلک من
اکای تیک تاک جو رکت میکنی شیدان عاشق شدم با بینکینا توانم اکای تیک تاک 100 روبل دیگه دون اکا میره خازر اگر او شما 1000 رقمی 6 مو خوله اکا جونی ما میره اکای تیک تاک ما اکا جون رقم 1 20 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 12 رقم 6 رقم 7 22 7 اوشا 1000 می داشته رقم 1 اکو مرحمت میکنه 6 3 خوله 7 زد میره ما رقم 1 اوشا اکای موجودینا بگیم 1000 بود شما ده اکا جونه ما همو دا بور بوری و همو دا پیشتوی خونیم او میگه شد پرانگو گل از سال ظروف از زیبا بودو وجود در بیبالا بودو و هر جا قدم مونی قدم ها پیش پیش خود بودو آن اکا جونه ما 6 3 خوله مرحمت میکنیم اکا جونه ما رقم 6 3 خولی یای میریم اکای تیک تاک او اکای موجودین شیرپان 1200 نمونه اکای فیردوس 1200 نمونه کم خیلی دلشید رقم 1 باشه اکای ما 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 5 21 رقم 6 21 رقم 7 12 bu vara şu 200 rubli marhama rakam 4 5 6 varaka soybo rakamı medurum 4 5 6 varaka vara 200 rubla şoma da kajolo medurum akol rakam ise de vara khule ani akay firdavs ya kidra drovarday akay firdavs ya kidra drovarday 1200 doshti 800 rubl diga dona akay muhidin hafta medur akay muhidin میریم اکای موهیدین جواب میتیم 7 همه دور که داره 200 روبل 7 درور اکای موهیدین 7 کی دوری 1000 او میمونه بو رقم 3 خوله ما دیگه میریم اکو رقم 3 خوله بیش 1000 میریم تمام کسا شما دی گل از سبز و رو خد زیبا بودو وجود در بیبالا بودو با هر جایی قدم مونی قدم ها پیش پیش پا بودو ای او بود باشین شیر پرانگو میریم و کدونی ما همه دا بور بوریم و همه دا پیشتری فهونی گل دا او سر کدیم که خون کدوم سر کدیم شیرین هم زنده و سر بلند مشین خوش آمدن کدونی ما همه کدیم خوش آمدن آنها که اکوی ما که باشه رفتیم 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 1 2 3 خوله رقم 5 1000 رو اوش شکت زد رقم 5 10 رقم 6 22 رقم 7 23 رقم 1 10 رقم 2 21 رقم 4 بوشاکوی ما 20 رقم 7 با اوشو چاوکم میرسیم اکو تو هم رقمو پولش ها بوزی نمیریم 6 3 خوله میریم اکجونو ما رقمو پر میکنیم بوزی میکنیم میریم اکجونو اکای تیک تاک 5 پافتورا اکای تیک تاک میریم اکو 6 3 5 پافتورا اکجونو ما میریم اکای فیردوس 600 روبل اونا اکای موهیدین 2000 میشه رقمو میداره 1800 روبل اونا اکای تیک تاک رکت میکنه اکو 6 5 خوله مرحمت اکای رقمگی 6 5 خولی یای میریم همه دا بود بریم و همه دا پیش روی اکای الهامجو خوشا شده اکای الهام سر گرفتن میریم اکای الهامجو علیک سلام و علیکم سلام خوشا کردین ما اکای الهام رقم 3 میریم اکای ما رقم 6 میگیریم اکای الهامجو رقم کلام میگه اکای تیک تاک رقم میگیریم رقم 6 نه رقم 7 و رقم 1 میریم اکای تیک تاک رقم میریم او میگیم 6 با خو میگیریم دیگه چطور میکنیم آدمو شدن تا آدمو اومدن میرن دال شکجون ما همه دا بوری و همه دا پیشنهاد فهمونیم او میگیم گل دا او کار کردیم که فوتبال سال کردیم زنده باشیم 5 ماه 5 تیو خاطر 5 داخل ده هیچ کم دو که جونا ما سه دادیم رفت 6 ماه خولیه
Arkaya tiktak sesal papir pulot olmalı arkadaşlar. Önüme benim dalışım. Yak, dı, se, çor, pan, şaş, şaf. Yak, dı, se, çor, pan, şaş. Olmadı arkaya tiktak. Ana kimin arkayı tiktak dı sadır bulunma. Arkaya hojon se sadır bulu digal maşena. Beni dalışım. Ama kasa şöyle yaptı. Rakam yak. Biz rakami dı. Trinka rakami se. Bistede rakami çor. Yozda rakami panc. Bistede rakami şaş. Da rakami haft. Çok kını. Rakami dı o şarta ve da rakami se akayı ana firdal sana gir. Şoma rakajono hamada bur bori bu peş lavi kohune. Au mege rakajono gül barma azamin. Acab gülün nozanin dit ki vaziyata vazmine boz barma bazamin. O boz boşen şehir parago hava kasa şomadan. En daha sonu şehirna gılada o takını kafona sağ kadın. Dı benim ay rakami se hava kasa şomadan o şava. Rakami se çor pan şaf yagdı. Akay lo diye şoğlu rakajorima. Kor boru zindagi ama tinja ka merim. Akay hon şey falan da saat akay tiktak saat akay muhidin hazır şaşsat akay firdavs hazır. Merin dalışım. Rakami se. Bistede baad leys rakami çor. Bistiyak rakami panc. Bistede rakami şaş. Da rakami haft. Bistiyak rakami yak. Bis rakami dı. Çok yakınır. Varaduro marhama rakami sev pan varakan se sad rubli. Medure makajonuma vara medure se sad rubli şey falango ha makasak şoden. Akay firdajon kadon rakam tab durmuş şeyna. Akay muhidin akay firda geometri. Derim au megim. Haf durumar merim. Akay muhidin haf tadro adam uşa yakdı akay firda durumar akay firda 400 اونا اکای موهینی را کام تام دوری 1300 اونا شدن بریم شش چور اکای موهینی را کام شد رو اکای شش چور خالی مونده تکو بریم او میگه مکجانو شما دن شهر پلنگو او نه تو مکجانو ما بریم شش چور هیچ کنه میگه مکجانو ما دواره 300 رو اکای شش اکای چور زنده باشه شد پرنگو همه بور بوری و همه پیشروی خواهانی او میگه میریم دلت سبز و رو خزیبو انا اکا کجانوی ما سه نشده از چور خوره رکن پان میریم 5 7 1 2 3 5 7 2 3 5 7 1 2 3 1 2 3 4 5 6 1200 لگیر oş رکن 5 20 رکن تیک تاک 20 رقمی هفت رقم یک 20 رقمی دو 11 رقمی سه آش چهارکجان من 20 اکیل هونجون آستانه کارتا رقمی چهار میریم اکیل هونجون آش 1200 اکا رقمی شش خوله مرحمه شد پرنگو میریم اکجانوی ما رقمی شش مون خولی یک دوازی پلاستوی میریم 3000 و رقمی چهار همه دا بود بوری بود همه دا پیشنهاد خواهانه او میگن گل تریزا اکای تیک تاک مو اوش مو بری دالش ها هفت چور دالش ها دو یا که تیک تاک خود من او میشیم انا اکجانوی ما که باشین میرین دالشی رقمی شش خوره مرحمه اکای فیرداف دستال اکای مویدین 1300 انا میرین دالش اکای تیک تاک شیپا او اکای الهام 200 دوشه 1400 1300 روبل دیگه اون میرین دالشی رقمی 4 12 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 بو 22 رقمی 1 10 رقمی 2 ترینکا رقمی 3 20 رقمی 2 او شاکا واسه حواله میره ماکو رقمی 6 خوله اکای تیک تاک رقمی 5 پاپلاکا میره ماکادونی ما او میگه شیر پلنگو دل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وضعیتو وزنه باز آمد با زمین اکادونی ما اوباد سربلند اما اوباد داشتین اما کسا خشم آدین این مرد همونو شیرون آرد میره دارشین
رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 حالا که میره دالچی اکای فیدال شیپالان انا 600 اونا اکای موهیدین 900 اونا اکای تیک تاک پافتورا که اکای 5 اکای الهونجو 1200 روبل اونا پافتور اوشا که رکتا میکنیم بریم اکو رقمگیر مرحمت اکو رقم 6 مون خوله میگیریم بوزه میکنیم شیپالانگو اکاجون رقم 6 مون خولی یای اکای تیک تاک رکتا میکنیم بریم اکو رقم 6 بدبخ خولی یای گولت سبز و روخت زیبا بودو وجودت به بلا بودو رقم 6 پول نومه پرتیم ای 5 بریم چی اکای تیک تاک چی میچسب اکاجون ما اکای تیک تاک ایفی خیلی میچسب و خاکای ما نمیچسب اینترنت زد چیستن اوخه اکای تیک تاک ده همین قدام چسب زد تو چسب بسیم اکا چکاریش کنم ایفی اینترنت زد چیست اکای تیک تاک نوشه اینا اکا تیک تاک اکا تاک کشه نه بریم بدارش گولندان گولک کیما میگه بریم و پافتو اختارش دادم اکای تیک تاک جون اکا تاک کشه نه اکای تیک تاک جون فهمیم اکا جون ما پافتو اشه نه اکا تاک کنیم بریم دارش اکا جون بریم اکای تیک تاک جون اکا تاک کشه نه اکا تیک تاک 300 پافته 200 روبل دیگه شونه بریم دارش کن رقم 2 رقم 3 رفت اکای تیک تاک 200 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 رقم 2 خاکی خنک وارا درو مرحمت 300 رقم 3 و رقم 6 وارا کن وارا مدرون 300 روبل شیرپالانگو رفتیم 3 نشونه رقم 4 رفتیم وارا 300 کو سویبو رقم کی مدرون شیرپالانگو داوره 300 روبل مرحمت 7 درومن اکای موهیدین 600 مون میریم رقم 1 2 اکای فیردال سنجا اکای فیردال اکای فیردال زک درا دروازه اوش دیم اکای تیک تاک 5 بدرم شینار اکای تیک تاک 5 بدرم اکای تیک تاک به میکروفون با 100 پارتو شینار میکشم 100 رکت میکنیم رقم 4 خولیمو میریم دالشی رقم 4 خولیمو 1500 بیگلی گلادا او پاکده کافون ساکن سه نشون دو رقم 4 میریم 4 خلوش رقم 5 میریم 1500 زد اگه اوش جون شوا ای او میگن شیرپالانگو همادا بود بوریمو همادا پشتوی خونی هر کی ما رو یاد کرد از اونوز برخدار بود کوتاونین دوستان رو گونه کنید ای نکتاونی شویر همادا بود بوریمو پشتوی خونی شیرپالانگو گلادا او پاکده کافون ساکن میریم دالشی کاکو سه رقم 4 میریم 4 خلا رقم 5 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 ای بلا 4 بنا برداشت چشم برم 4 خالی ایکو 4 اکای مویدی نگیریم 4 اکای مویدی مون نگیریم باشه 5 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 5 7 1 2 3 1 2 3 خواهد زدگیر اکادمی ما اوشا 1500 رفتیم رقم 5 22 6 11 رقم 7 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 10
سر کارتو کجا ما کم پا اوشان کمی شانس رفتیم اکای فیرداوس یک کدو پافتوی شینا اکای فیرداوس رقم یک کدو پافتوی کجا ما پان زد میره ما رقمی شانس اوشان اکای تیک تک میگه اکای فیرداوس رقم یک کدو پافتو ها کجا رقم کمی کنیم میریم دالشیم ها مثلا شما اکور اقاگی مرحله رقم شانس خولی یا او میگه میره اکای فیرداوس رقم میکنیم میریم هفتاد ها اکای مویلی که هفتاد سون دوری شده اکای تیک تاک او شما میگه شش شاف یک دو چهار پنج شش شاف یک دو سه چهار پنج شش شاف یک اکو شش خوله مرحمت اکای فیرداوس اکای مویدین 400 اونا اکای تیک تاک 1300 و 100 نزولی اکای الهام جون 1100 نمونه میریم اکای فیرداوس می پارتیا شما در کجانوی ما رقم 6 مون خولی یک ایو میگه میریم اکای فیرداوس 1500 روبل اکا میمونه میره زنده باشین اکای فیرداوس بیا که پولت اومد 1500 روبل رفتیم رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 2 و 22 اوشا اکای فیرداوس میره دارشا رقمی 3 همه دا بوری بود پیشنهاد خونه او میگه ما کجا گل بارم از زمین عجب گل نوزنی رقمی 2 پیدا میره با کار از رقمی 3 اکو ها و کسا شان شیر پالانگو مرحمت میکنه شیر پالانگو مرحمت او میگه دو کیزاد میره ما کجا ما از رقمی 3 زنده و سربلند و خانوباد داشتیم درد همین اکو میره دالشیم رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 حالا اکای فیرداوس شیرپلان 800 روش میمونه 1200 روبل دیگر اکای مویدین شیرپلان 200 روبل دیگر اکای تیک تاک 1200 اکای الهام جون 1000 او دیگر شیرا میره دالش شما در هم کسا اکای هم شما اکای رقمی 3 خاکی خنک 10 رقمی 4 اکای جون ما 22 رقمی 5 باشه 22 رقمی 6 20 رقمی 7 20 1 20 رقمی 2 اکای ما 11 شیر پالانگو والا 300 روبل ها 4 و 5 برکا کو 300 کیمه داره اکای ما 300 روبل کیمه دورو یا میره ما کجونو وارا 300 روبل اکای الهام خیلی سه همه داره اکای داره اکای الهام ست همه داره 700 روبل دونه اکای ما میریم رقم 1 2 اکای فیرداوس اگه رقم تمام داره اکای فیرداوس یک کدری مدرو اکای فیرداوس 1206 600 روبل دیگه دونه 7 6 خولی میمونه 7 6 دواره 300 روبل کی میگیره اکوی ما 7 6 دواره 300 روبل مرحمت ادمای بیرون ای میدون میدونیم اکو میدونیم اکو رقم میگیریم 7 6 دواره 300 روبل او میگیم 7 6 دواره 300 خوله ادمای بیرون باشه مرحمت 6 ادمای یا رقم میگیریم خودش بکنیم شوری نه دولا دعوا سال کردیم که فوتبال سال کردیم شما دم کردیم با نه کنیم شوری نه دلا رزا کس همون نوسنا خوشم جوش برزا نه سال رفتیم 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5800 زاگیر او شهر رفتیم 1800 1200 توی رقم یک شش کوله رفتیم 7 6 5 20 1 21 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 11 اکای فیرداوس او شاه 1200 است رقمی 2 میریم او میگه شیر پالانگو میره و اکو رقمی 6 خوله مرحمت شیرنا اکو رقمی میدونه رقمی 6 مون خولی یا زد میریم و رقمی 2 او شاه اکای فیرداوس میگه شما دین برای کلو میگه میریم زنده باشین شیر پالانگو آماده بوری او میگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از تو از بین باز درآمد بر زمین
رقم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 Arkay Firdal Şeyparan 1800 میشه 1600 نشینن Arkay Muhidin od نمونه Arkay TikTok 1100 Arkay İlham 600 رو میگه رقم میره دالشی رقم 2 20 رقم 3 Arkay İlham مو 22 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 رقم 1 20 با وارش شیپارانگو ستادی 3 و 4 وارا کمار همه اکلما رقموی 6 دبوزی پراسوی خولی هیچ های کم نوالی جونه بود آره بود رو کجون ما مریم مریم اکای تیک تاک مدور اکای باجوک شما اکای تیک تاک مدور اکای تیک تاک اکای تیک تاک اکای فیرداس مینویسین چی شد اکای دوماری جون شینا او بازی اکای 600 پا دوباره دومادی رقم کیم زدم انا 300 دیگه داشت اکای خود تابور ما کجانی من مینوس سال کردم دیدیم دیگه نیست کارتا پاس کنم کجانی ما اکای امرو پاس کرد دیگه تمام دی پاس کرد رفت 5 دروماد اکای تیک تاک 800 روبل دیگه نمونم مریم دالشی اکای فیرداس رقم مدور درو نایسه اکای فیرداس زک دو کی باشه حاضر او نمونه 7 6 اکای عبدالمالی دواره خولی های 7 6 اکای عبدالمالی دواره خولی های سه نشونه رقم 4 میری 7 6 دواره 300 روبل مرحمت 3 زد رفتم رقم 4 همه کسات شما دین او میگیم 6 اگه تو اکای عبدالمالی 300 اکای تمکن شده اکای عبدالمالی رقم 6 اگه 300 فرتویا 7 موخولی مو مرحمت اکادیمی ما گل برما از زمین عجب گلی نازنین دید که وزت ها و افبینه بوز دارم از زمین آباد باشه اکادیمی ما همه کساق شما نرفتیم رقم 4 5 6 1 2 3 7 خولیمون میریم 1 2 3 حالا که عبدالمجید 300 پرتو بریم دلشی برکن همه کساق شما دین او میگیم اکای عبدالمالی جون پارتوی اکای میرین دالش همه کساق شما دین زدگیر اوش جون شما اکا جونو ای آباد باشین اکا جونوی ما آباد باشین اکای عبدالمالی جون 1000 پارت بکتر 700 رو گشت اونا میریم همه کساق شما شیر پلنگو همه دا برد بوری و پیشروی اکای عبدالمالی جون دی پول دو اکای رقم 6 دوازی پلاتون خوله بگیش اکا جونی ما میریم رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 11 رقم 6 اکای مجاز یک بعد یک کن اکا جونی ما کچیگم میشه اکای عبدالمالی جون اکای رقم 6 رقم 6 11 رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 اکا با وارا شد 700 روبل رقم 1 میری اد میریم وارا 700 روبل از تالی کارت ها 7 22 بدن وارا درو ما میریم رقم 6 درو ما اکا عبدالملک او اکا الهام جون میلوسی سال میشه اکا جون خدا اکا تیک تاک 5 همه درو اکا تیک تاک اکای تیک تاک اکای تیک تاک 100 روبل دیگه دونا 7 رقم 4 خولی شد دواره 700 روبل رقم 4 خوله مرحمت دواره 700 روبل رقم 4 خولی یای میریم اکو دواره 700 روبل رقم 4 مو خولی یای کی میگیره؟ نیسته اگه اون کس بگیره شا
نباشه 1500 بده و دام رو 10900 درگیر آشی جان شوا بریم اکوی من بریم اگه اونسمی که اگه توقفی اکای مویدین 7-4 پولی پس اکادونی ما اکای مویدین 7-4 پولی پس اکادونی دواره توقف 6 خط بیتی میره و اگه اونسمی اکای تیکت 5-6 اگه اونسمی بره نوکی بریم 10900 درگیر آشا آن اکا اکادونی ما که باشین 2 3 4 5 6 ای بلا چهار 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 خط تریپ میتونم اکای تیکت نمیره اکای 6 خط اگه اونسمی میشه اکای عبدالمالی خیلی آشنیم اکا بریم 2 3 5 6 7 2 3 5 6 7 2 3 5 6 7 1 2 3 4 5 6 ما باشم اکای تیک 100 اون اکای هم 100 باشه اکای عبدالمالی خو اومشه 10900 درگیر اوشا نیستا میکافونی رقمی 2 11 رقمی 3 10 رقمی 5 5 6 700 اوکی بدن 5 6 700 اوکی 5 6 اکای عبدالملیک 5 6 700 اوکی نکفونا جوابات هم بتین شرینا اوکی تمام بریم 5 6 700 اوکی رفته رقم 5 20 رقم 6 22 رقم 1 10 رقم 6 اوشو چاکا عطفه دو دمو اوکی نمیشه یا کامل دالشی 6 اوشا رقم 7 رفته 700 رقم 5 رفت آن اکمل اکای تیکت هم ایفیت اکان کافش شنه همه دوان خودش جواب بده میره مکو زنده باشه شی پالانگو همه دا برد بوری او شا 700 رقم 5 متر اکای الهونجون همینجا اکای الهونجون باقی اکای نسکای اکو 7 4 7 3 4 6 خونه اکای عبدالمالی کدوم رقم میگیره اکای عبدالمالی اکای عبدالمالی کدوم رقم میگیره 7 6 3 4 خونه کدومش میگیری بازی کنی اکا میره دارشی 7 1 2 3 4 5 6 7 3 خوله اکای عبدالملیک اکای عبدالملیک 3 خولی میره دارشی میرسیم اکای فیردوس 800 روبل به اونا اکای عبدالملیک 3 خولی باشه او بدیم 2900 بود 2100 روبل دیگه از اون 700 واکم ettim اکای تیک تاک 700 روبل به اونا اکای الهونجون شما اکادما میرین دارشی آن اکا اکادما رقمی 7 4 6 خوله او 3 رقم خوله 7 6 4 خوله مرحمت اکو رقمگیر 7 6 اکای عبدالمجید 2100 میریم اکو رقمگیر میدویم میریم اکو میدوریم شیر پالانگو میدوریم رقمی 7 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 10 قبل دایی کن رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 5 اوشا 7 اکای عبدالملیک اکد میریم 6 4 اکد میگیرم 6 4 اوشا اکای تیک تاک میگیم 5 زد میریم رقمی 6 اکو رقمی 6 4 خولی 1 بریم زنده باشه شیپارگو همه کسک شما نکردن و زنده و سربلند و خانابا باشین توی در این خانه مبارک شواه اون میگیم لبگلی جا بگید لبگلی لو خولای از امازه ایلونوی دستر بمازه اکو 6 4 خوله مرحمت اکادیونه ما 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 6 4 خوله اکای فیرداجو 600 روبل اکای عبدالملیک 3 و 7 1900 داشتی اکای تیک تاک 1200 روبل اونا میره دالشی او میگه رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 آیا که میره 12 11 رقمی 4 و 20 روشن رقمی 5 رفتیم اکو 6 4 خوله مرحمت شده
بریم کجونوی ما زنده باشه شد پلنگو همه بود بوری و پیشتری کنیم او میگیم کجونوی ما چور زد رفت و رفتن پنج شد پلنگو بیلا دا او تار کردیم کسان پفون از سار کردیم زنده و سربلند باشه شد پلنگو همه بود بوری او میگیم کجونوی ما همه کسان خوش آمدیم دوست اون باشه که گیر از دست دوست یک عروض با خود گیره اما اکای فیروجان دستای خطا خطی دهن دارد نبینم میره شش و چور خولیه زنده باشه اکای فیروجان میره مکور دهنمون درد رو نبینه انا ایو میگه میریم اکای فیروز شیرپلنگ انا اکای فیردوس شیرپلنگ 400 نمونه اکای عبدالملیک 1700 نمونه اکای تیک تاک شیرپلنگ 1100 نمونه میریم خوش آمده اکجانوی ما رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 31 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 12 رقمی 3 اکای فیروز بختیار تو کم گوازنی من دیستی ادام باشه که ما گوازنی از سر کنم رقمون خوله کشی گوازنی درسته 12 رقمی 3 میریم اکجانوی ما آش شوا اکای فیردوس میگیم اکای فیردوس آش شوا میره شیرپلنگو گل بارو از زمین اکون رقمگی میدونیم رقم میگیره شش چون خوله عجب گلی نوزنی دید که از تو از زمین گوز درآمد با زمین ای آباد باشه نکجانو هم از سخت شماده ای نه تو میدم چی میگه میریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 میریم اکای فیل رقم 1 2 اکای 800 اکای فیردوس جان اکای عبدالملیک جان 1500 اکای تیک تاک شیرپلنگ 1000 او میریم اکو میدونیم رقم میگیریم رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 اکای عبدالملیک 7 3 گیز که جونی ما 7 3 اکای میریم رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 22 وارد 300 روبلی یک والله خون او دوباره گرفت عبدالملیک جان شاشا با این اکجون ما عبدالملیک ببینید بعد دیوار تو که کدوم رقم میگیری 3 نویسی بعد دیوار 7 گرفت یکا چجوری ما بلند دمش دیدم شاکا بریم وارم بدونیم 300 خد رقم میسازم شنا مزار خم پلوس میکنیم مزار بریم رقم میدیم میرم اکوی ما وارد رو مرحمه 300 اکای زین ایدوف اکای زین جان ایدوف میریم اکای عبدالملیک کدوم رقم دوری 6 همه دوری یا نه اکا اینا 7 3 رقم دنیا 7 3 کوچه میگه اکا جان ما اکای عبدالملیک 1500 داشتین 7 رقم اکای تیک تاک 5 همه دوری اکای تیک تاک اکای تیک تاک اوز اکای زین کو بیام 6 اکا عبدالملیک میگه نگه رقمتون گام میزنه جون اکای عبدالملیک جون اوکی چک جون 6 همه دوری اکای همون 7 3 خوله اکا جون ما برای اکا جون ما با رقم برای اکا جون اکای تیک تاک 5 همه دوری اکا اکای تیک تاک 5 همه دوری اکای زین اینا 4 خوله 4 بتون تا 4 علی خوله دوباره 300 روبلی دا من نویسیم اکا جون ما با رقم رسه بتونیم تو 6 5 4 خوله دوباره مرحمت اکو 6 5 4 خوله اکای زین 6 دوباره بتون دوباره 300 روبلا اکای زین 6 همه گیری اکا اکای تیک تاک اکا میفیت پیش اکای تیک تاک جون 700 روبل دیگه دونا میریم رقمی 6 و 4 کی میگیره دوباره 300 روبلا رقمی 6 و 4 دوباره 300 روبلا میریم دالشی او بگی تمام اکای زین 6 اخید اکای مثلا 4 اخید ویگش 1800 روبل میریم دالشی اکای مثلا 300 اکید اکای زین 300 اکید در بازی پراستو اکای زین 6 اخید اکای مثلا 4 اخید در بازی پراستو بازی کنه بازی کوموشین میریم اکجونوی ما همه دا بور باری و همه دا پیشتاوی خواهانه زنده و سربلند باشیم او میگیم
زرگیر او شما 1800 رو به شیرپلنگو بریم شما ده شیرپلنگو جلو او تا کردیم کپون سر کردیم رفتیم رقم 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 tamam devam etmeye darşi کلیکی درم اکا عبدالمالی 37 دلار 900 مون اکا تیک تاک 5 دلار 700 مون اکا یک مطلوب راکت هم میکنه اکا زیر رقم 6 راکت هم میکنه زیر رقم 6 راکت هم میرین دارش اکا راکت هم میکنه میکفونه سراغی ما که یک مطلوب جون همین جای مکه جون اکا زیر 1700 روبل دیگه شما میرین شما مدن اکا زیر 1700 رقم 6 در بازی پلاستوی هم بگیش اکا بو جنگ میرین انا اکا یک مطلوب جون گفتای بیست فکری رفتند مرا میکشا ای جونی مرا اگر تو نیون من خودم میگم به تن دختر شما اکای مطلوب پول 500 پافتا من دارشی اکای مطلوب اکای مطلوب رقمی 4 دانم دا فور میکنم 200 روبل دیگه دون اکا میری دارشی اکای مطلوب مالی 500 پاف 200 دیگه دون اکا می جنگیم رفتیم زنده باشه رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 31 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 6 رقمی 7 میریم اکای زیر رقمی 6800 رو اوش چواکا میریم دالشی بولشی میشی اوش چوا اکای زیر آن اکای رقمی 4 اکای اما حکمت جو اشتر میریم 6 رقمی 7 رفته اکای زیر در بودی پراسته و 6 اشتر رقم میریم دالشی جلو در او تا کرده کپون تا کرده هم اکای مطلوب میریم دالشی هم اکای سخت شما دارم و بود بوشی رفتیم رقمی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 میرین دارشی اکای فیدال شیپان 800 روبل دیگر اکای عبدالمالک 700 روبل دیگر 37 اکای تیک تاک 600 روبل دیگر اکای زین 800 جمع 1800 جمع 700 1500 1400 روبل دیگر اکای مطلوب 100 روبل دیگر میرین دارشی 7 20 1 22 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 30 رقمی 6 باشد جون ما خاکی خنر رقمی 5 او شواکت تیک تاک میره دال شد رقمی 6 او میگیم اکو گل دا او تا کردیم کپون سا کردیم زنده و سربلان باشیم همه دا بوری میرم اکجونو هم کساق شان شیطانگو گل دا گل تریزه میگه تریزه رزا کس همون اسمه خوش جوشون بریزه آشا رقم 5 میگه رقم 6 رفتیم اکو هم کساق شده میشه رقمو خوربشم به جنگیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 میرم اکای متو شیطان او اکای این 10300 اکای تیک تاک شیطان 1100 اکای عبدالمایی شیطان 500 اکای فیدا شیطان 400 دوناتا میره دارش رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 بوشکوی ما 21 رقم 1 اکای فیدا او شما رقم درفتیم شما دارم همه کسا کجومه ما زنده و سربلند باشین شیطانگو همه دا بود بوری و همه دا پیشتایی خواهونیم او بگیم
Gılı treza reza kas onosra hoş mu coşon breza. Obod boşe akajono obodu sarvalamuşum. Böyle de rakam satka. Akır rakam yarza rakam drafting. Dı çor akay matlo çor tafraka. Akay matlo çor tafraka dönüma. Böyle dalışi boş. Amu megim. Akay fidan şey falan dızana 800 rubl digana 400 şaka. Акай Абдумалик Шойпалан 300 рубли дигар мемуна. Акай Тик-Так 1000 од мемуна. Етоиз. О. Акай Зеин 2200 рубли дигар мемуна. Акай Матло минуси 100 шагапа. Берем далши. Рақами 2. Зафар шока кафонуш 11. Рақами 3 да кафонуш чуи ами. Рақами 4 20 меги ҳам дадри бозе ян ҳам фарломета рақами 5 11. Рақами 6 10. Rakam 7 10. Rakam 11. Mene mako bu rakami çorba bisyan zad mene darşa rakami 5. Au megen şola kajonima. Mene darşa ko like hameza şey parago like hameza mene. O şo akam megen mene hamada bur borigo hamada peşavi sohne gül ya bole reza. Rakami çor zad mene darşa rakami 5. O şo bu şale. O şo akam mene darşa. Zinda o şo kajonima. Akay pulod akak şon akay pulod sabr mekan kholi be shashena 5 shash 1 2 3 4 5 akay pulod sabr mekan kholi be shawan bere dalish akay fidan sheparan 600 rubl memuna akay Abdumalik sheparan 100 rubl memuna akay Tik-Tak 100 rubl memuna akay Zein 2100 memuna akay matlo 400 memuna bere dalishi shoma da kolma rakam 5 21 همه کسا شو رقم 6 20 رقم 7 کجون ما 11 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 کجون ما 12 رقم 3 شیرنا 21 رقم 4 کجون ما 20 21 پاری وارا 300 روی رقم 6 بریم مرحمت اکوی ما وارا 300 روبلی همه کسا شما شیر پلنگو وارا 300 رقم 6 بریم کو hazır arkadaşlar. Da WhatsApp ile takacağım ama ay vara bugzarım pul telefon takacağım. O vara egzare vara madure 300 rubli raften. Soybu raqamu 1 2 6 4 pas da vara 1 2 duruma aka fildas o meşim aka zein 6 hamedro bak aka zein hamja aka zein bu dura koyna haf aka Abdumalik medro aka Abdumalik merin akay zein shash hamegir akay zein haf era kami chora kime gele davara akay zein shash hamegir bnay saka pasi pas paftor bahsun shakte akay zein ma guftum ku yam la kasab kami vara bugzam pul nedro namedro akabay soktogru pul tapak mukhakajom efiyotna peshken shirinar hoz vara kızan akajunima pulotna soktogru pat mukhi هفت شش چهار کیمه که داوره 300 روبل هفت پولی پاس گام نکای حفیظ و رقم هفت خلال شش چهار هفت شش چهار داوره 300 روبل اکای زین شش پاس میکنی و بکشیم اکبرین اکای فیدا زیاد رقم تبدیل کارتا بکشیم بریم نه چی میگم Akay Firda zara kan tablolar kazanıma merin. Ya akaymış şaş duruyor. Oxi şaş ki duruyor bu ne to akay ofizden jo şeyna. Şaş duruyor tutar merin dalşi. Akay zeyn şaş yok da komentar bozuk akay da. WhatsApp ma çi boz meni? 1800 rubl digar donaka. Merin şaş duruma rakami 7 4 kime girer kazanıma. 7 4 da var 300 rubl. نه خاکای انا فیرداز افیت اکای وای زین یا بو افیت ابک شای حساب درو نایماده سای سمسو سمسو نایماده ساکای بو بک شای حساب درو افیت ها نه ما کجونو ما ها کساخ شوند شی پلانگو بور بوری شاش ما تا شاش احسن سمسو ما کجین شاش اخر میرن دال شاکجونو ما پای نشون ابو شاش یک دو سه پای شاش یک دو سه پای شاش یک دو سه پای یک دو سه چهار پنج شش هزار دوستان او شرافتون رقمی 6 10 رقمی 1 12 رقمی 2
20 رقم 3 30 رقم 5 11 از تعلیق کارتو می دارش 1200 اوش اکا عبدالمالک اکا عبدالمالک 7 پولی پاس کرد اکا اکا زین بنویس نمرو تا پارتو 1000 تا پارتو مخیب شیدا سه زن میم رقم 4 اکا عبدالمالک 7 پولی پاس کرد شیدا او میگه شیدا همه کسا خوش آمدین گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وضعیت تو از بین بوزنم بر زمین اکا فیرداس هفتاری رقم 1 2 هفتار گاو تکلیما سه زن میرم رقم 4 در رقم سخت اکا عبدالمالک جون 7 پولی پاس اکا رفتین 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 برین دالشی اکا فیرداس شیر پناجور اکا عبدالمالک 7 پاس بشه 1000 اود نمونه گنکا 1200 اود نمونه از 100 درجه دوش اکا اکای تیک تاک 800 روبل نمونه اکای زین 1000 تا میشه 700 روبل نمونه اکای مطلوب 300 روبل گلما اکا رقم 7 خوله مرحمت شیر پلنگو رقم 7 مون خولی یای میل مکا جنو همدا برد بوری اکای زین 1000 برا فکر بگیشا اکا مرحمت 7 خوله اکای فیرداس ما با 1000 پارتا 800 اکمون میمونه گپ نیست اکای فیرداس جون گپ نیست زنده باش اکای فیرداس میریم خواهی میریم اکای ما رفتیم رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 22 سه و 4 رقمی 4 اکای ما رقمی 7 خوله مرحمت سه زب میریم رقمی 4 همه دا برد بوری و همه دا پیشنوی خونیم او میگه مکدونی ما اکا رقمی 7 مو خوله میریم مکدونی می جنگیم شیر پرنگو گل برام از زمین عجب گلی نوزنین دید که وزت ها وزنین باز درمان بر زمین و بود بوشین شیر پرنگو اکای فیرداس این رقمی 7 حقیقی رکتا میکنیم اکای فیرداس این رقمی 7 حقیقی اکا سراز رکتا علیک سلام اکا جونی ما علیک سلام شما رکتا میکنیم میریم بوزه دوام میکنیم اکا جونی ما اما اکای فیرداس رقم 1 2 800 دوشی 600 شیدن اکای عبدالمالک 1700 شیدن اکای تیک تاک 700 شیدن اکای زین 600 شیدن اکای مطلوب 200 شیدن اکای فیرداس این علیک سلام خوش اکا اکای فیرداس این اکای ما کی باشی رقمی 7 حقیقی رکت میکنیم شینا میریم اکای ما رکت میکنیم میریم دالشی hoş تاکی میریم اکای رکت میکنیم موزه سر میکنیم شیر پلنگو رکت میکنیم موزه سر میکنیم او میگیم او جون میگیم او جون میریم اکای لونجو عشق اکادون ما بوش جات دواره 300 روبل درو واردن تا دواره 700 روبل کارتا بالا زد منو 300 دم اکای لونجو 600 دوشی دواره 700 روبل درو واردن اکاجون ما کارتا نزد اکاجون گفتم که بارومات میکنی اکا سه بار درو کی بودی میریم اکای فیرداس کجوش اکای فیرداس اکای 7 اکای فیرداس اکای 7 کجوش اکا نه زینده و شکای لونجو گفتم که بارومات شکی نشد اکا فرانزیک شدم اکای فیرداس این کجوش اکای فیرداس رکت هم که رقمی 7 میریم اکو میریم رقمی 7 کجوش اکا رفتیم رقمی 3 اکای عبدالمالک زد نه اکای لونجو اکا جون خیلی شیقمو چند خود چی لگم اما اکای عبدالمالک لگم هر یک خود 2 خود 3 خود 4 خود 5 خود 6 خود خیلی شیقمو 10 خوشی پاس کردیم اکای لونجو
او اکای پروفسور میری رفت رقمی 4 20 رقمی 5 اکادمی ما 33 رقمی 6 اکادمی ما 21 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 5 اوشا این اکای فیداف این بازی میکنی اکادمی ما 5 زن میریم رقمی 6 همه کسا خشان شیطانگو زنده و سربلند و خوناباد باشین 5 زن میریم اکادمی ما آباد باشین او مگه دل دعا تا کردیم کسان کفون سا کردیم همه کسا خشان شیطانگو همه کسا خشان میریم اکای فیداف این همجا اکای فیداف این همین نمیگی درو چرا کمی میریم اکادمی ما آباد باشین 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 میره دالشی اکای فیداف زخمی که 400 روبل به اونا اکای عبدالملیک 1600 روبل به اونا اکای تیک تاک 1200 روبل به اونا اکای زین شیرپران 500 روبل به اونا بریم اکای فیداف الانز 7 ماه خولیای بریم اکا 7 خولی رفتیم رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 باشه اوش چاکا 22 15 با رقمی 6 میریم اکو 7 خولی اکای تیک اوش میگیم میریم همه دا بور بوری و همه دا پیشروی خواهانه گل باران از زمین عجب گلی نوزمین دید که از ها از گیرد باز دارم از زمین رقمی 7 خولی اکادمی او چای 7 ها بالا میریم دلشی او میگی اکای نون که گرد نیست این اکای نون که من بله چکی خودم میریم زنده و شک کنم 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 اکای فیدال شیرپران 200 اکای عبدالملیک 1600 داشته 1500 اکای تیک تاک 1700 1200 کارت زد اکای زین 400 اکای مطلو 100 میرین دالشی رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 22 ورادرو مرحمت 300 آن اکا کجایی ما وارا میدونیم 305 3 نشون داره رقمی 4 رفتیم کو اکوی ورادرو 300 روبلی میدونیم شیرپلنگو وارا برای 300 4 پاس دوارا دو درومان اکای فیدا 100 به پرتویا میری دالشی رقمی 1 6 اکای زین میدونیم اکای زین 1 7 6 4 1 7 4 خوره اوزاجده اکای زین 6 همه دور اکای زین مرحمت میکنیم دو پاس اکای فیداز دو میگوی دو را پاس نفهمیم اکا جون اکای فیداز دواره کدام را خمسه دور اکا شش دو یا میریم وارا پاس یک دره نمگی اکای فیداز اگون تشا میریم اکای زنین 100 روبل نمونه اکای فیداز اگون تشا نمگی یک دره اکا بیا دره بتون تاکت توگره اکا جون اود میکنه که برای 100 روبل نگی توگره اکا با اگه وقت بزرگه با مینوس میکنه مخی ما باشه توگره اکای فیداز جون بگیم دره اکا جون ما باشه توگره اکای فیداز یک هفت چور اکای فیداز گیریم یا نه اکا جونی ما اکای فیداز جون بنا از بگیریم یا نه بچه جواب تین خیلی نباشه رفته میگه من اکیا رقمی 6 دروما ما اشتاد خواهد تاون توگره اکای فیداز گرمز دو دروما تا اکای فیداز جون با باشید میپرد که نشدی جانو خواهد
که تنها نباشم. میریم اکجانوی ما الان که شیرپلنگا که باشیم سه نشان رو الکمی 4 میریم 4 خوره 5 میکشیم 8 دیگه او شیرپلنگا hazır. میریم اکور و رقم 1 7 4 دوباره 300 روبل خوره مرحمت میکنیم اکجانوی ما رفتیم رقم 5 6 2 3 5 6 2 3 5 6 2 3 1 2 3 4 5 6 7 8 9 رفتیم اکای زن 100 اکای فودات میره تو رقم 5 1000 روبل بیرشه 21 رقم 6 11 رقم 2 22 رقم 3 11 21 او شا رقم 2 میره درس رقم 3 اینا 100 تومن نمیشه که طوری میره مکار رقم 7 خولا کی میگیره اکار رقم گیر مرحمت رقم 7 مون خولیات دو زد رفتم رقم 3 همه دا بوری بود همه دا تشنوی فونیم گل او پاکته رقم 2 کی زد میره مکار رقم 3 obod سربلند خونو obod بشن شیطانگو اکای بختیار دولت ها فایخل راکت هم کشیدن 3 4 5 6 7 1 2 اکای بختیار دولت و راکت هم کنیم ها فایخل میره درس بوزا دوام میتیم اما اکای فیدال شیرپلان 700 روبل میمونه اکای عبدالملیک 1400 میمونه اکای تیک تاک 1600 میمونه اکای زین شیرپلان اول میمونه اکای مطلب اول میمونه اکای بختیار دولت و راکت هم کشیدن میریم اکای بختیار دولت و رقم 7 اکجان راکت هم میکنیم میریم همه دا بوری و پیش روی خونیم بختیار اون خونه مگار میشه که خونه مرحله میریم اکای بختیار راکت هم میریم خوش آمدن اکجانوی ما خوش آمدن میریم دلشی یاش کتیم اکجانوی یاد دمکو ادامه رقمگی رو میرسیم رقمو خوله میشم بوزو نکنیم اکای بختیار دولت و کجاش نکن اکای بختی جمال بوده ای بختی جمال بوده دولت و بختی جمال راکت هم میکنیم هم مردم داری پل پارتوی کنای جوان میگیرن رقمت گر بزا که تیک تاک اختیار نکن اید نباشه هفت اخمو رفتین درش یک سوال پرد رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 بکی پول جمدن اکای بختیار بیا که پول جمدن اکای بختیار رقمی 7 400 روبل دیگر دونا اکای بختیار 7 اکای 400 رقمی 5 10 تمام اکای 400 رقمی 6 21 7 سمک شو رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 با 22 دو اوش چواکای رقمی 3 میریم اکای زین پافتوری اکای زین پافتوری اکای تیک تاک پافتوری اکای مطلب پافتوری سه رقم یک کبولا جواب میتیم اکجانوی ما دو زل میریم رقمی 3 5 پاس اکای تیک تاک بنویس پانسون دوری می پارتون کارو چاکا 1600 روبل همین پارتون پاس رقمی 6 5 ده 6 5 خوله مرحمت تمام اکو رقمی 6 5 خوله تمام اکای همینجا تو نام واتساپ نمیتونم میریم اکای زین شما اکای 6 5 خوله مرحمت اکای فیداس پانا 1100 روبل او شواکا اکای عبدالملیک 1300 اکای تیک تاک بنویس 1600 همین پارتون شیدن انا اکای زین شما اکای مطلب 1300 اکای بختیار شه اکای انا بختی جون دولت رو کارش میگم 300 روبل دیگر اونم میریم دلشی رقمی 3 زنده باش اکای ما 20 رقمی 4 دهبال اکای اوی اکای ما رقمی 5 10 رقمی 6 که پاس کردم 11 رقمی 7 21 رقمی 1 23 رقمی 2 خاکی خنای رقمی 1 او شوای رقمی 2 میریم آن اکای مطلب جان بردانش بگیریم شینا اکای مطلب بردان بگیریم کو اکای تیک تاک نویسه پوش پارتویم میریم تمام اکای 100 میلیون سر اکای تکرار میگیریم شینا میریم هم وقت سخت شما اکای ما 6 5 خوله مرحمت 6 5 او میگم اکجانو همه دا بوری و همه دا پشتنوی خواهونه گل بارم از زمین از گل نازنین
دید که وضعیت ها از میاد یک زن از رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 آن اکمیل اکای فیدال شیرپران میمونده 1500 اکای عبدالمالک 1300 1200 اکای تیک تاک باز پول تامه پارتون بگی شکا اکای انا حکمتلو 200 رکتا اکای بختیار 200 روبل دیگر مکا اکای دولت 200 گان کارتا بوزی اکور اقانگیرو مرحمت اکای تیک تاک بگی شینا اکای مطلب انا 300 روبل میمونه اکا جونی ما 1000 چندون 1600 بگی اکای تیک تاک برفتیم دالش رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 بوده رقمی 7 11 رقمی 1 اکای ما 21 برای درو مرحمت 300 روبلی کویا برای دروی رقمی 2 6 برای کده 5 گیر تا اکا عبدالمالی جان 5 1 2 فایخته شیدان بریم برای درو رفتیم این اکا عبدالمالی 5 دانون میرسیم 5 3 1 2 بریم برای 300 اکا یک مطلب 4 درو وارده اکا او میشیم بریم برای 300 اکا عبدالمالی 3 5 بدون اکا عبدالمالیک برای 300 روبلی کو اکای دولت تو جواب میتی اکای برای 35 درو تا اکا عبدالمالیک 35 میدونم اکا جون 1200 600 روبل گا بریم اکای فیرداوس یک درو وارده 1200 روبل دیگاش رقمی 7 جواب تا اکا جون ما دو نشون ده رقمی 3 میریم درو وارده رقمی 7 اکای دولت میدونم اکا جون دماره 300 رقمی 7 تمام اکا 7 تمام درو سال بیای پاکشه زرگیر آشام 1800 روبل میریم همه دا بور باری و همه دا پیشنهایی خواهونیم گلا دا او تا کردیم کفون همه تا کردیم او بود بشه شیرپرانگو همه دا بور باری و پیشنهایی خواهونیم ای نه تومی شوی نمار هر جا که سفر دوری میگیم قربانی سر گردن 1800 زرگیر آشی جان شوا میریم اکا جانوی ما 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم اکای دولت همینجا بیوز میکنه فرموشو برای کتا میکنه اکای دولت فهمیجه اکا جونی ما اکای مطلب 4 6 800 روبلی بریم اکای مطلب 4 6 800 روبلی اوکی اکای مطلب 4 6 800 اوکی اکای دولت فهمیجه اکای دولت تو 5 3 پاپ تمام اکای عبدالمالی جون 5 3 پاپ گاب میز تمام اکای عبدالمالی اوکی اکای حکمت کو اکای دولت فهمیجه اکای دولت تو جواب تا جواب کفونه میشه نه اکا دولت تو جواب میتونجه میکفونه تمام همینجا بیم پارتوله رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 31 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 21 6 اوش اکا 80 اکا مثلا اوش شاشینا 6 زن میریم رقمی 7 اکا دولت رقمی 7 پافتور شینا اکا دولت رقمی 7 پافتور شینا بریم درش اکا مثلا 800 روبل اوش جون شما بریم اکا جونوی ما نفهمیدیم پافتور اکا میگو شینا چی نفهمیدیم اوش چی بود 6 ایتایا میریم اکای دولت تو پافتور اکای دولت تو میریم دالشی رقمی 7 پافتور اکا آن اکی میریم اکای فیرداوس 1000 او نمونا اکای عبدالمالیک 5 3 400 نمونا اکای انا حکمتلو شیرپرنگ میمونا تا 700 روبل دیگر اکای با دولت تو پافتور اکا رقمی 7 باشه دوبته او میگیم 6 خوله اکی میگیره اکا جونوی ما 6 اکو بر ای مایدون رقمی 6 مون خوله مرحمت میکنیم اکا دولت و جواب تشیده پافتور اکا جونی ما
اگر که خدا احمق پسر بود از پسرم بریم رقم 7 6 خله 21 رقم 1 11 رقم 2 12 رقم 3 اکای عبدالمالک مو 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 21 پرید بالا 300 روبلی میریم اکو 7 خله اکو صحبه بیش نیست در خیلی بارا مدریم 300 می جنگیم کو اکو یا وارد بدریم می جنگیم اکای حکمت لوجا مدریم اکای عبدالمالک جو مدریم 7 صحبه بیش بیدای اکای انا 300 روبلی کارتاش دواره اکای حکمت لوج 4 درو واردای 400 روبل دیگه شونا میرین دالشی اکای بخت دولتوف 300 روبل دوری اوبشل رسما کارتا دا بوزه دا وارای سرگه شینا وارش رقم دا وارای 100 ای وارای مینوسیم بو وارش با دیوارا اکا 100 دانا کارتا درا 300 دوری بره اکای عبدالمالک هر دو شب دورم هر دو شکی دورم 200 راکت شینا 200 راکت میکنه اوکی اکای مطلب جون اوکی اکای فیرداوس رقم یک کدر دورم اکای فیرداوس یا کدر دورم 400 روبل دیگه نمونه میره خیلی کسی زد او شواشا رقمی 7 نشون داده 1800 روبل او میگه میریم گل برام از زمین عجب دونی نوزنین دید که وزد از این بازم و با زمین 1800 او شوا کوی ما ها و کسا شما دیم او میگه میریم هر کیما رو یاد کرد از عمر برخدار بود 1800 زدگی را او شما تجانوی ما این مرد هم بیدون همه کسا شما دیم آن اکا کوی ما رفتیم رقمی 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 اکا عبدالمالک جان همجا میکروفون با اکا کرد اکا دعوت 300 دوری اکا مطلب 400 دوری اکا انا عبدالمالک جان 200 پرتو اکا فیدا جان 400 دوری خیر میریم کسی زد او شوا کجا ما اکا عبدالمالک همجا شینا اکا عبدالمالک همجا کجا اکا عبدالمالک همجا شینا آواز تابو کجا ما رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 رقم 3 او شما رقم 4 بریم رقم عبدالمالک گوشا او میگیم اکجانوی ما همه دا بوری و پیشتری فهونیم او میگیم گلا دا او تا کدوی که کنکفون از سر کنیم 3 زن میرم رقم 4 همه کسا شان شیطانگو ای نکنیم او میگیم میریم درش او شما رقم 3 میگیم میریم اکو رقم 6 دوازی پراسه خوله مرحمت او شما رقم 3 رقم 4 اتاش میکنیم 4 چک همه کنه 4 چک از سخانه درکتا سخانه دلزده میگم میریم اکای بختیار شیپاران 200 روبل اکای مطلوب 300 روبل اکای انا عبدالمالک 1800 بود 1400 بود 200 منوز بودی اکای فیدا جان 200 روبل دیگر ماشینا میریم دالشی خاک که خنو 11 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 رقم 3 خاکی خنک اکا مرحمت 300 روبلی 5 6 بو ورکا بو ورا 300 کو اکا مدریم اکای دولت مدرو اکای فیدا جون یا رقم تبدورم اکای فیدا جون دو تا رنگ و دو تا بدورم شینا اکای عبدالمالک جون 3 تا بدورم اکای متا جون 4 مدریم در رقم صفتا او مشین شیرنا بریم اکای فیدا جون 2 تا مدریم بو رنگ و دو تا مینوسی سالش فاکا جون زدی مینوس میکنه زدی برکت میکنه شینا بریم درش مدرم رقم 7 100 روبل پارت شینا میرن دانشی توغری اکا اوکی اکا عبدالمالک 3 بدورم اکا دورو وقت مکای فیداز
Akay Abdumalik se Abdur Baka. بریم که اکه Abdumalik هم میگن بریم 4 چند شو 5 چون 6 بریم وارا تا اکه Abdumalik 1400 تا 1100 میمونه رقم یک خولیم تموم او میگیم زرگیر او شو 1500 بریم همه تصف شما شیر پالانگو بلا دا او تا کردیم کفون از تا کردیم زنده و شربلند باشیم هر کی ما رو یاد از اون وقت بریم تا اکه Abdumalik رو افریا پیش میکنیم شیر پالانگو رقم 6 میریم 7 یک خوله میریم خیلی زدگی او شما شیر پالانگو نزدگی یونباش شما 1 2 3 اکه دولت همجا اکه دولت تو همجا بو کفون با رکتش میکشه صد شما رکت میکنیم با دیوارا همجا اکه دولت تو جون شینا زدگی او شما 1500 میریم 4 6 اوکی شده تمام رقم 6 گوزی 10 رقم 7 20 رقم 1 10 رقم 3 اوشا 23 رقم 4 10 رقم 5 بوشکوی ما 22 رقم 3 اوش چاکا من داشتی رق دسته حالت بده پلیکین رفتن 3 رقم 4 انا اکای دولت اکای فیرداوت اکای حکمت هفتوی اکای جونی ما میریم اکای دولت اکای فیرداوت اکای حکمت دو جواب میتیم اکای دولت اکای فیرداوت اکای حکمت دو جواب میتیم بریم پافتورداگو پافتور میرسه شروع نه برای که هم رقمو خورشید 4 پاس اکای حکمت جون خوشم در کجونی ما زنده باش اکا دیدی خیلی بازی دویده در خود خاتمه رفتی بریم 3 و 5 خولی پس این پسنتا بدون تمام اکای فیدا جون خوشم در کجون گام یک دو خولی 6 خولی 7 4 خولی هم رقمو خولی اکو رقمگی مرحمت یا اکای Abdumalik در تمام باش در زنده باش اکای حکمت جون مخلوق گاندا حرمت میکنم میوی فقط دبار اودام هست میشین چخ دیگر ناری بخدو انا انا Abdumalik اکا Abdumalik 1100 داشتی رقم 5 رقم 3 5 3 اخته 1100 داشتی 1500 ده 1600 حوز کارتا مینوس نکردم اکا اول اودام جان کنم بریم 1 2 7 6 4 خولی های 1 2 7 6 4 خولی های شیر پلانگو 1 2 7 6 4 اکای دولت رقم 7 پافتور بوده اکای دولت تو رقم 7 پافتور 200 دو روزی کارتا مینوس نکردم اکا 100 مینوس بدی ای برا میریم آمد اکا 100 مینوس بدی 200 دور بوده بازی نداره وارد اکا رقمات مونده از رقمات پرش اکا دولت جون این روز خیلی که روز کوری مونه این روز وقتای عذاب کشیدم اکای Abdumalik سحر خیلی که باید امید اکای Abdumalik تو اکای افرا گرنبیچ میکنم کارتا که میریم آمد دروغ 4 ساعت بشی 3 خود برا در 4 در 3 ساعت 3 خود برا گام نه دکای متوجه شینا در کان سکا گفت یوسو جدو ای بچا قربونو تا که جای نمیدونه دیگه یا سلامش تو گوخی اینا میمو ندونه بوزه نکنم دو اول پرسی کنم خو بابا مکای بودا 3 خود رفتم 3 ساعت بشه فیلم محکم ولی بشام عیوش به تاشه خیلی خدا باشه فکری رفتن مرا میکشه ای جانی مرا اگر تو نیای ما خدم میام میگم مطلب بچه تا میگه دختر آمده ای لیلی اکو مرحمت 1 2 6 4 اکو مرحمت میکنیم کورو کری تاکا کورو تی نیوکی ناسترینیو نیاکای محمد جون اکای محمد جون بود روی رقم نیم بودیا بای نوکی اومد اومد اکای دعوت تو بگو 200 دور اکا حوض بوزیده کارتا نیست اکای محمد جون اینا
Sevdim rafت. آخه من گفتم دعوتم زنگ بزن گداخته نده خاکم محمد کامامور تا گفتم نفتم اینا یکا گیرتا اینا یکم دروما دو آدم da بوزیار 2 6 4 пустой 2 6 4 фолия آخه که محمد نموت و سخن میکنه دوجه ترینکه سخن میکنه تا ما Что ягон контакт панта даст ягон касам бгата случайно акна мегата барои ҷура тогда барои ва шумо номотон сахана просто тринка сахана мекунем ба рақам тринка як тринка 128 мекунем берем акаҷонои ма 2 6 холия марҳамат берем акай муҳаммад парта берем ау мегем та акай давлату کنی مردم چون این مردم این شکر زدن چون داشتن این وحشه نیستن بوزینگارو نیست بوزینگارو اکای انا بخش دولتو خیلی 200 آمشیم 7 یک همه درونمون اکای محمد جان می پارتویم میریم دارشی 3 زدن و اخیرون دار اکای 4 رفتیم او میگیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 رفتیم اکای عبدالمالی جان 2600 2400 اونا اکای دولت او میشیم اکای محمد رقم 4 رکت میکنیم اکای محمد رقم 4 رکت میکنیم اکای 300 پارفه 200 روبل دیگه شونا خواهی میریم اکای دانهات او تخوندی یا رختی بیروز یه بار پدر دولتی میریم اومد اکای شیده رفت رقم 4 30 رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 رقم 1 اکای کی جون 10 رقم 2 21 رقم 3 31 3 او شوا آن اکای دولت و پافتوی اکای دولت و رقم 1 7 پافتوی اکای 1 7 میریم اکادونی ما رقم 1 7 پافتوری شریرات میریم اکادونی ما زنده باشین شیر پلنگو همه بود بوری 1 7 پافتوری اوش اکای دولت جون 1 7 پاس شما اکادونی ما ای اکو یک ابگو میخیم میست خدو سمدک ای چی گفت روز بخدو اکای بخ دولت جون شما دیگه خیلی خدو باشکری سانجی شد کو صبر کردن میتونه در بدن بودم ما صبر میکنیم این کار رنگی سعوده یا روز هست یا روز نیست اکای عبدالمالی جان 2400 2800 کارتو دا بودی اکای محمد 100 روبل دیگه یک این 4 رقم خوله صبر میکنیم کو میگن کو صبر کنی از اوتالا حولو پذیدنش ممکن است Hey can şekerdi meyde biçin tote dile ote tote yuhu زنده باشه اکادمی ما به جانان بهار شده است تو کی می آیی به جانان بهش هم داد راگش نگه میریم دارش اکای محمد چوی روزی خالی شد اکای عبدالمالیک چوی روزی خالی شد ای خدا باشکر الحمدلله میگیم الحمدلله خدا باشکر خدا باشکر میریم هی جان می جانم و پیش هی اکای عبدالمالیک میزی کیف جانم میگه می فراتا یا بیا یا در خواب در آید و با مانند همون پسر کارهایش را کند و بیرود وای جانش نمیده میریم دلشی
میریم یخم یک هفته شش خالیه شما ده نکجانو ها کسخ شما ده شد پلنگو جبر دا او تار کردیم کفون سار کردیم زنده و سروالا موچین میریم دارش ها کسخ شما دیم وای جانش داویدی میگه کو aha dakika kablomalı ya akla Amerikan kum mega bumur vay canış demi di vay canış demi di vay aka Abdumalik ki vay canış demi aka Abdumalik John tu aga paga kori ma ro bud kuni ko vah baxdo minador mesham aka baxdo do dar so'bi ham muftagi meshava inshaalloh va sahar aka Abdumalik John inshaalloh zang mezam khov nabosha ka iltimos telefon tabardo agar kora bud kuni ko vah aka ma barnome khido ko vay canım demi di megum ba Gılda böyle avtomat avukot havadan betamar. O bu ay kere avtomat akab numara baxtod dali da va ham kol bu şovax zabonat sarqa dar dastoy navishchilikoy navisat sarqa voy canım da bitti vereyim vay canım da bitti نه تنظیمی آیله کن بچه‌زایی را کم کن پاید بعد همی گلبازی گفتگیش زنکن دو تایی ستایی مجوده هر هفته هشتگی مجوده یکه دوایی خیلی توقع بود بگی یکه توقع یکه دو آدم یکه دا بودی شده یا یکه خم دوی خیلی پانش شش رکه میگی یکه جوان مثلا ویگ داده میشه که ویندوز رفتم میگی یکه دونی من وای canım demi kim o bu? Bana simte parta. Aka çi yapadın sakın? Oxi kadagi maka na padita şon kanun şeyler. Ne stan çıkarı kim maka jo? Akay Muhammed میگم که امروز چخیلی که ادام نیست گیر بیا یک کن akay Abdumalik میگیم یک کن جو نکن بیا akay Muhammed رو یک کن برو akay Abdumalik یک کن میگم akay خیلی میشه وقتی میلیش بری آن akay خیلی 4 رقم دیگه میگیری کو akay 2400 روبل به اون akay میری آب 6 8 رقم akay 1 2 7 6 3 5 این خیلی akay موشو کلا کنه هم پرد akay Abdumalik گزینگر پیشنهاد ما خیلی شفتمات حالا کرافتی 4 5 6 7 1 2 3 4 5 akay Muhammed بیا akay Muhammed بیا کی یک بشر رسید akay Muhammed 100 دوری رفتیم 4 21 5 اوشا 22 دیگه نکشه میشن 6 20 7 20 1 10 2 20 3 ha اوشا 23 باز هزار رقم چون با akay Abdumalik جانش دمی بی میگم هک کوی گیر akay Abdumalik یک خود دیگه میگیریم پا خالی بال میبا های akay تایسن وای جانش دمی دی
Akay Tyson کدام رقم میگیره؟ 1 7 2 6 خولیای. Akay Tyson 1 2 7 6 خولیای. وای جانش دمی میگیم. بریم. کدام رقم میگیری؟ 4 Akay عبدالمجید جان 4 رقم میگیره. راش پاس کنیم اون باشه. هیچ چیزی نزدیم خاک عبدالمجید. Akay محمد او میشیم. Akay Tyson 1 7 2 6 کدامش میگیری؟ 1 7 تمام. Akay عبدالمجید جان 3 5 2 6 بتون تایدو. Akay عبدالمجید جان 3 5 2 6 بتون دکا. او بگید 10400 داشتی 3000 میشه 4 رقم تامینوس میکنیم 2600 رو بلونلا. Akay محمد اوشتین. Akay Tyson رقم 1 7 راکتا. این Akay 3 کرور 6 میگیری طبیعی Akay 3 کرور 6 اخیر درافتین. زاویه چانتا شما دکا. Akay 3 کرور رقم 6 اخیر ده Akay عبدالمجید آدمو داده سه بریم. دو رقم میگیره Akay جون ما. اول به Akay عبدالمجید جون دو رقم بتون Akay آدمو داده بتیم. 6 گرفتن Akay 3 و 5 زاویه اخیر Akay عبدالمجید جون 6 گرفتن سلامت باشه. Akay زاویه چانتا دو رقم میگیره Akay دبوزی پراستوی. Akay تایس راکت میکنه Akay 3 کرور راکت میکنه دو رقم میگیره Akay جون ما درا. رقمی درا. وای جانش دمی دی میگم. دو ده هیچ کنه سر کجانوی ما. او 3 5 اختا کم دو ماجو 3 5 هوز نرسلگی مکا. اول میریم. Akay 3 کرور راکتا. Akay Tyson راکتا شیرنا. میریم. Akay عبدالمجید بیاد درام بتمود دکا 10400 داشت 10700 کارتا زده بود. میریم. Akay عبدالمجید چخیل همی درام بتمود. وای جانش دمی دی میریم. Akay 3 کرور 300 روبل دیگه دونما میریم. Akay تایس راکتا تش دودم تا Akay عبدالمجید دو اختا 2 3 5 حوزلاش ده اخت دکا. Akay تایس 1 7 راکتا. وای جان Akay 3 کرور 300 دونما میریم. Akay Tyson کجاش Akay Tyson. Akay Tyson تی گیدی براد موی. میریم. Akay Tyson تی گیدی براد موی میریم. وای جانش دمی دی. Akay Tyson کجاش Akay رقم گرفتی شده. میریم. یا کنفرم رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 رقم 7 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 Akay 21 ای پرید یا پریدم وارا 300 روبلی میرم Akay جون ما وارا میدونم 300 روبلی. Akay تایسون او رقم یکی دواره میره 300 کی میدونه شیر پرنگو. Akay جون ما Akay تایسون او رقم یکی دواره شیر میریم. دوستان مگر وارا درو مرحمت 300 روبلی 6 درو Akay 3 کرور او Akay تایس یک دواره خیلی شیر هو یک دواره. Akay عبدالمجید 3 و 5 درو وادن. Akay عبدالمجید جون 2100 روبل دیگه. وای جانش دمیده 2 و 7 کی میگیره. رقمی 2 و 7 Akay عبدالمجید درام دور نه. Akay عبدالمجید جون فوق 3 و 5 درو میشه یا درام دور میریم. جواب میتین 7 کی میگیره 7 Akay تایسن 7 کنه میگیره Akay. وای جانش برای چندی برای 300 روبل Akay سربار. Akay سربار برای 300 روبل 7 دو خولی های میریم. 7 دو خولی های. اوه 7 خولی تمام. اول بسین. درست صاحب بگیری تا Akay عبدالمجید 1800 نمونه
رقم 7 یکم از اکای 3 کرول اکای 3 کرول 300 رکیتا اکای ساوا همه پر شد آدمو شونگیتا میره اکای عبدالمالی جون 1800 3 رقم داری اکای 3 کرول 300 رقم ما 300 رکیتا شما در اکادونو برد باری پیش کلاوی خواهونه میرین دالشی ای وای جون جه 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 1800 او شما اکای 3 کرول 300 رکیتا شینا میره اکای عبدالمالی جون 3 رقم درو وردی 1800 مون اکای 3 کرول رقم 6 درو وردی 6 7 تویست میرین رکیتا میکنیم 300 دیگه وای جانش نمیده میرین شما در کدوم عباد باشین میرم اکو رکعت میکنه میرین دالشی اکای 3 کرول 300 روبل دیگر دونکا 1800 درگیر اوشون اکای 3 کرول اومد اکجون اکای 3 کرول اومد اکا اکای 3 کرول اومد اکجون درگیر اوشون 1800 روبل ای جانش نمیده اکای عبدالمالک رقم 5 وای یه 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 12 رقم 2 اکای عبدالمالک وای یه 11 رقم 3 10 ای رقم 4 اوشوا وای یه 22 4 اوشوا رقم 10 رقم 5 همه کسات شما شد پرنگو اکای محمد اوشوا بره دالش همه دا بور دوری و پیشتری فوری رقم 1 هاف اکای تایسون پافتوری اکا رقم 1 هاف اکای تایسون پافتوری شنال 4 داد میره با رقم 5 همه دا بور دوری پافتور باشه که رقم میکنیم بریم دالشی همه کسات شما شد پرنگو زنده باشه شده نفرین رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 اوشوا رقم اکای 3 کرول 200 اونا اکای محمد 1700 اونا اکای عبدالمالک 1500 و 3 رقم داری اکای تایس رکتا وای جانش تمی دی ها کسی شما اکای تایس جو رکتا شینا اکای تایس شو دی پارس شینا بریم اکای تایس 1500 روبل دیگر دونکا اومد اکای تایسون 800 روبل دیگر دونکا رقم 5 20 رقم 6 وای یه الک سلام خیلی شروع 11 رقم 7 12 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 21 11 رقم 4 او شاکای محمد نه دالشی شما داکو اکای شروع شما شینا 4 زد میره ما رقم 5 همه دا بور بوری و همه دا پیشتری خونه او مگیم گل دا او تا کدن کافون ساکن چیکار کنم اکای محمد مینوسی چندی 2200 6 گل تایسون پولش تا اکای تایس بودینگر میدونم میره اکای محمد مینوسی 2200 شریکه مکا بوستا بردان گیریم نه دالشی وای جان ای بلا 6 گل بده به دو تا بلوش گل کنیم نه تا شما میره دالشی اکای عبدالمالک جو ای دو فاکا جو اکو میریم اکای عبدالمالک 5 3500 داشته 1200 روبل دیگر اکای تایسون 600 اکای محمد 2200 اکای 3 کرول 100 روبل دیگر اکا برین دالشی اهی اکای تایسون رقم 5 21 جون دامید بگو رقم 6 20 رقم 7 22 رقم 1 11 رقم 2 ترینکا رقم 3 21 رقم 4 31 رقم 2 شما رقم 3 میرید
همه کسا خشان شد پلنگو همه دا برد بوری و همه دا پیشتایی میریم رقمی دو اوش چهارتا میریم اکو همه کسا خشان شد پلنگو دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگر بر دوست زینده باشه شد پلنگو همه دا برد بوری و پیشتایی خونیم میریم دارشی او میگیم 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 ان اكيد شعر اینا اکا عبدالمالی جان 1500 وای جان دمیده اکای تایسون 400 اکای محمد 2100 اکای 3 کرور او بری دالشی رقمی 3 22 رقمی 4 اکا جون ما 10 رقمی 5 اکا جون ما 20 رقمی 6 وای 20 فهمو اکا محمد جون رقمی 7 22 برای درو مرحمت رقمی 1 20 رقمی 10 اکا جون ما خاکی خنه برای 300 روبلی اکای محمد خود رقم 2100 روبل داشته نه میره دالشی میدونم اکا جون ما میدونیم رفت اکای عبدالمالی 25 درو برای 4 پاس رفت نوی دیتامیو اکای محمد برای میدونیم 14 برای 14 اکای محمد 1800 نمونه اکای عبدالمالیک شیرپلان 1500 داشت 900 نمونه رقم 1 6 اکای 3 کرول 300 رقم تمکن شیرنار رقم 1 اکای تایسون 4 درو داورا 4 صاحبش بعد برای پاس تگای رقم 1 تایسون خوش درو مدا اکای تایسون 100 روبل گلما میرم اکو برای درو میرم دالشی برای درو ای وای جانش نمیده سنش رقم شو میریم دیتان گابل سون ایستا گابل اکای محمد گابل میرم اکای سالبار بعد برای رقم 4 خوله بزرگ کنیم مرحمت میرم اکادونو ها و کساخ شماده میرم اکادونو ما ها و کساخ شانه شد پلنگو ها و در بود بوری و هم در پیشتوی 1800 او شوام میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم دالشی اکای انا 100 روبل نمونه اکای عبدالمالیک 900 اکای تایسون 100 اکای محمد 1800 اکای 3 کرول 100 میریم دالشی همه کساخ شون شد پلنگو میریم دالشی بولشی میشی میریم اکادونو میریم اکو استاد تکامون تو سوخان که اکا رقمی 4 11 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 رقم 1 11 رقم 2 10 رقم 3 12 باشه چیکار شد همین 20 زد چی بالو 11 11 11 11 12 اکای عبدالمالیک با 5 با 20 او شو اکا میره دالشی 5 با 20 میره مکوی ها کساخ شان شد پلنگو ها دا برد بوری و هم دا پیشتری خونه میریم دالشی بولش میشی 5 داد وقتی مکدو رقمی 6 آن اکای سرما رقمی 4 دا بازی پرسو ایخده میریم دالشی
Akay Abdumalijon 1800 شاه بریم بازی پراسه دوام بشه. او شاه اکای عبدالعلی. اکای سرور در بازی پراسه چون اخیر اکای محمد از اسم 1800 شده. بریم اکاجلو هم کسب شده شیر پالانگو بریم دارچی. اکای عبدالعلی شیر پالان میومد 2703 رقم داره 5 2700 2400 باشه نه. اکای تایسون شیر پالانجون مینوسی 100 میشه که اکای محمد 1800 شده و تبریک نجاس اسلام. تمام اکای محمد 1800 روبل اکادوری بریم. اکای سه کارول قومشیم. اکای سربار رقمی 4 اخیر 300 پاند 100 روبل گرم اکا. میریم اکا. همه کساخ شمالی رفتیم دالشی. رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 خوکی خنگ رقمی 4 آی بلا یا تصدیجه موندمی 21 میشه رقمی 5 20 اکا با جا دبولایش مون وکجون ما 4 21 11 خوکی خنگ رقمی 4 اوشان رقم 5 بریم آخرانگی 4 با جا دبولایش مون بریم 4 اوشان اکا میره در شرقم 5 اکای سوا اکای تایسون پافتور اکجون ما بریم گل برام از همین از دیگه چون که اکا عبدالعلی جا بگم برام افرق بکنم من چوری همه یونه بریم چه شدم او پدن نرات کانال خمون نمیومد تلفنی خودم بریم آخر اکای سوا کارتات نازو چور دوشه 200 کارتات نام یا خود را بریم اکای پافتور اکای احسان رقمی خوریم بشه اکا وقتی اکای رقم خوریم میتونم میشه 4 دوش زد رقم 5 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم دالشی انا اکای سیرو انا تایسون جون اکای عبدالعلی جون 2100 اکای تایسون انا 100 minus به 800 600 روبل نمونه شینا اکای سرور 700 روبل نمونه اکای سه کارول پافتور اکا جونیما اکای سه کارول پافتور اکا میریم بریم اکا جونیما تمام اکای سه کارول اکا تمکنیم اکای سه کارول میریم اکا جونیما میریم اکا جونیما اکا رقمی شش کی میگه اکا جونیما میریم کو دو تا راکت یا کنگی بریم نه اکای احسانش داداش اکای احسان پافتورش داد اکای احسان میتون اکای احسان شش اخیر میره دالشی اکای احسان رقم شش اخیر 100 روبل دیگه دونکا بریم دالشی بولش میشه اکای 5 22 رقم 6 اکای احسان شش اخیر شنا رقم 6 10 رقم 7 22 رقم 1 خوکی خنک رقم 2 21 رقم 3 اکادونیما 20 رقم 4 خوکی خنک 22 والا 300 روبل مرحمت اکای برادرو 6 7 رقم برام دریم بریم برادرو رفت شیر پالانگو 300 روبلی صوبو رقمو بریم اکای سرور اکای احسان اکای عبدالعلی جان میدونیم والا 300 روبلی شما از اکادونیما همدا برد بوری و همدا پیشنهاد خواهونیم گل برام از زمین عجب گل نوزانی
دید که وضعیت‌ها و از بین باز رو زمین 1 2 3 4 6 بریم اکوی ما کو وارادرو کیا شیر پلنگو هیچ کنیسا کجون ما اکای عبدالملیک اکای تایسون اکای سرور نمیدونه کجون افرا پیش کنه شیره نه اکای سرور دنی اخی شش کجون ما 200 نمره که شش داره نمیدونه که اکو وارادرو اکای تایسون اکای سرور نداره خیلی پاس بگیره کجون ما کارتلا بکشم مخکا نه موشه باید هم ده کمی کشم جدا نمیکنیم میریم دارشی شش اکای احسان میده بودی اکا اما بدونم ما میدونم اینا بچه ها بدونم خیلی دیگه تو التماس جدا نکنه کجون ما اول بسی چه شد بخدو نمیدونم اکای سوار رقم اختیار خاطر بازی که زمین یک متر بود داد بمونا بریم 2 3 متر رویا رفتیم 2 3 متر رویا اکای عبدالملیک 2 3 متر رویا 2 3 متر 1500 روبل دیگه شما بریم دالچی اکای تایسن یک شب اکو در دیگه سجده نکنید اکای تایسن 300 روبل دیگه شما شش اکای سرور 4 اکای سرور درو اکای سرور 400 روبل دیگه اونا رقم 6 اکای احسان مدور دواره نداره اکای 3 کیلومتر اکای احسان مدور نداره اکای 3 کیلومتر شش اکای 3 کیلومتر او تمام اکای احسان او میشیم میره مکجون و زراگیر او شا 1800 روبل تمام دل داو تا کدین میریم همه کسات شما در کجانی با همه کسات شما در 1800 روبل کجانی با یادگاریتون اجداد نمیکنم یا کسی ما در مدام میگه هیچ اجداد نمیکنه هیچ خبر نمیدارم میرم اکو 1800 او شما همه کسات شما شد فرانگو گل دبولوی بم تویدور بیا اوش نهار سر شد که کجانی ما 5 شما در کمی 6 میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 اکای عبدالملیک جان 1500 اونا در رقم درو آوردی اکای تایسن 300 اکای سرور 400 اکای اسو او میریم اکو میکافونه شیرپلنگو بریم زرگی او شاکجون ما رفتیم رقم 6 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 11 رقم 4 20 رقم 5 22 رقم 5 با اشاکه عبدالملیک جان بریم آن اکا آدمای پافتور مثل اکا احسان جان پافتور شدن 500 رفتیم رقم 6 شما در کجون ما همه در بور بوری و همه در پشتری شمونیم او میگه میریم کجون ما دل در او تا کردیم تفون از سر کردیم زنده و سربلند مشه در کجون ما همه کسا شما در اکو او میگه میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 اکای احسان جان راکت شدن اکای عبدالملیک انا 3000 او میشه 3 رقم در بازی اکای تایسون جان 100 روبل دیگه اونا اکای سرور 300 روبل دیگه اونا اکای احسان جان راکت چا میکشیدن بریم اکجانوی ما میریم اکجانوی ما
میریم اکای پارتویم. میریم اکای احسان جان 200 پارتوی 100 روبل دیگه ماشینا. میریم رفتیم رقمی 6 رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 اکادون ما 21 رقمی 2 اکادون ما او 20 رقمی 3 خوکی خنک رقمی 4 20 رقمی 5 11 آن اکمل اکادون ما 21 20 خوکی خنک میره درس رقمی 1 او شای رقم درفتیم همه کساق شای شد پلنگو زنده و سربلند و خانوبه باشین همه دا برد باری و همه دا پیشروی خواهونیم او میگیم شده نه گلا دا او تا کردیم کفون از تا کردیم همه دا برد باری و همه دا پیشروی خواهونیم میریم یک زب میریم و رقم دو شما در کجونه با زنده باشین 4 لیش گامرز 1 لیش 4 لیش گامرز در کجونه ما یک زبتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 شاش 1 2 3 4 5 6 7 1 2 اکی میره در اکی عبدالملک شیرپالان جون انا 2700 نمونه اکی تایسون شیرپالان 500 نمونه کارتازه اکی سرور 200 نمونه اکی احسان او نمونه که میره درش رقمی 2 31 او شما رقمی 3 20 رقمی 4 خوکی خنک رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 31 رقم 1 خوک خنک وارا درو رفتیم 300 روبلی وارش چیکاوتی و آنش عبدالکم دومانی جون بخوام زرادیکا بیار اخیرده برای اینجا بچه و چا وایشا میره وارا 300 اکادون ما رقمی 4 در اومد میریم اکای سربا شیرپالان 100 رکت هم کنیم میشه اوز اکادون ما میریم رقم 1 در اومد اکای میدونه اکای انا احسان اکای احسان بافکر میدونه 1 در اومد 4 در اومد اکای تایسون 200 روبل نمونه میریم 6 در اومد اکای تایسون 200 اکای احسان 100 اکای احسان 200 نمونه شدن 500 پارت شیپلان اکای تایسون 200 نمونه اکای سوار 100 پارت 35 اکای عبدالملک میدونه اکای عبدالملک 35 اول اکوجا کو سویبوش چی میگه اکای عبدالملک 35 در آورد اکای عبدالملک 35 که بدون اکاجون ما 2100 روبل دیگه دونه میره زرگی او شوا 1800 همه پول جاکا 1800 او شوا اکاجونو همه کساخ شما مدین او میگیم اکای سربا 100 میپاپن او بود بوشین شد پلنگو 2000 رقم است میره او شوا 1800 همه کساخ شما شد پلنگو گل او تا کردیم کفون از تا کردیم گل بارما از زمین عجب گلی نوزنین دید که وزد تو از بینه بوز بارما برزمین همه کساخ شما شروع زنده و سربلند و خانوباد باشین او میگیم آن اکا کجانو رفت رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 اکادونو میریم گل دا او تا کردن کفون از تا کردن می کفون شیرپالنگو اکا عبدالملک جون 2700 داشتی 2100 مون میریم رقمی 3 10 رقمی 4 31 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 20 2 20 رقمی 4 اکای سالوان او شما رقمی 5 100 میزاکا میرین دارشی همه کساخ شما کدونو ما زنده و سربلند و خانوابه باشین همه دا برد بوری و همه دا پیشتری خونه میرین دارشی 14 رقمی 5 شده زنده باشین کدونو گل دا او تا کدیم کفون از ها کدیم همه دا برد بوری و همه دا پیشتری خونه او میگه میریم یک کفلیش 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 میرین دارشی
آن اکا کوما که باشه اکا عبدالمالک شیر پالانجون 1800 نمونه اکای تایسون او نمونه اکای سرور 1600 نمونه اکای احسان 100 روبل دیگر نکا برین دارشی شما ده رقم 5 22 رقم 6 11 رقم 7 10 رقم 1 12 رقم 2 10 رقم 3 اکا جنوی ما 20 رقم 4 اکا جنوی ما خوکی خنل رقم 5 و 22 شا رقم 6 رقم جو تو بگو ها اکا همه جبه ساز رقم خوری میشن شیر نه رقم خوری میشن اکای 3 کارول عرب وقتی اکای آنها شیر جون اکای تایسون جون پافتور اکا هفت شیر نه برین 5 رقم 6 رقم شیر پافتور اکای تایسون جون پافتور شیر نه ها کسا شما ده اکا جون دل ده اول پاک کردن کفون ساکن 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 برین دارشی اکای تایسون پافتور اکای احسان جون او اکای سرور 1500 اکای تایسون رکتا اکای عبدالمالک 2100 نمرکا مرین دالشی بولشی منشی مرین بریم اکا جنوی ما اکای سیراجون ما که باشین 100 روبل دیگر نمونه شاید نه اکای تایسون جون 100 روبل دیگر نمونه مرین تشمید ای چی بوزیار ای آشنا ها را اکا جون بزنی آشنا ها میخیر اکا اکای تایسون رقم یک هفت 100 روبل دیگر نمونه مرین اکا بوجه سر میکنیم همه کسا شما ده شیر پلنگو رفتیم رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 12 رقم 3 21 رقم 4 10 رقم 5 اکا جنوی ما با 22 رقم 5 با اشتراکه رقم 6 میریم شما در اکا لایک همه زنین شیر پلنگو لایک کامنت بزنین میریم دالشه همه دا بوری و همه دا اشتراکی خونیم او بگیم اکا جنو زنده و سربلند و خوناباد بشین همه دا بوری و همه دا پیشروی خونیم گلا دا او تا کردیم کفون سر کردیم زنده و سربلند و خاکی کنگ اکای گوید کجا خوش آمد رقم 5 رفتیم 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 برین درش اکای احسان شپا رقم 6 پافتوری کارتا علیش اکا من ناو کارتا علیش کردم اکای تایسی جون نمی ناو اکا اکای دیگه کارتا بود یا گیت مونده بودم اون بکا ناو دو با این کارتا دو خود است مکا اکای سرور 1500 دوشی 1400 روبل نمونه اکای تایسی کارتا نم اکا 700 روبل نمونه اکای عبدالمالک 2400 نمونه بریم مریم اکا احسان همینجا اکا احسان مریم دارشی اکا جانو مریم دارشی رقم 6 11 رقم 7 21 رقم 1 اکا 3 کارول همینجا اکا 20 رقم 2 مریم 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 آن اکی میرم اکا جانوی ما 21 20 پارید میرم اکا جانوی ما رقم یازده دارشی اکی سرور نه آمارا دا دارشی خطور خوبی میرم دارش اکی سرور خیلی شرفانجا 1400 رو obشی داره اکی ما میرم دارش همه دا بوری اون میگم اکا جانو 7 و 21 اوش رو اکا جانوی ما میرم دارش آمد اکا دوستاد یک خود رفت اکا احسان جان 100 رو بگوشه ما 7 زد اکا جانوی ما میرم دارش رقم 1 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 برین دالشی اکای احسان او میشیم اکای سرور 1300 نمونه شدن اکای تایسون 1100 اکای عبدالمالک 10100 برین دالشی 200 جان نشد او میگم رقم 1 ده رقم خوری بود اکای تایسون شروع نبود که در رقم 2 31 رقم 3 11 رقم 4 اکای ما 20 رقم 5 32 رقم 6
خاکی خنک رقمی 7 خاکی خنک رقمی 5 او شما رقمی 6 یافتیم شما در کجای ما همه کسا شما شیر پلنگو زنده و سربلند باشین اما چند اکای شروع همین جا اکای شروع تمامش لگه اکای شروع به مهرش لگه که بریم 5 هم بریم رقمی 6 گلا در آتوان کردیم کفان سا کردیم در نزدکمه دارشیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم اکای احسان خوب میشه اکای سربر 1200 اکای تایس 900 روبل اکای عبدالمالی 2400 روبل بریم اکای رقمگیر اکای سه کارال همجای 6 21 7 10 1 21 2 20 3 20 4 21 5 21 ای در کن قدیفایی استغفرالله و درو میره 200 روبلی او همین رقمی 6 پلاکه میره رقمی 7 میره مکتوب ما و درو مرحمت 200 روبلی میره مکجونه ما همه کسا شما دید میرین دالشی او میگیم شیر پلنگو میدرویم اکجانوی ما میدرویم میرین دالشی میرین کو اکای تایسون 7 درومات میرین دالشی اکای عبدالمالی جان 2 3 درومات تموم اکای عبدالمالی جان 2200 روبل میمونه اما اکای رقمی 7 اکای تایسون جان 900 میمونه اکای عبدالمالی جان 2200 هم میریم اکاو زرگیر آشی جان شاد 1000 او میرین دالشی گلا او تا کردیم کفون سر کردیم زنده و سربلند باشه شیر پلنگو همه کسا شما را فراموش نکنید اکای شیرزون جون اگه کسا فراموش نکنید شیرالی توریست رکت اکرنگ اکای شیرالی خوریشان اول کسا اکای شیرالی رکت اکوز باید همین وقتی رکت خوری بشان اتونه رکت بهتون شایستا میرین دالشی همه کسا شما را کجونه را زنده و شیر پلنگو او نگو شیر پلنگو میرین دالشی میریم همه کسا شما را کجونه ما زنده و سربلند باشه 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 میرین دالشی اما که میرم اکجانوی ما او میگیم میکفونیم اکجانو کسی زا 1000 او شوا اکجانوی ما میریم اکجانوی ما در اگر او شوا رقمی 7 اک میرم مورا فراموش اکای شراجا رکت اکرنگی رقمی 7 اما که 20 رقمی 1 20 نکمی زیبا کردم دینگ دینگ همی تلفن خودم رقمی 2 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 23 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 4 و 23000 او شواکا برید چیه نه خوش نمیکنه بازی برو چیه اکا نفهمیده نه خوش کنیم بازی بکنه اکا برید بریم اکا جانوی ما همه دا بوری ما همه دا پیشتوی خونیم او میگن شیر پلنگو بریم اکا جانو زنده و سربلند باشین اکای شیرالی جان رکت بکنیم رقم 6 شایخه اکای شیرالی بتش چرا بتم اکا جانی ما اکای شیرالی 6 شایخه اکای عبدالمالی رقم پاس میکنی شیرنا اکای عبدالمالی رقم پاس میکنی شیر پلان بره دالشی
بریم. اکای عبدالملیک رقم تا پاس میکنی. اکای تایسون 700 روبل میمونه. اکای سرور 2100 میمونه. اکای احسان جان خوش اومده. اکای شیرالی رکت اکا رقم 6 اخیر میریم. شیرالی اکا رقم 6 رکت میکنیم. بریم دالشی. نه باشه نگاه نیست. اکای عبدالملیک زناشی 2200 1900 میمونه. اکای شیرالی رکت میکنیم. اکای شیرالی جان بوج مکجون ما میجم مکجون میجم بیم. بیم او مگیم بریم و کجوری ما میجیم بیم بریم و کجوری ما اکای شیرالی جون راکت هم میکنه اکای شیرالی میرین دالشی بولشی منشی میریم اکای رقمگیر یکم خاصه اکای رقمگیر اکای شروع رقمی در بتون بازی میکنی اکای شروع در بتون بازی میکنی اکای شروع در بتون بازی میکنی اکای جونی ما اکای شروع در بتون بازی اکای شیرالی جون خوب میگی رقم تا پولش پارت و خاکا خدوم همین پروس تا رقم میگی و خیام کی به میکاف اکا چند سوم دارم اکا یک کنم گیرم خیلی برای یک کنم خیلی پاس یک اکا بازی کردن میشه بازی کنه باشه بگیریم اکا بگی اکا اون در خود اکای شروع اکای شیرالی چند سو پارت پول نماد اکا جونی ما اکای شیرالی ازدواج میکنه ای شاش اخمو میریم درش اکا جونی ما برد بوری میریم درشی رقم 5 یه اکا دکی جو بزنم نماد رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 دوشنبه نه اومد رقم 1 ترینکا بگو که اگه پارتو رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 بله رقم 1 اوش اکا شیرالی رقم 6 اخیر دوونیم 2600 رو پافتگه که 2600 پافته رقم 6 اکا شیرالی اخیر میره مکو اوش اکا تایسون دو تا پلاکا یک زد میره رقم 2 همه کسا شان شی پلنگو لایک هم بزنید مکدونه ما زنده و شی اکو رقم گیر باشه رکت اکنه رقم خودش رقم تو برای یک اکو رقم پاس نکنه با بدی بسیار نمون رقمی بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم اکا عبدالملیک شی پلنگ 1600 نونا انا اکای تایسون شی پلنگ 700 جمع 800 1500 مدر رقم مدر 1300 میمونه اکای انا 700 جمع 800 1500 در رقم دوره 1300 ها اکای سرور شی پلنجون 2000 او اکای شیرالی 2500 روبل دیگر اون یه پنج بزرگ که چقدرش میکنه شوی نرفته رقمی 2 و بزرگ 2 20 رقمی 3 12 رقمی 4 20 خوریش ها گرم نزد رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 11 رقم 1 11 انا که میریم اکجانوی ما 20 20 11 پرید 11 پرید 20 پرید وارم بدونه شی پلنگو رقم 300 روبلی احمد دمدان اخی این دمدان نمیگه که علیش میکنه ها های بین دا گاب نیست بریم دارشی اکجانوی ما بدونه شی پلنگو رقمی 35 در اومد اکای عبدالملیک شی پلنجون 1200 روبل دیگر اونا اکای تایسون رقم 1 7 بگیر اکای تایسون
یک هفت اکای تایسون جواب میتم اکجون ما 35 نمبر رقم 17 اکای تایسون افیرا پیش میکنم اکجون ما میمونه تا 1300 و 900 روبل دیگر ویکش 1200 زراگیرا اوش جون شاشه پالانگو میریم حالا کسا شماره شیر پالانگو گل برمان از زمین عجب گلی نوزنی دیت کلازات ها از بین بول درمات با زمین میریم اکوی با رقم 3200 زراگیرا اوش شما زنده و سربلند و خلابو بشین همه کسا شما اکجون ما او میگه میریم دالشید هر کی ما رو یاد کرد از اون زرقدار و توتاونین درستار رو گم نکنید او میگه میریم همه دا بوری و همه دا پیشروی خواهونه میریم دالشید 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 میریم اکو 1200 زراگیر اوشا رقم 3 ده رقم 4 سیویا ای اوشا که سوا رقم 5 دست شما اگر ده 12 دوباره رقم 6 11 رقم 7 10 رقم 1 21 رقم 2 11 رقم 4 اکای سربار اوش چواکا 1200 دارچه رقم 5 همه کسا شانه شیر پالانگو لایک رو زیر کده و میرین دارش کدون ما و بود بوشن شیر پالانگو شیرین از شما دین 400 میریم رقم 5 7 لیجگر میزکا 400 میریم رقم 5 رقم 7 ایزور شما میکشیم و بود بوشن 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 میره دالشید اکای عبدالمجید جون شیرپلان 1200 داشتی 900 روبل دیگر دونه اکای تایس شیرپلان 900 داشتی 700 روبل دیگر دونه اکای سرور 3100 روبل دیگر دونه اکای شیرال 2400 روبل دیگر دونه یا اکا بودی صدر رقم 5 20 صدر من باید از پر کردم رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 خاکی کنم رقم 3 با 22 اوشا رقم 4 بریم شما دونه اکوی ما شما دونه شوی پارانگو همه دا بوری لایک و زیر میکنیم میریم دار اکای شرعی که شور برکن اما تینجا خوبای میریم دارسی این نه کمونی 3000 رقم رقم 4 همه دا بوری و همه دا پیشتری خواهانم زینده و سربلند و خانابو بشین گلا دعا تاک 70 باشدید میریم اکای سامیر جان علیکت سلام شما آمدی اکای سامیر علیکت سلام گده سلام شما میریم دالشید اکای شیرالی شیرپلان 2300 اکای سرور 3000 اکای تایسون 500 اکای عبدالملک 1200 میریم دالشید رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 22 رقمی 3 باشه اکای ما 11 اکا جانا برد رقمی 2 ای وای جانش نمیده دو زد میریم رقمی 3 خوش آمدیم اکا جانا همه کسا خوش آمدیم و بود باشه شیر پلانگو همه دا بوری او میگیم گلا دا او تا کدیم تپون سا کدیم زنده باشه شیر پلانگو همه کسا خوش آمدیم لایک رو زیر کده و میریم دار شهر رقمی 2 زد رقمی 3 همه کسا خوش آمدیم او میگیم اکوی ما 3 4 5 6 7 1 2 7 تا دانش گوره 7 گوره باشه تو دانش میرین دالشی بولشی میش اینو میگیم این دالشی اوخیم پاس نشده خاک شراجون اکای عبدالملک 1500 اکای تایسون 300 اکای سیرو شیرپلان اکای سرور 2900 اکای شرالی 2200 خوری شد چون اکای شرالی گاو نیست رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 خاکی خنک 20 رقمی 1 12 رقمی 2 31 دو اوشا رقمی 3 میریم اوشا اکای انا عبدالمجید جون میرین دالش اکادمی ما گلا دا او تا اکادمی که کپون تا کریم زنده باشین اکادمی ما همه کسا خوش آمدین گل بانم از زمین عجب گلی نوزنین دیت که وزدتو از زمین بود دارم با زمین تمام اکا اکای شرعی تایور شا رقم بکنه اکا اچوی بین اگر نباشد
بریم دارشی بولشی میشه رقمی 2 زد میریم رقمی 3 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 آن اکای شرالی 2100 میمونه اکای سرور 2800 میمونه اکای تایسون شیرپلان 100 میمونه اکای عبدالمالیک 1800 میمونه بریم دارشی 3 12 رقمی 4 31 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 باشه کجا ما 22 رقمی 4 اوشاکایی سرور پس اکا 4 زد میریم رقمی 5 رقمی سرور پس اکا میریم شما آمده کجا ما هم آده بود بوری و هم آده پیشتوی خواهانیم گل از او کار کردن تفون از سر کردیم آبود و سروران باشه شروع هر کی ما رویا آشان رو پس ها اکای سرور آبشی 3400 بود و واسه برد پاتون بکن 2800 کتا زد اکای شرالی 4 میگیری اکای شرالی 4 میگیری اکا با اکای شرالی رقمی 4 میگیری شینا میریم اکای شرالی خوب نیست اکا جون اکای عبدالمالیک 1500 اکای تایسر مینوس 100 اکای سرور 2800 دوی کارتا زد 3400 اکای شرالی 4 میگیری یا نه اکا بنویس اکا جون و اکای شرالی 1900 روبل نمونه اکا گیریتون اکا 1900 نمونه میریم دارشی کاروچی 21 رقم 5 رقم 6 20 رقم 7 10 رقم 1 20 رقم 2 12 رقم 3 22 رقم 4 11 رقم 3 و 4 رقم 4 رفت او میگم کجانه ما انا اکای شرالی میگم اختیار اکای تایسنجو پافتور اکای تایسن رقم 1 7 اکای تایسنجو پافتوری 3 زد میریم رقم 4 شما آدم همه کفا شیطلانگو همه دا بود بوری و همه دا پیشنهای فونی او میگن شیطلانگو گل از زمین برآمد تا توانه دوستا رو گونه کنیم بریم اکاجونوی ما آباد باشیم 4 5 6 7 1 2 3 کو اکا جواب تیا 5 لیچ باشه لیچ میکنیم اکا اکای تایسن پافتور اکا او چایزی بیره او برا اکای سیمل اخشامانی اکای عبدالمالیک 1800 کارتا زد اکای تایسن پافتوری اکای شرالی 1700 1906 4 اختای میریم او اکای سیمل سوزش به اکای سلامتی و سوز تین اکای تایسن پافتور بوده 700 روبل دیگه شما میریم اکای سیمل پارتو رقم خلو میشه تو پارتو رقم رقم خلو میکنیم پارتو اکا سونتا کردن اوز رقم پارتو اکا رقم خلو میکنیم شینا میریم اکای سرور 3400 براف اکا کجا چی تاری شد اکای سرور چند اکای سیرو چانس پا اکای تایسن چانس پاپس اکا 1000 پارتوفتی با 600 دیگه 1600 1300 روبل اونا اکای تایسن 1300 اونا رقمو دا بودی رفتیم رقمی 4 4 11 رقمی 5 20 رقمی 6 6 22 رقمی 7 رقمی 7 اکا جانوی ما 20 رقمی 1 20 رقمی 2 2 11 رقمی 3 3 21 رقمی 6 او شما رقمی 7 میریم همه کسا شما شیطلانگو لایک هم بزنه میریم دارشی اکای سیمل تو پارتو سلام برادر ای اکای دیگه سیلو دار بی اکای تایس خیلی 700 دوری او اکای سیلو جما دو بانومی دو آدم میاد پلوتون اکای تایس خیلی 700 دوری او ما اکای سیلو پلو 600 روبل او رقم خلوش رقم متموز شده 16 میره رقم اکای عبدالمالیک گشت تا 700 رقم خود میره 500 اونا اکای عبدالمالیک رقم در پاس کنه اکای سیلو تو شده میریم اکاجونوی ما همه دا بود بوری 16 رقم یافت میریم 7 1 2 3 4 5 6 7 1 بلک 7 گل بود
بریم رکای شرالی 1500 روبل تو 2100 روبل 1700 کافه زد اکای انا تایس تمام دوفلیش می بخیر فروش 500 روبل گام گاوز تبدون اکای عبدالمالک 1800 داشتی 1500 اکای عبدالمالک عید اف درا پاس کم عید کن رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 10 رقمی 6 12 میرم اکاجونوی ما 20 20 ای پارید بالا 300 روبلی رقم یک میریم اکوی بالا درو مرحمت بالا 300 روبلا ها و کسا شما نشید پرانگو بوریو پیش نمی فهمونیم او میگیم میرم اکاجونو بالا میدونیم 300 روبلی بالا اکای عبدالمالک خاص رقمش بالا میدونه 2 3 5 اکای عبدالمالک میمونه تا 600 روبلی دیگر میریم یک شش یک بالا اکای تایسن 200 روبلی دیگر دونکا میریم دارشی گاب نیست شش اکا میدونه دوارا اکای شرالی 6 تا دوارا میدونه یا نه میریم دارشی اکای شرالی 6 تا نداره اکای محمد میتونیم نویسگه اکای محمد اکا مدام میریم اکای شرالی 6 تا میگیری یا نه اکای شرالی میریم او میگه جواب تا کجا میفیو تا پیش شرالی اکا میادم خارج ده میدونم ها شش سوی بجدر اومد شش اکای شرالی درو اکای شرالی 2100 داشته 1800 اونا بگیش 1800 اگر او شاکه جونی ما همه کسا شما ده شیر پرانگو رفتیم رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای شرالی 1800 روبل بود میرم اکو زلاگیر او شیر پرانگو همه دا برد برید رقمی 1 ده رقمی 2 12 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 10 اکو مرحمت 900 روبلی رقمی 3 و 4 برکات اکادونو برام بدونیم 900 روبلی 3 و 4 برکات میریم کو اکوی ما در 900 روبلی کمه دوره مرحمت آن اکو دموی برین های مایدون ورادرو باشه مرحمت برای 900 روبلا میریم اکاجونو او میگیم میریم اکای تایسون بدون اکای تایسون داوره 900 روبلی اگه کساس اکو بدون ای برین اگه کجا ممکنه بدونه این اکای محمد باشه اکای محمد افکیم داوره میدونه میریم اکای تایسون اکای عبدالمالک خیر رقمش داوره اکای شرالی رقمش داوره اکو جواب تین شیر پرانگو پاس بدگو پاس مثل کارتلا میکشم میرم 7 درومات داوره کیمه دونه که مرحمت رقم 1 2 6 5 دا کیمه دونه شیر پرانگو برای 900 روبلی 1 2 6 5 دا کیمه دونه کجونوی ما میدروم 6 هم درومات اینا اکای شرالی 900 روبل نمونه 6 درومات اکای تایسون 200 دوره 700 رکتا میریم 1 2 5 6 درو واردم ادامه برین های مایدون اکای محمد نمیدونه اکای محمد 1 2 5 1 2 5 داوره 900 روبلا هیچ کنی سان 5 اکای محمد درو واردم اکای محمد 1800 روبل داشتی شیرنا 900 روبل دیگر دونه اکا 900 روبل دیگر میرین دالشی یک درا کی میگیره یک دو اکای تایس راکتا اکای محمد شیرپالان 900 مو اکای شرالی جون اکای شرالی هم اکای شرالی یک اوج گیریتم اکای شرالی یک گیری اکای تیکا رقم درا بتمو دو فولیات ویگیج 5400 میشه اکای شرالی خود او شدی رقم یک اصل اکای تیکاک درا بتمو شیرنا درا بگیری ویگیج 5400 میریم اکو آدمی راکتا میریم
Akay tik tak dira bitumu da tik tak. Akay Şerali oşdin. Verin. Dira kan durvarda 1800 oşdin. Akay Tyson 700 partoya. Akay Muhammed 900 mon. Akay Tyson 1300 rubl memura şernar. Akay tik tak 900 akata akay Muhammed 900 monagay. Az 5400 agar oşava. Ham raqamı purtu. Akay tik takjon 900 ve partoy verin dalışın. Omad akay Tysonjon 1300 dori akajon ma. Vigir 5400 ham purtu. Akoy agonsi brend. Ham raqamı mon purtu agar akajon ma. Ma goftum 1000 ba odamo xushon dromadan megiram. Ana kimerin Akay Şerali şaşı ya kadro vardı 1800 doşi o oş dema kadro kalmış giriti. Akay Tyson rakami 7 kadro vardı 1300 nona kaha. Daha zor pafti. Akay Muhammed 5 kadro vardı 900 mon. Akay TikTok ya kadro vardı raket hamekni. Rakami 7 khati yasumi kime rava şerenar. Akay TikTok nınsay parti. 3 khati kime rava 1000 sumi. 3 khati yasumi kime rava. Rakami 3 khati yasumi şerenar. Marhamat mekenem 3 khati yasumi kime rava. Tuya akay murojon. Vara akajon vara. Akay TikTok raket hamekeni şerenar. Vigrish 5400. Verim. Au. Akay TikTok joshi rakami 2 akay TikTok. 7 okey asmi. Akay TikTok rakami 2 joshi akajoni ma. Pulu domadaka. 7 okey 7 okey şud merim. Rakami 1 khatish kanamerin. Hiç khati ganayla kafonim. Akay TikTok jon omadi shena. Canım giştam ondan dastım alarsa geçe. دو 5000 اوکی دو 5 akay Muhammed دو 5 اوکی akay Muhammed جواب akay کفونه akay Muhammed 7 اوکی شده تمام akay Muhammed دو 5 اوکی کجون akay Muhammed جواب تشینا ویگرش 5400 میریم akay Muhammed جواب تام کفونه akay Muhammed جون خودش التمو جواب تا کجون خطاج دار حساب ویگرش 5400 نه بودای رفتیم نه باشم رقمی 4 21 5 22 6 11 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 22 وارادروها جان 2700 روبل برا برهما در کدونوی ما رقمی 4 رقمی 6 میره برا 2700 روبلی کو اکوی وارادرو کیای 2700 روبلی akay Şerali جواب میتین akay Tyson جواب میشن akay TikTok جواب میتین وارا 2700 روبلی وارا جون شد وارا جون شد رقمی 7 پاس کارت میریم 7 پاس کارت میریم akay Şerali جواب میتین akay مطلب جواب میتین odamı berin hiç kanesa kadar odamı durumu duruyor akay مطلب ha şayxta şeyler akay TikTok رقمی 2 میدروم 6 دا 6 درومات akay 2700 raket mekinim akay Şerali dرومات 2700 raketa merin
рақами 1,2,7,4 ҳеҷ камесай 2700 рублӣ мерем 2700 рублӣ ҳеҷ камесай каҷонои ма акаи шараҷо ракета кара мегӯянд 2700 мерем рақами 4 пап ки мегира қати акаи тик-так акаи тик-так қати 4 пап ки мегира акаи тайсина 4 пап мегири 1350 ғалта мерем 4 қати акаи тик-так ки пап мегира 4 пап дуромад акаи тик-так қати акаи тайсин 4 пап дуромад акаи тик-так 1350 ракета мекунем акаи тайсин хид оғо мешин шернак акаи шералӣ 2700 ракета акаи тик-так 1350 ракета акаҷонои ма 1,2,7 ки мегира варадурои калон ҳеҷ канеста 1,2,7 пули ака бё карта мекашем пули ҳама акаи жадорем 1,2,7 ҳеҷ кана мегира акаҷонои ма акаи тик-так 1350 ракета пули ака бё мекашем варадуро бошад пап ма будурӯх 1,2,7 2700 рубли фолияк ҳами одам агар ки будура шерпаланго ҳеҷ каи дигар ки надуроя вигриш мерем акаҷонои ма 5400 ҷамъи 2700 ҷамъи 9500 рубли дагар шама варада бара ака седа вара акаи абдумаликҷон худуд мерем ако пула мепартоем картара мекафонем акаҷоно пула мекафонем мепартоем вигриш 5400 буд ҷамъи одам 2700 тоқа дуромад ҷамъи пап 9400 мерем 2700 акаи сабр акаи тик-так пули домад рақами 4 поли буд шуд омад 2700 акаи сабр намедурой будурой 10800 вигриш мешавад ака 4300 пафта яка мерем ана 4300 минуси 2700 1600 рубл ака мемона акаи шералӣ 1600 рубл мемона ай рақами 6 карта мекашем парт тамом акаи шералӣ 1600 рубл мемона 7 1 2 холимо 9400 вигзар аги ошава рафтем ау мегем 1 7 2 холимо рақами 4 6 дуромад 9000 зарагира ошава акаҷонои ма ҳама каса хушомадем гила дао то кардем кафон сар кардем обод бошем 7 1 2 холимо мерем акаҷоно зиндаву сарбаланду хонобод бошем бире як осими шерпаланго акаи шералӣ 9000 хати ягон кас я ҳазория 1000 бира офис страховка бира рақами 3 хати 1500 мере ака акаи шералӣ рақами 3 хати 1500 мере акаҷони ма мерем 5 нишон да 6 рафтем 6 3 4 5 6 3 4 5 6 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 набоша гап нест 1 2 3 4 5 6 7 8 9 ако мекафонемуш вигриш ҳеҷ қатишка намерафтай 9400 гила даота кардем кафона сар кардем акаи абдумаликҷон 3 қати 2000 ки мерава мега акаи муҳаммад бира охи шердар а ҳеҷ омадаги акаи муайя 900 мондага бира страховка акаи муҳаммад мера ё не ҷавоба буте мекафонем акаи муҳаммад ҷавоб те мекафонем ака акаи ана аминҷон акаи тик-так ҳами ҷадида ҳеҷ қатишка мерава рафтем 3 و 4 ясуми окей 80 акаи тайсин акаи абдумалик 3 و 4 окей 80 акаи тайсин хо боша мекафонем окей рафтем 9400 ошава рафтем рақами 6 21 рақами 3 10 рақами 4 дастума чо ларзиста уша 21 толкани эта 5 21 рақами 3 пари тамом акаҷонои ма марҳамат карто вигриш 9400 тақсими 3 одам домада тамом 9400 тақсими 3 3100 рубли акаи абдумалик медурой
Akay Abdumalik 3100 ruble dame dure aka. Akay Abdumalik 3100 ruble dame dure aka. یا تو اکه عبدالمالک در مادام تو تمام یگان کس خطیش پا باشه بتونه که بدروه کاته اکه عبدالمالک یگان کس پا در مادام بتونه هو می پارتم اکه عبدالمالک می پارتم شهر میریم اکه عبدالمالک می پارتم میکفونیم 3100 روبل بریم آن اکه کجونه ما اکه عبدالمالک می پارتم با کاترا میکشم زرگیر اوش جون شوا زرگیر اوش جون شوا اکه عبدالمالک جون می پارتم کاترا میکشم 3100 روبل می پارتم با کجونه میکفونه می پارتم با میکفونه شهر اکه عبدالمالک جون می پارتم شهر نه میریم اکه جونو راکتا اکه عبدالمالک 2500 پارت تمام 600 داره اکه جون میریم اکه جونو ما اکه قربان سالی مخدو نخواهم چی اکه عبدالمالک جون راکت همه کنشه نه باشه اکه عبدالمالک هم دبای همین سه اکه میکشون کدامش بزن اوشون شوا اکه عبدالمالک جون راکت همه کنی او اکه قربان تو به مهجگی اما چه اکه جون نه زنگ نه خواره اکه زنگ مالو نه باشه نمیدروی دیگه کانالی مودا میریم اکه عبدالمالک جون راکت همه کنیم اکه عبدالمالک جون میریم دارش بخدا عدیش نگه که دستان لرزه سر اوه میریم ای اکه عبدالمالک 310 رو هفته میریم او زیان تر بسیم که اکه عبدالمالک خطا پارتا گرد واره اکه جونوی ما 3100 وار نو اکه عبدالمالک 310 رو پارتا گرد اکه عبدالمالک 310 رو پارتا گرد اکه جونوی ما نباشه کارتا نمیدونم اکه abi kadar çift kulüp güzel şarkı kurbanı falan. Ya tamam. Nemeşa to kaseme duruyor. To kase. Akay Abdülmalik Can Hamza Akay Abdülmalik. Cevap takadonuma. Ses da rubul pafto takadonuma afıdır. Ha? Varan sabahına konuştum. Söz yağmur. Ne boşama kafanı yakar. Böyle. Akay Abdülmalik ses da rubul roy kaya kadonuma. Akay Abdülmalik ses da rubul roy kaya kadon. Ve iltimos ekliyorsun peş ne baraya bara murdu vajeta. Akay Abdülmalik 310 روبل روی کلاگی 310 نه 310 روبل با یا او دیگه میشه خدشکا بسید نشد نه باشه که مرجان بیا بکشیم برمیش بازی پرسه برای مکدونیما چی گفت مکدونیما میره مکدون جواب بتیم
آخه چیکار اکه عبدالمالی آخه پول نماده اکه جون ما 310 روبل پارتا یک ایفی تا پیش که جون اکه عبدالمالی جون ایفی تا پیش که 310 روبل پارتا یک خد 3100 نه اکه نباشه بین این سه اکه میکشون شروع نه نباشه بین سه اکه میکشون میره درش بازی پراسه دانشیم همه دا بور بوره همون بیگش اکه 9400 بینا شیره بینی اکه عبدالمالی جون شینا بینی اکه جون 310 روبل پارتا یک احتمال اکه ایفی تا پیش نشروع نه اکه عبدالمالی جون بجم اکه جون بجم هم اختاج داده رو اکه جونی ما چای ده سایه عمره بخ تو اکه هم بخی 30 سکوند دیگه جلب میکنم اکه پولش نبه کارتا میکشن یک کس نشید بیو پریپوتال کس 3100 پارتا 310 رو پافته یو همین خی پارتو میریم نیستا اکه عبدالمالی جون نباشه کارتا باین سه اکه میکشن اکه ما زدگیر اوش شوان همون 9400 بود 9400 بینیم یک سوال جدا کردیم هیچ گپ نشه کردیم ما همه کسا شماره شیر پلانگو شاش نشان دو اکه جونوی ما دو در رقم دو خلا سه خلا رقم چهار میریم ویگرش 9400 رو بود میریم اکه جونوی ما رفتیم نیستا اکه 4 5 6 4 5 6 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 9400 اوشا هیچ کاتیش رفتگی نیست میریم درشی رنگی اضافه شد بود رقم 4 سی رقم 5 22 رقم 6 باشه که جانوی ما 6 امپری 22 رقم 4 اوشا اکای انا کیک بود هر کلاچ اکای تیک تاک اکای سایجون اکای تایسن اوشا میریم همه کسا شما بازی پراسوی دوامتن شیر پلانگو همه دا بورد بوری میریم اکاز دا بازی پراسوی خولی شا رقم بازی میکنیم اوشا اکای تایسن 4 زد میریم درش اکای پا همه دا بورد بوری اوشا بعد اکا اوشا میگه او تقسیم شما میکنیم میریم درشی رقم 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 آن اکی رفتم اکا جونوی ما یا تو زنویت میکنیم میریم اکا رقمگیر که اکا رقمگیر اکای عبدو مالک اکای عبدو مالک رقمی اکا رقمگیر باشه در پاس کنیم اکا جون ما اکا فکر که ادامه رقمگیر باشه در بته ما اکای سوژ جان جان تمام اکای عبدو مالک شیر پلان جو 5 سر میتونه اکا جون ما گفتی ادامه شاد در بته کو میمونه تا 600 و 300 700 روبل دیگه دون اکا اکای سیروج رقمی 2 500 روبل دیگه دون اکا میریم اکای تایس رقمی اکا رقمی هاف اکا او بودین اوز یک نوتک ما سوکتو میکنم 9400 تقسیم میکنیم و 2 9400 تقسیم 2 4700 4500 رو بود اکای تایس میمونه انا میریم دالشی اکای شرالی رقمی توره اکای عبدالمالک میریم دالش اکای شرالی انا رقمی 6 رقمی 4 اختای میمونه تا 1400 روبل دیگه میریم دالشی اکای عبدالمالک جون 5 3 اختای هیچ اکا کشیدیم رقمی 400 ندرو وارد اکا اکا عبدالمالک 5 3 اختای کجوری ما در دو دمرا گفتی ادام باشه کو 700 میمونه 300 5 600 دوشی اکای سیروج 500 اکای تایسین 4500 اکای شرالی 1400 اکای تیک تاک 4700 دوری اکا خواهی میرم اکا جون ما افراد پیش میکن شد پلانگو رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4
خاکی کنه رقم 5 او شما رقم 6 رفتیم ما کسا شما 5 کی بود که عبدالمجید او شاکا بله ما کجونه ما زنده و سربلند خانوبا باشین همه برد بوری و همه پیشروی خونیم او بگه اکوی که میگه پولا پارت در واتساپ بنویسین کیه مدنیسه تینکوف کیه که تینکوف نویسه مدن اکا چوکرم تینکوف دوری شینا میرین دارشی او میگه ما کجونه همه کسا شما ده شیطانگو وقتی در واتساپ بنویس و حکای تیک تاک جو میرین رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکی محمد اکی محمد اختی شینا اکی عبدالله شیرپان 500 روبل میمونه ای اکی عبدالمجید تو 1100 روبل میمونه اکی سیرو 400 میمونه اکی تاسین 4300 میمونه اکی شیرزود اکی شیرالی اکی جونی ما میمونه تا 1200 روبل گل رقم 6 4 میرین دارشی رقم 6 11 رقم 7 22 رقم 1 12 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 خاکی کنه رقم 7 او شما رقم 1 رفتیم میره رقم 7 زن میره رقم 1 اکادون ها کساخت کنه میره تمام اکای تایس موز پول پاپشینا زبید رو مالیسان 7 زن میره رقم 1 او شما اکادون رو بگیم ها کساخت شما ده شیر پلنگو گل بالا از زمین عجب گل نوزنی دیش که بعد تو تربت بازم با زمین و با اکای جوابجو علیکت سلام اکای ما شما ده شیر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 من دالشی اکای عبدالمجید شیرپلند 100 روبل اکای سیروش شیرپلند 300 روبل اکای تایسون 1300 1700 روبل 3000 میره اکای شیرالی 1000 او دیگر من بگی اکا پولتا اکای جواهری جون هوزی میسین خوله میشه اکا چون همین تلفن کورکینش همین میکنه بنا میالو دیونا میشه اکای تیک تاک همین گپا بون 288 بار میشه در اکانت صدقه میگم در واتساپ بنویس نمود بالا برو اکا بچه 12 باشو میگم اکا در واتساپ 15 بار من بدی پول من پارتو در واتساپ بنویس که پول ما پارتو کی یا هم نه کجونه ما پول ما اکا پارتو او چتا بگم تو برو تلفنش دکی قطعی تلفن برو واردگی و تو بریم رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 12 رقم 7 22 7 او شما رقم 1 رفتیم همه کسا شما در کجونه ما میرین دالشید اکای جواهر پول دوما در کجونه ما پلی اکشم پارتم یک نوما پول پارتم کی اکای جواهر پول دوما در کجون 4700 اکای تیک تاک براف بیچ اوشی شما رقم 7 بوزد میرم رقم 1 همه کسا شما شیر پلنگو زنده و سربلند خانوبا باشین همه دا برد بوری و همه دا پیشروی خور اکای جواهر خورش هم رابطی خطا اکا در اکا زنید میکنیم موزی خورش ها 700 میرم رقم 1 همه دا برد بوری رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 میریم اکای عبدالمجید جون 700 روبل اکای سیروش شیرپلند 100 روبل اکای تایسون 2100 روبل اکای شیرزو شیرپلند میمونه تا 800 روبل اکای شیرالی تویست رقم 6 4 800 روبل اکا میرین دالشی رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5
20 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 3 اکای عبدالمالی جان او شماکه میمه رقمی 4 اکای جواهیر دیگر 40 داری شینر 3 زد رفتیم رقمی 4 همه دا بور بوری و همه دا پیشنوی خواهونیم زنده و سربلند باشین شیطانگو همه کسا خوش آمدین دل دا او تا کردیم کپون سا کردیم و بود سربلند باشین هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود او میگیم ای نکنون شیطانگو رقمی 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میره اکای عبدالمالی جان 1100 روبل اکای سیرو شیپلان 100 روبل اکای تایسن 1900 روبل اکای شیرزو 600 روبل اکای شرالی تویز رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 پاکی کنگ رقمی 4 اوشا رقمی 3 20 بود رقمی 4 زد رقمی 5 اکای شرالی جان اوشی شاکا بریم دالشی بولشی میشه رقمی 4 میگیم او میگیم اکادونو همه کسا خوش آمدین دل دا او تا کردین کپون سا کردین شیطانگو همه دا بود بوری و همه دا پیشنوی فهمونیم ای نکنون میدون رفتیم 5 6 7 1 2 3 4 5 اکای تایسن پول درم اکای تایسن اکای عبدالمالی کشم عیدم اکادون چی میکنم شینا اکای تایسن اکای عبدالمالی 900 اکای سیرو شیپلان او اکای تایسن 1700 شیرینار اکای شیرزو 1600 کارت در رقم دوازی او شاکا رقم 5 20 رقم 6 10 رقم 7 31 رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 12 اکا برد رقمی 7 او شما رقم 1 میریم همه کسا شما شیطانگو گل دا او تا کردین کپون سا کردین زنده و سربلند بشه کردین همه کسا خوش آمدین پس اکای جواهیر رقمی در میگیری اکای سیروجان خوش آمد کردین ما 1000 عمل شما دی بازی کردین در برمون اکای جواهیر در میگیری کردین ما رفتیم 1 2 3 4 5 6 7 یا تمام اکای جواهیر جان دو اخته شیدا بریم کجونو همه دا برد بوری و پیش روی خونه بریم اکایش انا 6 4 کجون ما 8 اکای شرالی جان اکای تایسن 2100 کجون ما اکای جواهیر رقمی دا کجون 500 روبل گام اکای عبدالمالی جان 700 روبل گام شدا بریم دالش خوش آمده کجون ما رقم 1 30 زنده و اکای شیروجان رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 11 رقم 6 12 رقم 7 همه کسا خوشا کجون ما 20 رقم 1 او شوا رقم درافتی شما دن کجونو همه دا برد بوری و همه دا پیشنهاد فهمونیم او میگن شیطانگو گل برما از زمین عجب گلی نوزنین دید که وزت ها از این بازارما بازارین و بود سربلند باشه شیرین همه دا برد بوری همه دا پیشنهاد فهمونیم گل دا او تا کردن کپون سا کردین ها اکای جواهریدون تو سفر کشیدن 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 و اکاجوج کشیدیم اکای عبدالمجید فکر کانت کپوی داشت ایدو فیزنشی بولش شکین اکای عبدالملیک 500 اکای جواهیر 400 اکای تایسن 500 اکای شیرزو 600 روبل اکای شیرزو تویست 10 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 گوش کجون ما 11 20 کجون ما وارا مدرن شیپالانگو 300 رقمی 4 رفتیم وارا درو مرحمت وارا 300 روبل خوش آمدین دو وارا اکای جواهر جان اون نمونه کا توی 100 روبل بخشش 100 نمونه میریم رقمای اکای تایسن درمدای 5 اکای عبدالملیک 200 اکای تایسن 200 نمونه بریم رقمی 6 یک کی میگیره اکای تایسن یک تنه میگیره اکای تایسن میریم اکای شرالی رقم 1 تا 6 میگیره کجونی ما اکای تایسن یک تنه گیره اکای جواهیر بتون 6 درمد میمونه اکای شرالی 300 روبل دیگهش تایسن یک تنه میگیره اکای رقم ختون بشینه کجونی ما اکای تایسن یک تنه میگیره اون اکا میریم یک اکای جواهیر اخیل کجون 200 میپارتیم اکای جواهیر 200 میپارتیم همه دا برد بوری 1800 اوش اکای شرالی جان رقم 6 درو
300 рубл дигар омад. Зарагира ош шавад ҳаҷони ма 1800 рубл. Ҳамада бургурӣ, ҳамада пешнавӣ хонем. Ау мегем мерем гилада ов тар кардем, кафон сар кардем. Обод бошен шерпалаго. Ҳама каса хуш омадед. Ҳар ки моро ёд кард аз он рӯз барастуда обод 1800 рубл зарагира ош шава рафтем. Рақами 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 мерем далшид. Акай ҷавоҳири мо 1500 акамона 800 рубли дигар шумона. Хай мерем. Зарагира ош шавакаҳо 1800. Акай ҷавоҳири омад, акай ҷавоҳирӣ рафтем. Рақами 4 20. Рақами 5 21. Рақами 6 10. Рақами 7 20. Рақами 1 22. Рақами 2 20. Рақами 3 22. Барадуро 900 рақами 2 мерем. Иу вара медем рақами ҷой ҷанга ҷой нанга ҷой барадурои вара медем 900 рубли акаҷони ма. Мерем. Ҳама каса шумо акои барадуро марҳамат. медуроим. Ду вара дуромад. Ду дуромад. Акай ҷавоҳир 100 ракета мекуна. Мерем. Ку рақами 7 6 5 4 марҳамат. Ака Тайсон 7 дуровар 2200 дошти 1300 рубли дигар дурака. Мере далши 6 5 4. Акай Шерали ягон рақамта намегири ака. Акай Шерали 6 5 4 ягон рақамта намегири ака ҷони ма. Мерем ҷавоб метем ака ҷонои ма. 6 5 4. Ау мегем одамои берун ай майдон ҳеҷ канесай. Акай Шерали занч намедуроя. 3200 ди игриш зади ош шава. Мерем 6 5 4 холия марҳамат. Ака ҷонои ма ҷавоб метем. 5 пас. Тамом акай Абдумаҷон 5 пас карда бара. Мерем 6 5 4 холия. Варада. Тамом габез ака Абдумаҷон. 6 5 4 холия марҳамат ака ҷоно. Дил баромад аз замин. 4 6 медурам. 4 6 дурам аз бигу 3600. Акай Шерали 1500 ракета мекунем 300 дорем. Акай Шерали 1500 ракета мекунем 4 6 дуромад. Мерем ака ҷони ма. Бигу 4500 5 мо холия. 2 3 4 6 7. Ракета мекунем акай Шерали ҷон 1500 ракета мекунем мерем. 1 2 3 ака ҷони ма. Акай партия мерем далши. Ҳала каса хуш омадед. Ау мегем. Эфира пеш мекунем шерпаланго. Акай Шерали ҷон ракета мекунем шернар 1500. Акай ҷавоҳир хай 150. Акай Тайсон 1300. Акай Шерали 1500 ракета мекунем 4 дуромад. Чанд сумӣ буд радной? Чанд сумӣ? Акай Муҳаммадҷон дер кад 900 рубли буд ака. ҳафт қати яксумӣ кияй? Ако 7 қати яксумӣ. Тамоз ҷанг таместен 7 3 окей. 7 3 7 3. 7 3 окей шудай. хуш омадед ака. ҳозир мерсем ку чӣ гап мешава як мутак. Умид Исмоилов хуш омад қасмат кардем. Тамом гап нест. Ака умид ҳозир мешава шенар. Тамом акай Шараҷон 18 дорам пулат биёй ака ҷони ман. Кубам пулат биёй ака ҷон.
Ako ya tam mesela kardeşim ben size para kupuluş bu ya. O kadar kayıt tarihsi. Ya kafamı fark kafam pul ne sok pul yak dikar takacağım ama. Aka mı ya parti puluş mu da gene say. Aka şerali pul ne var? Aka şerali jon. Aka şerali jon pul ne var? Aka şerali pul ne tu? Aka şerali pul ne var? Nasıl tabii pasman. Kamles. Hay ne var o aka şerali bu bir o aka canım ha? Hami kavak şaka olmaz guftum olmadı o aka. 4000 pafti olmadı. 2,5 pafti olmadı. Ya kim azor demez aka şerali. Bu duraka şerali bu durivay da hesap bu duraka. Ana aka şerali. Pul yok benim diye kas pul pafti değil. Aka şerali bana bir ki aka ümit pul pafti ya khir nesi. Aka ümit pul pafti. Aka şerali nabاشه کارتورا تومت مکا حساب شروع ویگ 3200 مون. بریم. این میشه پیسی پای بخوام نیست خیلی نیست. اومدم aka. قبل aka ümit قبل. Aka ilham pul درا خامنه سو aka جون. Neyse kartlar حساب شروع aka. بریم. رقم 64 دارم بکشم بین ما اکو تو بکشم تموم. ویگ 3200 akay ای تایسون پولو نیست شکم کفون درا خام پولش نیست aka جون ما. پولو aka نیست بریم. Akay şeralica umuma toy vaxtamıyor aka ma. Akay ilham varan 900 metre oyna şaş pan çor xoliar. Davara 900 kilometre çiga penca. Bese pli akamadı la. Bu asa. Panca kime ge davara akay ilham panca bitimuz. Panca ho bugün me kafamı digil 5000 çorsa pli aka derim ama karta küçüdüm billah. Verin. Şiren Ahmet akay cavohi. Ben soruyorum akay ilham kubesi çime gel. Akay cavohi şiren Ahmet akay. چور کازا است که چور کازا نه شش کازا میتونیم چور کازا کنیم پول اکام ما دیگه اکا دام رقم 5 نمیکشیم تمام ویگل 3600 من در شهر آدمای درآمدگی دارم بریم 2 3 4 بریم نمیخید توگرا یک دو ساکل هجوم بیو کیوز بگم میشه که ایدو خوریش هم میتونم تا یعنی اکا 1000 روبل بمون اکا شرالی آخی پولش نمیاد کی پولش اومد بریم 1000 نمونه اکایش همه آدمای دروارگ میگم آدم بگونه دروارگ اکایش جواهی کدام آدمی بود همه آدمای اکا 7 3 اوکی 5 خوری بود 5 خوری موندگی اکایش 6 4 درواردی 1000 آد نمونه اکا اکای جواهی مینوس ساده اکای تایس 1300 تمام همه آدمای تو خط آخه اکایش یک سال انداخت می دالشی ویگل شل پالانگو چورین 1000 رفت رقمی 2 افیلا پیش که اکایش جون 22 رقمی 3 20 رقمی 4 31 رقمی 5 6 تویست ترینکا رقمی 7 21 رقمی 1 boşa koyma 21 از تالی کارتون بریم شش او شواکه محمد علی اکای شرالی بگیم دانشی آن اکا بوده دامو بسید اکای عبدالمالک 200 دوری اکای انا جواهری رقمی 2 پاسه پافتور کا میری اکای جواهری 2 پاسه پافتور میری دانش اکای شرالی او شواکه 5000 4500 میری اکای جواهری هیچ گامش نکرد رقم کیما دو با رقم میزد دکتر هیچ گامش نکرد میری دانش 22 خدمت اکای 22 شد میری دانشی آن اکیمه مکالمه اکای عبدالله شیرپالان اکای عبدالمالک او میشیم اکای جواجو پافتر کجا منوتی 100 200 پارتا کجا نیمه 200 میشه اکای تایسن 1100 میشه اکای شرالی
5400 5500 5300 روبل دیگر اونکا بریم. آخه اکیل اونجا یک بول کارترا کشیدگی بودم اکیل اونجا برای امی روز بعد یک خدمتی بعد آدم درون هست گپ کلیس اکیل اونجا تو مز اگه یک سلوچان اخیر مز اکیل اون اکو بودم که چی کمیش در کنسرت ها ما کارترا با کشیده بودم خاک جونی ما اول اکیل اونجا خوش بده اکیل جواهر جو اکیل تمام کشیده خوشحالی اکیل عبدالمالک او اکیل جواهر 800 روبل مملکت جونی ما اکیل تایسن 1000 سال اکیل شرالی 5300 گام استقرار گام اکیل اونجا خودش رقم فکر ما رقمی 7 20 رقمی 1 21 رقمی 10 اکیل جواهر 20 رقمی 2 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 6 او شما رقمی 7 رقمی او میگن شاید پلنگو همه کسا شان شیرنا زنده و سربلند و خنابه و شیر همه دا برد باری و همه کشوی اکیل جواهر یک خواهی که شما همه دارچی میریم همه دا برد باری و همه دا پیشتری فهونه گله دا آفا کرده کفا اکیل جواهر جو تو میتونید اونجا که ما پاس میکنم رقم کنم همه دور مکن جونی ما داگون پرابلم نمیشه که ما پاس میکنم رقم همه کشیم رقم همه اکیل عبدالمالک راکت شینا میریم اکیل عبدالمالک راکت اکیل جواهر جون 700 روبل میمونه اکیل تایسن 100 روبل میمونه که اکیل شرالی 5700 روبل میمونه اکیل عبدالمالک جون مینوس 200 راکت کدام میگه شینا اکیل رقمی 7 دا شوخ اکیل بینه جواهر جون رقم 1 30 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 آدمی بیرون از رکی بگه بیدن 31 رقمی 5 آدمی درون زره گرکن 12 رقمی 6 خاکی خنک رقمی 4 آشا رقمی 5 میریم دالش اکیل عبدالمالک جون راکت همه کنشه نه که جوش یک کجوری ما رفتیم 3000 رقمی 4000 رقمی 5 رفتیم 7 لیتر وایم دو کارتا گیرتا بود اکیل جواهر جون کشه نه همون اکیل دو کارتا گیرتا بود اکیل دواره 900 روبل دارم همون اکیل دواره 900 روبل داره خندی وقت جونی ما یکم میگه که آدم بیرون نزده کی تو بگی که بینای آدمایی که دواره بودن خوشا میزنن ای بله 7 گل بوده دو یک گل شده کنیم میریم اکیل عبدالمالک جون که جوش یک جونی ما میریم دالشی اکیل عبدالمالک 200 پافت اوش نمو جونی ما اکیل عبدالمالک با پافت اوش خود رفت اکیل جواهر شیپالنجون 600 اکیل تایسن 700 اکیل شیرزود شیرالی 6100 میریم دالشی رقمی 5 31 رقمی 6 10 رقمی 7 7 20 دوی خوله اختار که رقمی 1 باید دواره اختار 20 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 باشه کوی ما 22 رقمی 5 اکیل جواهر جو باید دو دبوزی پراسو اختار یک دواره اختار بشه نکو میره دالشی دبوزی پراسو اکیل بوزی که ایسا که جونیم 5000 میریم رقمی 6 آش شما اکیل عبدالمالک هم بگیم میریم اکو همه کساش شما دیم لحظه یا گانشی شیکامی هست تا پیش سولی نماست تا دهنی و تب بگم خطی سولی شدگی میریم 5000 رقمی 6 رفت مکنم 7 تا زن گل چیکار بسازیم کنیم یکم و ایواره 100 نیوز بده خاک جواهر جو برای همه خاطر ما دوباره 900 روبل بریم دالشی همه دا برد بوری 800 و شکر خاطر ما رفتیم همه کسا خوش آمده خاطر ما همه کسا خوش آمده یا بول مقطع 200 نیوز کردم اما اولی که 1000 طرف خاک جواهر جو تمام خاطر ما اکیل عبدالمالک شیپالان 200 نیوز بدی اکیل جواهر شیپالان 500 روبل میمونه اکیل تایسن 500 روبل میمونه اکیل انا شرالی 5900 روبل میمونه 6100 شکر میره دالشی رقمی 6 23 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5
خاکی کنید رقم 6 اکاجانو آش جان شوا او میگم اکاجانو همه دا برد بوری و همه دا پیشروی خواهونه گلا دا او تا کردیم کفون تا کردیم زنده باشین 800 مینوس 1700 800 مینوس 800 مینوس 100 700 میمونه 600 اکا جواهر جان 1000 پارت افت اکاجانی من 200 مینوس کردم 800 مون правильно بعد 800 700 600 500 اکا 100% اکا توغرا در اکا اکا افیت خطا کنم اگر من خطا کرده باشم اکا 2000 رو بشه در موبایل مردم پدرکن اکاجانی من نادودگی زنا عایشاتی خدمت اکاجانی من با یکم اخیر 2200 مینوس کردم اکاجانی من و 700 600 دوز 500 اکاجانی من میریم دالشی چند خود و بخاطر جواهر جان شینا 600 رفتم رقم یا اکاجانی من التماس اکاجانی سوکن شی پلنگو همین روز باز دو اکاجانی نگیرن که پیش خود حالت شوخی بره افراد رو خطا کنیم ببینیم من خطا کرده باشم ما بگیم اکای عبدالله او میشه اکای عبدالملک اکای جواهر 400 نمره اکای تایسون 300 نمره اکای شیرالی 5700 6300 رو کارت زد برین دارش اکاجانی من اگه خطا کنم که اکای جواب میگیره رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 12 رقمی 6 خاکی کنه رقمی 2 19 رقمی دارش رقمی 3 همه کسا شاکه عبدالملک رقمی 3 و 5 پافتورا اکای عبدالملک رقمی 3 و 5 پافتور می اکاجانی من برین دالشی 2000 رقمی 3 همه کسا شان شی پلنگو گلا دا او تا کده کفون سر کده زنده باشین شی پلنگو پافتور همه اکای عبدالملک پافتور باشید 200 رقم پرکین همه کسا شان اکاجانی من کافه خلود برات اکا علیشد نولک رقمی خلوص نیست شیرنا صبر میکنه میشه اکاجون اول صبر میکنه اکاجون من میشه بوده میکنه شیر پلنگو میشه اکای شیرالی 664 اکاجون 6100 روبل میمونه اکای تایسن شیر پلنجون 100 روبل میمونه اکای جواهر شیر پلن 400 کارت زد اکای ما اکای عبدالملک 200 رقم میکنه میره دالشی رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 31 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 5 رقمی 6 بریم او شما اکای عبدالملک میگیم او میگیم اکاجونو اکا تایسین هر رقمات پافتور بودن میگیم شینا زنده باشه اکاجونو ما همه کسا شما دیم گولا دا او کار کردیم کفون سر کردیم 5 میریم اکا رقمی 6 او تا اکاجون میریم همه دا بود بوری و همه دا پیشتری خونیم زنده باشه اکاجونو همه کسا شما دارم 5 رفت رقمی 6 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 میره دالشی اکای عبدالملک 200 روبل میمونه اکای جواهر 800 روبل میمونه اکای تایس مینوس 100 میشه اکاجونی ما اکای شیرالی 5900 روبل دیگر اون اکا میره دالشی رقمی 6 5900 چه 6500 رقمی 6 10 رقمی ها پاس میکنی اکا 11 رقمی 1 12 رقمی 2 ترینکا رقمی 3 21 رقمی 4 پاس اکای ما 11 رقمی 5 20 اکا بو رقمی 2 او شاکا اکای شیرالی 5900 او داری اکای شیرالی جون پاس اکاجونی ما بریم 200 رفتیم رقمی 3 همه دا برد بوری و همه دا پیشتری شیرالی دا جبو اکا رقمات پاس اکا 200 رفتیم رقمی 3 شاد اکاجونی ما اکای جواهر او شاد اکا تایسون جو اکا تمکنه میرسدی بس سیر کردیم اوخی تا اکا سیر کردی پاس بگو او تمام اکا شاد اکاجونی ما دا واتساپ بونه است اکاجونی ما خوزی رکت میکنه شیرم پرابلم نیست ازورا اکای امید همیجای اکای جواهر یا رقم میتونم اکای امید همیجای اکای جواهر عشاش شورا رقمش بگی رحمت تمام گفته است اکای جواهر عشاش شورا رقمش بگی برین دالشی اکای امید همیجای اکای امید 4 اکای عبدالملک او میشیم اکای جواهر 2 4 800 1200 نمره کارت زد اکای تایسون 1000 پارت 700 روبل دیگر نمره اکای شیرالی جان 5900 روبل نرسید پارتونتا اکای امید همیجای اکای امید همیجای اکای امید اومد اکای علیشیر 1000 دو مگه شینا این روز اکای امید نموشه داخل رقمتون
Акай Умид ҳамиҷа якаҷон. Нестай. Акай Алишер рақами мавҷудат. Рақами 6 битум та Акай Алишер. Акай Алишер рақами 6 битум боз мекина ака. Гизаш Акай Таисиҷо 700 роз карта да боз мерава ака. Акай Алишер 6 битум ҳо. Акаҷон 100 рубли дига дона 1000 партофти. Мерим. Акаҷон да WhatsApp ту менеса пул ихтами партону мега качбис Шерали Раҷабов. Шерали Раҷабов 5100 мерем далиш. Ҳай ҳама каса хушоли шепаланго рафтим. Рақами 2 11 рақами 3 рақами 3 11 рақами 4 20 рақами 5 20 рақами 6 22 рақами 7 22 рақами 1 10 рақами 2 мерем далиши 20 акой ма вара медони 300 рубли 6-7 варака акой ва адру марҳамат вара вара 300 рубла 6-7 варака рақами 7 мерем ку акаҷоно давара 300 рубла кито легенда кито гангстер медорем акай Алишер Абдумалиҷон пас кадай полни мерем акай умед бе рақаму битмохи 2-4 дурмад акай умед 3-5 давара мегирӣ акай ҷавоҳир 2-4 дурмад давара акай ҷавоҳирҷон 600 рубл мемонад мерем 3-5 холӣ шуд як акай Тайсон як кадрова акай умед 5-3 дурва акай умед давара 12% ахид акай Тайсон 400 рубл мемонад акай Абдумалиҷон хушод акаҷони ма акай умед гирифташ акай умед рақами 5 рақами 3 100 рубли дига донака мерем ҳамада бур бори хушод шерпаланго акай правсави соз акаҷон я рақам холиш ҳам метон ташена як мунтақ оз я рақам метон кучига мешавад ау мегем акаҷоно хушод шерпаланго 1800 рубл ош акай ҷавоҳирҷон 600 акай Тайсонҷон 400 гон шерпаланҷон ба фикри мухтаво ҳо акай умед рақами 5 3 ахир акаҷони ма 1500 павсабин 100 рубл дига мемонад 1800 задагир ошова чота охир шад кушод чора чота охирон шад кушод чора чи чота охирон шад кушод чора акай охирон шад кушод чора нафҳам акаҷоҷон давара кушода намеша акаҷоҷон мерем давара намеша ку акаҷони ма мерем 7-1-2 давара кушода вообще намеша акаҷони ма мумкин нест акаҷонои ма мерем ҳай акаҷонои ма задагиам ош шава 1800 рафтем рақами 7 20 рақами 1 22 рақами 2 20 рақами 3 20 рақами 4 21 рақами 6 20 як туз ду туз варадуро марҳамат вара 900 рубли 22 ау мегем вара вара 900 рубла ҷои ҷанг ҷои нанг ҷои вара вара мерем далиш акаҷони ма ау вара 900 рубли мерем 4-2 вара дуромад партатун картам тамом акай Шерали оз пул мерава акай Шерали оз ман ба Сбербанк попробовать мекунам нашава ман занг мезанам ай душанбесити пул мепартояд шенар ба курс юристи 5900 рубл мепартояд оз ман я бо попробовать мекунам ака лимитумо пулш ага ба фикрам набошам да ако 75 ки мегирам акай умед омешен ако 75 давай 900 рубла ай душанбе мезанам ай Тоҷикистон партояд ё ай душанбести бо агози Сбербанк дихай соз пул тайпар намин саб кака душанбести тян картад ҳафт пас мерем акай Илҳонҷон 75 холия кадомша мегирӣ акай Илҳонҷон 75 холия кадомша мегирӣ шена 75 холияй лимитум буд шуга 900 рубли акай ҷавоҳир
انا 600 روبل میمونه خریده جاکا 1870 5 درم انا که میریم اکای اب جواهی جان 600 اونا 2-4 درم اکای امید 3 درم او رقم 5 اکجا میپرتم 6 نشون داد رقم 7 میریم برد بوری و پیش روی خونیم یه ذره که باید بخجون خطو خالیش میباری پرده من بگیره آخی خالیش چیمش کو ایست چیمی ایکس یا های اوخی در این نمیگیره اینی میتا من نموندم اوخی ها چه نموندمش میگم تا اکا یم نو به اکا شراجم هاز میپارتم دو خواه کامون میگم لیمیتی خدم بود شگ اکا اکای الهام پارتا یک نشون داد میریم او یک نشون داد رقم دمه اوخی دوما 6 نشون داد اکا 7 ماه خوله من میدرم اکای شرالی 7 همه دروری اومد اکای شرالی 7 همه دور در 900 روبلا اکای شرالی 7 همه دور در 900 روبلا اومد اکای الهام جون من میدرم اوخی اکای شرالی میگم 7 همه دور چند کلمه میدرم تمام اکای شرالی جون 7 همه دوری 7 آن اکا کجونه ما که باشه رفتیم شرینا رقم یک نشون داد رقم 2 میریم میکفونیم 2 3 4 5 6 اکای شرالی بیگل 4500 بود میریم دالشی نه سکا 1 2 3 بخدو افلوزو قوا گرم میگی یاسومی کی میره واسه و یک اوکی من میدونم اکای شرالی افیل تا پیش که کجونی ما میوخی تو دمک پارتماش نیست تو شاپ خونه خب یک فقط باسات تو بوزدم چی میگه فقط باسات تو بوزدم چیکار میشه نه دروغش کنش بله بریم بریم کجونی ما سه و یک اوکیش لگن سه و یک اوکیش لگن میریم رقمی 2 11 اکای شرالی کش افیل تا پیش که کجونی ما رقمی 3 20 رقمی 4 11 رقم 5 اکای الهام 20 رقمی 6 22 اوش چواکه رقمی 7 یک کویاک شم رویا 20 رقمی 6 اوش آسانی که اکا رقمی 7 میریم اون میگیم اکای جواجان 2 4 پاترا اکای اومیجان رقم پاترا 35 اکای اومیجان اکای جواهی جواب میتیم اکای جواهی 600 دوی که ما میریم رقمی 6 رقمی 7 میریم اکای علیشه اوش چواکه میریم دلچی همه برد بوری اکا افیرا پیش میکنیم افیرا پیش میکنیم کارت کلاس رقمی خلو هاز میشه یک میتر سر کنم کارت کشو چیگه میشه که برین دالشی بولش میشه 35 پاس اکای کارت کلاس نه 35 پاس خلو کدومش میگیری اکای هونجا رقم 5 میگی در بازی پراستوی برین دالشی بولش میشه اما اکای اومجون کشون اکای جواهی 400 روبل نمونه اکای تایسن 200 روبل نمونه اکایش انا علیشه 900 45 5400 5300 نمونه میریم اکای کلاس 5 اخیر دکت میکنیم اکای کلاس اتو 3 اخیر دکت میکنیم اکای الهام 5 اخیر دکت میکنیم میریم دالشی اکای الهام رقم 5 اکای اومجون خوشا در کجون ما اکای شرالی جان من از بری خودم پارتا میگم نتونستم تا کجون حوز یم تا به ما میگم از شنبه 3 پارتا تا پلتا
بریم کارت کلاس اکر حرکت میکنیم همه برد بوری اکای جواهی 400 مون اکای تایسن 200 مون اکای شرعنا 5900 رقم پارتون تاکا رقمی داکا بریم اکاجونو ما یک تو میگم همین رقم که بعد کافونا خطاش داشته باشه که شما کافون گفتید خطا میشه باشه من او عیسرم نمیکشم تو اکاجونو ما شما خطا ما گفته که کافون من اجداد کردم ای سوقتوتونا ای خینه ساکا بعد کارتوتو نظر با بنویسین که اکای خیش که من میکنم ای اکای شریمت در رقم دیگه نیست اکاجونو ما تا توراکا اکای الهونجا 500 پاوی 400 میمونه کلاس اکای تا میکنیم دو اکای اوز اکای فی بولو میکنیم میبینیم اکاجونو ما اکای جاوال جون اکای جاوال جون توی خیلی بوزینگا نمیدید اکای ما خطا کاش من پرسیدم من خطا کاشتگی نیست اکای جاوال جون 100% در کارت کاشتگی یک نشون دادگی در رقم دو کارت را کاشتم اکای جاوال توغری کاشتگی ما که 100% اگه خطاگیش داشته ما با افراد خواهم دیدم اکای کلاس رقم 3 رکت هم میکنه شینا اکای کلاس رقم 3 بریم رقمی 7 23 رقمی 1 یا 20 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 اکای کلاس کجاش اکا 20 رقمی 6 21 رقمی 7 دم داشت اکا این شیرانی چند شناخت کسا چون باخدو گران انگم که اون یوزا بریم 17 رقمی ایفیل خفه واره کلوندا واره دمی درم واره کلوندا ایفیل داونو بوچاگه ای بودی بریم رقمی 7 دم داشتی اوخی اکای جواهی رقم یک نشون داد با رقم دو میکشه اکای جواهی دو نمیشه که رقم 6 میکشونش رقم یک برای اکای جواهی نشون داد پراوینا اوخی دوما 6 نشون داد پراوینا یک نشون داد رقم دو میره اکای کارت کلاس یا خود را اکاجونی ما بریم 17 رقم یک میریم خطاگیش دیگه نیست که 6 نشون داد یک نشون اکای جواهی رفیت خطا که ببین این اکای جواهی جو ما هم برای گپ تو مارس که دومدم افرا خفا کردم این اکا یکم نشون اگر 1 22 نه اکای جواهی جو هیچ گام نه تو خود دروغ نگو در اکانت اکا این 5 برومد 20 برومد اگر اکاجونی ما اوخی دا 6 که شدیم نه 6 برومد 22 یگو خدایش نیست بین دی اکای جواهی جو می درسی اکای کارت کلاس 100 روبل میمونه اکای جواهی جو 200 روبل میمونه اکای تایسن انا 600 روبل میمونه اکای علیشه شیپالان 5200 میمونه اکای الهونجون 300 روبل میمونه خطاش دیگه نیست که ما توگرا رقم 1 10 رقم 2 11 رقم 3 33 رقم 4 10 رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 3 رقم 4 میگیم همه کسا شما او شما رقم 3 میگیم همه دا برد بوریم و همه دا پیشتری سخونیم گلا دا او تا کدین کفون سا کدین همه کسا شما دین این نه کنید شیرین هر کی مورو یا تا از اونش برخدار بود هفت لیش همه کدین 3 او شما رقم 4 میگیم هفت لیش میکنید او بود بوشه رقم ما همه کسا شما رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 برای درس اکای کلاس 600 روبل میمونه اکای جواهی جون آد میمونه اکای تایسن 400 میمونه اکای علیشه 5100 میمونه اکای الهام جون 200 روبل میمونه برای درسی رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 دا اکا رقمی 7 دو برای کار مرحمت برای درو 300 روبل 7 نشون رقم یک میره برای 300 مرحمت اکاجونو ما زنده باشه مرحمت بدریم 300 روبلی کو اکای برای درو کیا شیر پلنگو میریم اکای برای درو کیا برای درو
5 6 Aka Ilhonjon 100 mepartoy Aka Alisher 4800 rubl nemuna merim 4 idoflich Oli vara akajon ma vara Aka Javohi davara medru aka merim 1 3 4 Kelas 300 rubl nemuna 600 doshti 1 4 3 1 4 1 4 Aka Javohi efira peshka akama davara ya akajon ma Aka Javohijon efira pesh mekine Akay Tyson yak tanama gidi Akay Tyson yak soy bujro var 100 rubl memuna adinoch ki vol khsho yak soy bujro var Akay Javohi 4 tanama do na do yakim kadam minasa Akay Alisher metin merin yak dro var 100 rubl memuna haf nishon yakam yak adinoch ki vol akajon ma cheli sheda sozi khubi Akay salamati o sosti Akay Javohi efira pesh kraka tamam Tamam alosh merin gidin Akay Tyson aka Akay Javohi 4 tanama gidi Akay Javohi merin hamada burd bori va hamada peshravi qone hamada burd bori 4 naisaga uja giritaga Akay Javohi 4 girita Akay Javohi efira pesh girita soybush 300 partim Akay Javohi 300 partim merin dalashi e 4 ay soybush akajon ma 4 soybush girişe falago merin Akay Javohi 300 partim merin Akay Javohi 300 partim Akay Javohi efira peşkan Aka Akay Javohi raket hamekine me kafanım 1800 ham akasak şomadi To'g'ri Akay Ilhonjon to'g'ri sheda merim Akay Javohi hamija akajon javob ta akajon barcha chuvoy khalishidi aka khiridaki raqami 1 20 Akay Javohi 600 parti 300 donaka yani chuvoy kuri mekanat جانگی Akay شاید به عقل چیه که باید گازانی دل بایو بی چی سویبو رقمو گرفتم نگیرن یکم خورد بکنم با سویبو رقم باید گفتگی دل بایو رقمی دو دا کورا تا چاش دوره کورا میبینیشم رقمی 3 میمیره بچه افیتا پیش که اوخی رقمی 3 11 رقمی 4 Akay Javohi رقمی 4 دا رقمی 5 11 رقمی 6 Akay Javohi efira peş kırın 6 21 رقمی 7 دا Akoy ma bobo 6 zalish o shaba 21 mene dalsh رقمی 7 hamada burd Akay Javohi efira peş kan kajoni ma Akay umejo alek salamat mene dalsh hama kasak shoni to çorba sistemi sola me gömüm kestimiri gaydimo hala baro kayışı Veri Akay Ilhonjon 5 pas Akay 5 nabuzi plasoy kime gira Akay Ilhonjon shoma dar kajon ma 1000 ama omade bozi kadi da bar mo shedan Akay Javohi efita pesh kaka Akay umejon Akay 5 khola megiri da bozi plasoy 5 akhir draften dalshi Akay umejon 5 akhir be hafta soz da turan soz da Akay shelar yagon kasayta qardo sakifali gazaka kurichita ama aval efita soz kıba gazo kabacha چی درو ما دو بار بازی که خودم گاری و یه خمول تو تامین مخاکا چیکار شد Akay Javohi efita peş kara kamin 6 var azad Akay Kelas 100 rubl memuna Akay Javohijon 100 rubl memuna Akay Tysonjon minusi 100 meşin Akay Alisher Sherpalan 4800 doshti jami 1800 me shavakajon 5600 5500 rubl memuna beren dalshi Akay Ilhonjon khshon akajon ma Akay Umid bu çavali Akay Umid raqam 5
اکای اومد رقم 5 رکت هم میکنه اکا عوض میفرم گاب نیست قرضوری یا چی قرض رو دو اکا ما تو اکای شهر ما تو چی قرض رو مخ اکا گیری تنکه جواجو افی سون خیلی کم خرزونه بوده ماخی اگر چیکار میکنیم اکا اکا اومد 400 رو گمان ایتنا پول خرزون ایچ ما زنسن برای کوریتی هم میکنه اکا bizi berban do shoji be joja pul da part maka Aynı هم مشتری بازاری kelim dar کنیم مشتری بریم ها بچه‌ها برای تو خیلی توجیکسون زنسن که پول پارت تا واتساپ ببین من گفته سانکو زمان پول میره اکا جونی ما یک منو صبر کا در اکا خیلی کجا صبر کنی اکا شرای 5900 درهم زیبری من لیمیتش برای دوشنبه سیتی برای توجیکسون بوچ دگه اکا ما زن بزن حوز ای دیگه زیبری بنگ و ادری دوشنبه سیتی اختام پارتان تا اکا شد یعنی منو صبر کا جون بریم اکا جونی ما دا رفتیم رقم 1 11 رقم 2 اکا جوهی ترینکا رقم 3 21 رقم 4 22 رقم 5 10 رقم 6 22 رقم 2 آشا رقم 3 رقم جوهی صبر میکنه که پلوت نامه پارتا باشه آدمو میلیون دیگه می پارت میکنه برای 5 اورو نستا ما طرف فری میکنه که همون پدام علت وایم کلا هست چطور مایک شما رو که بخوام بدونم بریم دایفی 6 تا دیزاین دیگه تو خود در رقم 3 رفتیم همه دا بوری و همه دا پشتای خونه رفتیم 3 4 5 اکای جواهیجو او شواکا میریم همه کسا شما دین میریم دالشی اکادون ما اکای تایسونجو پافتوری شیدان خولینز اکای ادیناش که مال حوزی خولیمش اکادون ما نمودم دا افیش شب دیکورات میریم اکای کارت کلاس 100 روبل اکای جواهیجو 500 روبل شیدان اکای تایسونجو راکت هم که اکادون ما اینا اکا 1000 پافته 700 روبل دیگه شونا اکا علیشه 5 انا 6500 6400 روبل دیگه ماشینا میریم اکا اومجون 300 روبل دیگه دون اکا جخ علیک سلام خوشم اکا ادیناش کولز خولیش رقم تو شینا چخه باخو باش رقم 3 21 رقم 4 اکا جون ما 20 رقم 5 11 رقم 6 22 رقم 7 اکا جون ما 10 رقم 1 اکا جون ما 10 رقم 2 شما اکا جخا 12 او میگم اکا جون ما بور رقم کشید بور رقم 6 او شاکا جخا جو از میسه رقم خول میشه جو بور میشه الحمدلله الکس اکا ادناش کول هوز میسه رقم خول میشه بازی میکنه ها زاد رفتم رقم 6 هم کسا شما اکا جون ما گلا دا او تا کردن کسون کفون سا کرد جاب میز اکا رقم 7 لیش میکنه شروع میره دالش هم دا بوری و هم دا پشتاوی خونه زنده و سربلند باشه شیطانگو او میگیم گلا داو کار کردیم کفون از کار کردیم دو چولیست ها که جواهی جان تو سخن کرد جون ما 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 اینا که جون اکا اومد 100 روبل میمونه اکا علیشه 6900 روبل میمونه اکا شیرانه تایسون اکا جون ما 500 روبل میمونه اکا جواهی جان 300 روبل میمونه اکا کلاس آد میمونه 21 رقمی ها رقم 1 20 گابز رقم 2 20 رقم 3 23 رقم 4 11 رقم 5 21 رقم 6 اکا جون ما خوکی خنود رقم 3 اوشا رقم 4 رفت شما در اکا جونو همه کسا شما در عبود و سربلند باشه شوینا همه در بوری و همه در پشتوی خواهونه لایک رو زیر کدم و میریم دلش اکا جون ما نه خونی شیرپلنگو عبود و سربلند باشه اکا جونو لیچ گاب مثل کجوری من لیچ میکنی شد نه 7 تا لیچ میکنی 3 زد رفتم رقم 4 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم اکای اومجون شیرپلان 100 روبل اکای علیشه 6800 روبل اکای تایسون شیرپلان 300 روبل
акай ҷавоҳир 100 рубл, акай келас 500 рубл. Мерем акаҷонои ман. Рақами 4 21, рақами 5 10, рақами 6 10, рақами 7 20, рақами 1 акаи мо 12, рақами 2 акаи ҷавоҳири мо 11, рақами 3 карта келас бой. Биги дега келас. Келас 11. 4 ба 21 гирифтиш оша акаи ҷавоҳир мерем далиши. Хуш омаден акаҷоно. Ҳама каса хуш омаден. Мерем далиши болиши менши. Обод бошен акаҷонои ман. 4 зам мерем акова рақами 5 гил адао сар кардем кафона сар кардем. Гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо варвин боз баромад аз замин. Обод бошен акаҷоно рафтем. Рақами 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4. Ана ки мерем далиш акаи илмеҷон оғо мешем. Акаи Алишер 6700 мемона. Акаи Тайсон Шерпалан 100 мемона. Акаи ҷавоҳир 500 рубл мемона. Акаи келас 400 рубл мемона. Мерем далиши болиши менши. Рақами 5 20, рақами 6 11, рақами 7 10, рақами 1 11, рақами 2 21, рақами 3 11, рақами 4 хоки хунук марҳамат ако 21 пари рақами 2 ака ҷавоҳирҷон оша рақами 3 рафтем. хуш омаден акаҷонои ман. ҳамада бур борӣ ва ҳамада пештравӣ хоҳонем. ау мегем акаҷоно. ҳама каса хуш омад акаҷонои ман. гила дао сар кардем кафона сар кардем. зиндаву сарбаланду хонобод бошем шерпаланго. ҳамада бур борӣ. ау мегем акаҷоно. ҳама каса хуш омад. оша акаи Тайсонҷон акад рақамо пафтра акаи ҷавоҳирҷон оша чака. ебарда бузарам дига ҷуда бозӣ кунам. бозӣ кардан дига охир акалоз мепардозам кардан мин ака бе кунам. карта ёфти. акаи келас Шерпалан 300 рубл мемона. акаи ҷавоҳир 500 рубл мемона. акаи Тайсон Шерпаланҷон минуси 100 мешавад акаҷони ман. акаи Алишер Шерпалан 6000. акаи азиз ҳамин Сбербанк айку акаи Умед Шерпалан пафтори 5900 рубл бигид аз Сбербанк хел парту акаҷон дар WhatsApp бидро як одам ба номи бинавис акаи дар WhatsApp дар душанбести 5900 пафтан накунад карочи лимити хумон бушага матунста пафтша бигид дар ака парту. Tamam. Акаи Шералиҷон бача ту бахудо бачам ҳамин мегум лимитум буд шуда акату зибер доша бошам пули та секунд ба секунд будам дар WhatsApp бинез пули тоз мепартонам бача бахудо ахма ҳариф мон кади ака бори пули мегим пули тура мегдизда бошам ака бемай пули имтура партонам бача ту бахудо мегим ҳамин фреб мекарда бошам ака одами хина меша охи мардак боша канака азиз. Ой лола акаҷон. Неса 35, неса 35, неса 41, 41, 48. ҳола аками рафтуда биги шакли. акаи Умед 400 пафти 300 рубл гирани нав ки задам инҷа. рақами 2 задани сохто кардем. мерем далиш. рақами 3 11, рақами 4 22, рақами 5 20, рақами 6 11 ҳисоб кунам рақами 7 10, рақами 1 20, рақами 2 21, рақами 4 ба 22 шака ҷавоб медалши. ау мегем рақами 5 рафтем. акаи Тайсонҷон пафтор рақами 170. мерем хуш омаден акаҷоно. ҳама каса хуш омад шерпаранго. гила дао сар кардем кафона сар кардем. акаи Тайсон 900 пафта 14 рақами 5 мерем. ҳама каса хуш омаден шерпаранго. гила дао сар кардем кафона сар кардем. обод бошен акаҷоно. ҳама каса хуш омаден. мерем акаҷонои ман ки бошем 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4
آره که میره با اکای تکلاس 200 روبل دیمونات اکای جواهرجان 90300 اونشینا کافتا بوزی اکای تایس مینوس سابری 905 اکای 600 روبل دیگه دونا انا اکای علیشه انا 6500 روبل دیگه دونا اکای امید شه پلنجان 200 روبل دیگه دونا میرن دالش اکای ما رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 23 رقم 2 11 رقم 3 ای حیوان نیست لکن خطی شرایط تو سوز کن مالا کدوم ما رقم 3 20 اکا پول گذاشت برای بگیش رقم 4 20 رقم اکا ما حیوان تو هندی مالیدم تو خودی رفتیم اکا جون ما رقم 1 زد میره با رقم 2 هم کسا شما در اکا جون ما عاو مگه شد فلان میره ما اکا جون ما پول دو جای شنبه استیک زد اون شاکا بود را اون شنبه استیک خواهی شد یا زد میره با رقم میرین دارش از شواکایی که اکای تایسنجون او شواکا میرین دارشی گل دا او تا کدیم کفون کفون سال کدیم گل دا بولی بوم تویدور توتان دوستا گوه اکای شیالی پول گذاشتگاه کدوم یا بو بلام دو دری دوشنبه سه قبیل کدوم ما هم پول گذاشتگاه کدوم ما میرین هم دا بور گوری و هم دا پشتاوی خونیم زنده باشه شیپالانگو اکای امید رقم 5 اکاجون ما 100 روبل میمونه اکای علیشه 6400 روبل میمونه اکاجون ما اکای تایسون اکاجون 1000 اود میشه اکای جواهرجان 1100 میشه اکای کارتکلاس 100 روبل میشه برین دالشی رقم 2 21 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 اکا جانو من وارم بدرویم اکا پولت گذاشتین اکا جان بود رو بینه واسه چک شروع کردم اوش چواکان 5900 رفت نشد خورد اکا پراساس نه خورد بود نبود اکا جان بدروی شش درومان اکا لیشه 6100 روبل نمونه بریم دو و چهار اکا جواهری ما درو آورد اکا جان من 500 روبل دیگه نمونه بریم دالشی رقم 1 ورا پاس 5 کی میگه دوباره 300 روبلا والا پاس یا بگیریم شکل جون قربان جان تو اگر بمری دست رقم نمیتون یک هداکه پرافسایوز میتیم پرافسایوز 300 رکت هم کم دواره اومجون پاس 5 خوله کی میگیره قربان جان اگر تو میلیون بود دیگه بازی دست رقم نمیتون رقم 5 دواره 300 روبلا کی میگیره اکه پرافسایوز ادیناچ کی بول 5 اخیر 300 میپارتیم ادیناچ کی بول یکم نمیسد اکای ادیناچ کی بول هیچ قربان جان نصیرو سر پای یک وایرون دیگه سر وایرون بریم او میگیم کورش گیم نه و یکم یکتین سواش رفته است 3 سوال به کورس کردم حتی باشه یکتین سواش خبر رفته است اکای پراسایوز یکی خوله اختا کجون 300 پارتو 5 اکای ادیناچ کی بول گرفت 3 نشون دادن چند چماره کرد پراسایوز کجون رکت هم کنشید نه سه نشون داد رقم 4 رفتیم 5 گیری تا کجون ما هم بولو کامنتور خود پیش اختون میگیرم کجون ما دیگه نه پنس کجون دادیم رفت فقط 50 سال شجون دا که ادینوش کو اکا ادینوش کو 300 رکت اکا پرافسایوز 300 رکت کجون ما میره ما کجون 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 میره اکا شمس اکا مینوس تو اخیر شنال اکای پرافسایوز اکا هم اکا علیشه 5 ایت مینوس کنون ای اکا ادینوچ کی ولکا اکای پرافسایوز اکا علیشه 5800 روبل اونکا میره دالش اکای پرافسایوز 300 اکا قربان چقدر بچه‌ها چه دیگه بریم اکای پرافسایوز اکای پرافسایوز
300 پارت فکر می‌کنم دارشی. زندگی او شب 1800 گل دا او تا کردیم کفون از سال کردیم. اومده که پراسرجون رفتیم رقمی 4 21 رقم 5 20 رقم 6 با 22 رقم 7 12 رقم 1 20 رقم 2 11 رقم 3 خوکی کنیم با 6 و 6 شبکه 6 دستش دواره آمدگی او شبکه میگیم همه دا برد باری و پیشنوی کو کی او اکای کلاس $100 میریم روز اکای اومدن $100 اکای میسه رقم خونه شد اکای پرافسایوز بیست و کارتالش کن بریم اکای پرافسایوز بیسته روز رقم خونه شد رقم رو میتونه کدونی ما تمام اکای علیشه دا واتساپ بنویس زبیربانک اگر خیلی فکر خونه شد همین زبیربانک موشه که پارتمون بود دوشنبه 3 اکتا نباشه بریم اکای پرافسایوز به خولی میشود تمام اکای بنویس سکون دستش کن میگذارم اکای پرافسایوز صبر میکنه از میشه اکای ما اکای امید او اکای علیشه 5800 جمعی 1800 بشه 6000 7600 7500 روبل بمونه اکایش انا تایسون اکای من 800 روبل نمونه اکای جواهر جون 300 روبل نمونه اکای کارت کلاس او نمونه میره دالشی 7 20 رقم 1 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 3 شما اومجان رقم 6 پافتور نباشید اکای پافتور بتیم اومجان رقم 6 پافتور اکا میره یه حوز اول اکای اکای پافتور میره درسی نویسه دوات اکای نویسه باشه میگه که نویسیم برام پاس بریم لیچ شورده اکای پافتور شش میگیری پافتور رقم 6 میگیری اکا جونی ما 3000 رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 تمام پراسای 6 اخیر زکه تبکین شده اکای اوم 5 تویسه بخشیش پراسای رقم 5 بخشیش 5 اخیر پراسای رقم 5 اخیر زکه تبکین اکای علیشه 5000 توز می پارتم 2400 روبل دیگه دونا اکای تایسون 600 روبل بمونه اکای جواهی 100 روبل بمونه اکای کارت کلاس او بوده 500 روبل بمونه اینه بعد همین خورشان عوض تا که جخ جون اکا علیشه جون هم خیش داختی تمام 5 دادیم شما بخشید اکا علیشه جون ده خیش تا که جون تمام از 5000 مگذره 2400 رو بگاد اونو کارت دبوزی پرافسور زکه پارت نبات ما های اول بعد اکا جخا کردن چون عوض تا اول رقمو تست خلو بشه اکا رقم گیر پاسنشین اون دو کسا میره اول اکای داشت که خول میشه یا رقمی تو میتون اکای علیشه بنام شه میبرویان اکا پلود نمود اکای علیشه بنام شه میبرویان اکا جون فامیلات بنام شه نمتان بنام او پل تابی که اکا 5000 برق اوشو چاو رفتیم اکای پرافسور سا دیگه دونه رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 وارم دارم 200 روبلی بار همه کو 4 6 3 برکا او شبکه من دارش یا اکا پروس او اکا ما دوشنبه تیم میگم لیمیتش بود شگم اکا من نمیفهمم بخدا پروس وارا لیمیتم بود شگم من دیگه کسو زنگ بزنم پل به پارتون دوشنبه اسم دا کارتاش می پارتون اما بو بعدی کو زنگ زدن تلفن دل باردوش اکا جواهر 100 می پارتو شیرنار اکا تایسون جون 200 روبل اونا 5 اکای کime گیری اکای کی نوشه اکای پرافسایوز 5 اکای پرافسایوز میگیری چون نشون 5 اکای پرافسایوز تو 5 سو میشن گیرا گیر پرافسایوز 5 اکای 100 اکای تشیدار 100
صد دیگر رکت 200 پارس اکادمی من پارس میشه خاطر 400 پارس بوتی من اشتا برای شیر پلنگو اکای پارس 100 روبل دیگر رکت بره زرگیر او شو اکادمی من 4 نشون دادم یک هفت در اومد چند در اومد 2 در اومد значит یک 4 6 3 شون رفتن 2 در اومد 4 نشون داد 5 رفتیم 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 çay man yakıştırayım şöyle bir bakışa tekrar bir de bak تمام قبل نیست اکای جواهر جون 400 روبل بمونه اکای پراسایز او شدیم بره خیلی زدگیر او شا 1200 روبل همه دا برد بوری همه دا پیشتوی خونیم رفتیم اکای 5 10 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 برادرها مرحمه 600 روبل 20 برای 600 روبل رقم یک نشون داد رقم 2 میریم برادرها مرحمه 600 روبلی میدونم اکادمی ما برای میدونم 600 روبلی همه کسا خوش اومدین رفتیم 42 گیر 42 که دور اکای جواهر جون انا 400 دوری 800 روبل رکت اکا میره دلشی 6 برا اکای علیشه 2400 داشتی 1800 روبل دیگر بریم 7 5 پس 6 5 بریم اکای پراساس 5 اختشاش نی بریم 5 7 کی میگه اکادمی ما 5 7 ادینوس کیول 5 رقم 7 کی میگه اکای ادینوس کیول 600 رکت اکای تایسون 7 اکای تایسون 400 رکت اکای تایسون 400 رکت اکای جواهر 800 رکت اکای علیشیر 1800 بون اکای ادینوس کیول 600 رکت همه دور اومد اکای الهام جون همه دور اومد یک نشون رقم درفتیم 3600 رو درگیر او شواد شما در اکادمی ما همه دا برد بوری ایو میگه میره درشی میبینیم اکای جازو تو بیاد اکای ادینوس کیول 600 پرتوشه نه بریم گلا دا او تا کردیم کفون سا کردیم زنده و سه اکادمی ما او میگه اکای تایسون ختم رکت همه تیشه 400 روبل بریم همه دا برد بوری بیگریش هست 3600 یک نفری بریم شرینا بریم اکادمی ما در اکادمی صدقه این نه کمیدون میریم درشی اکوی شیر پلنگوی ما یک اونسی برین خوبه یک اونسی برین خوبه در اکون صدقه این جانش راحت کرده اکای جواهر جون آش دیم اکای تایسون جون 400 رکت هم میکنیم انا اکای جواهر 800 ما آش دیم اکای تایسون رکت اکای ادینوس کیول رکت بریم اکادمی ما رکت هم میکنیم گل برامد از زمین عجب کلی نوزده دید که وسط ها از زمین باز درآمد بر زمین اکای تایسون 2500 1600 روبلش بمونه برین دلشی اکای علیشه 6 مینوس کردم 1800 دوری 5 ما اخر مینوس کنم اکای احمد علیک سلام خوشا شینار اکای علیشه 5 ما اخر مینوس کنم اکای تایسون 1600 دوری اکای علیشه 1200 روبل دوری اکای علیشه 6 5200 موناخه جون اکای تایس 1600 اکای جواهر او میرم اکادمی ویگریش 3600 هیچ که قطعیش که برم اکای احمد پارتوو شما اکادمی ما اکادمی هیچ که قطعیش که اگونسمی نرفت نباشه رفتیم ویگریش 3600 رقم یک نشون بود رقم 2 بریم پرامینا رفتیم رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5
20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 20 رقم 2 اکا جاوید 3604 اکا جخ همیشه اکا جخ همیشه رقم 2 زد میره و رقم 3 برد بوری بود پیش روید اکا جخ همیشه 2 زد میره و رقم 3 هم کسا شما شیر پالانگو دولا دا او تا کردن کفون سا کردیم میره و کجونو اکا جخ رقم 5 در بوزی پراسر اخیر رکت کشینا اکا جخ رقم 5 در بوزی پراسر اخیر رکت میکنیم 2 زد رقم 3 3 4 5 6 7 یک اکا جواهیر او شواکای ما میریم شیر پالانگو سس مکتا تمام اکای جواهیر بلند خود پول تای پارتون میریم اکای جواهیر رقم 2 رقم 4 دانه 3 تا پارتون 400 روبل دیگه دونه کارتون دا بوزی میریم اکای تایسون رقم 1 7600 1400 ماشینا میریم دارشی اکای علیشیر رقم 6 اکا 1100 روبل دیگه 1200 داشتی میریم دارشی اکای پرافسایوز پاسکار اکای کلاس رقم 3 400 روبل دیگه 500 دوری میریم اکای جاخا اکای ادیاز شوال تلاش باید اکای نامات اختیار جنابات خدمت اکای جاخا رقم 5 رکت میریم اکای که میگم پول پارتون در واتساپ بنویسه پول توز میره اکای جاخا رکت میکنه شیر نه اکای جواجو در واتساپ بنویسه 3000 تا پارتون شیر نه میریم اکو خوش اومدین فکری رفتنت مرا میکشا این جونی مرا اگر تو نیای من خودم میرم میگم و تا بته دختار تا اکای جخر اکتا این می خولی شا گفته تا اکا من آباد اختیار وزی اکای جخر 400 روبل دیگر دون اکا اکای ادینوش که والجان همین خولی شد نوابت اختیار در اکام صدقه میریم بلازی بریم انا دروما اکای جواهر ما پولش می پارتیم با بوزا دوام میتیم اول اکای پولش می پارتیم کیش توبی رنگو اکا نمونه کنم بو تمام اکا جون اخبام اکا سر وایرون که قهرم که اینه که ما ظروف ما را حیوان ما دیگه هیچ خیلی شعر خوند ما شاعرم اکا شاعر نیستم استاد شعرم دولینگه در هوا شعرالی اکا جواهر جون 3000 بیرافت اکا جخ 500 پارتی 400 میمونه میریم اکا جونوی ما برد بوری هم کسا خوش اومدین رقم 3 ده رقم 4 اکا جواهر 23 رقم 5 خوش اومد اکا جونوی ما 22 رقم 6 21 رقم 7 ترینکا رقم 1 20 رقم 2 20 رقم 7 او شما رقم 1 میریم شاعر نیستم استاد شعرم دولینگه در هوا جانون لو در تو تخمکی آدم میکنم در درونم حافظه میریم و رقم 1 شیر پالانگو همه در برد بوری و همه در پیشتوی خانم زینده و سربلند و تنابل و شد همه در برد بوری خوشان یک جون ما میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم اکای جخه شیر پالان 300 روبل میمونه اکای کلاس 300 روبل میمونه اکای علیشیر 1000 میمونه اکای تایسن 1800 اونا اکای جواهر جون 200 روبل میمونه میریم اکای ما رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 اکای ورد اکای جوگه اکای دش گل چقدر 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 برا درو مرحمت 300 اکای ادنوچ کولتی ازت براد مشت اکای احمد پارتوی فوز میشوه اکای جون ما جو هم در صبر میکنه میشوه همین ادام باشه تو چوری سر ختم موضوع میکنه چما دیونه بریم و ردورها 300 روبلی سویبو رقمو رفتیم سویبو رقمو برا میدریم 300 اکای علیشیر اکای جواهیر اکای کلاس 2 و 4 درومد اکای جواهیر 400 رکت تشینه بریم دالشی اکای علیشیر درو وارده ششا اکای علیشیر منوتا 700 روبلی دیگر بریم دالشی رقمی 3 و 5 پاس 3 کلاس همه درو رکا ادینوز شوال 3 و 5 دواره خوله مرحمت
Sabr 5 گرفتای کلاس 3 خیلی گرفتای اکای کلاس او اشتیم اکای صبر 5 خیلی رکت میکنیم یک نشون در رقم دمیریم اکای صبر اکای 5 خیلی 300 میپارتیم شما در کجوری ما همه کسا شما دیم گل دا او کار کردیم کپون کپون سال کردیم 1800 اوشو اکای کلاس او اشتیم اکای الشه 709 اکای جوهی 400 رکت میکنه هوا کردیم اکای انا صبر جو 300 پارتیم رقم 5 اکتا 1800 درگیر اوشو همه کسا شما شیر پلنگو اون میگه می در شکل جون ما بود بشین 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم اکای جوهری شیر پلنجو 600 پا پولت نمیده کل ببینیم اکای جوهری 600 پا توفتی شیرنر 200 روبل میمونه اکای صبر راکت میکنیم اکای 5 راکت میکنیم میریم دالشی اکای صبر راکت بالا اکای جوهری جون 200 روبل شیرنر 600 پافتی 200 400 میونه پافتی 200 مون اکای صبر می پارتای میریم اکا جون ما اکای جوهری جون گاز که ما کاختن و تغری سو کدام اکای صدقه میریم اکای صبر کجاست اکای صبر میریم خوش آمدین اکا جونو صبر رفت نیاکا نیامده و اکای صبر دمی بکو او چای جون همین تلفن ما منم ya Allah bana kahve ayamca korkan naşkuma telefonu söz megin kadar başlamıştım korkan ba ilk korittik himiya sual abnavin mekin telefonu yemişim akay sabır ne olmadı akacım okhir akay cavahir pul parsa gay bu fraka çek ha fır pul zaman çek çidar fraka akay sabır pul ne olmadı akay sabır metem akar account da gokat bu çek şapart aka çek şapart akacım وای میومد اکجون پول ده اومد باکو 5 کی میگیره اکاوز می پارت تو اومدن شد اگه خدمت میرم آخرا اودم اکای جواهر 600 شما اگه زبر کار میکرد پلی اکرام اومد 5 کی میگیره اکجون ما 5 آرام جانم میره اکاک شان شینا 5 تی اکای جواهر 100 ما می پارتوی می درش میکافون با 100 پارتو رفتیم وقتا می دو 5 dakika cevher dodیم 22 رقمی 3 11 رقمی 4 20 شما در کجا ما رقم 5 22 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 اکا جواهر هاد رقم برکا وارم نه صادروبری 5 ما در اکا جواهر دادم پولی اکا کی نیومد 18 نمیکنیم میریم دالش وقت اودمی اوکای رقم گیری باشم بریم دالشی اکای صبر پول دادم اگر سما رقم داد گرفت اکای 6 دروار نیومد اکای صبر شینان نیومد رقم داد رفت نیومد اکای 280 جو دروار است پول دادم گرفت 6 دوباره درومات میریم وارا درو مرحمت اوخی چک کردم اکا پول داد چه خریش کنم جون ما نه بیا چه خریش کنم اکا جون میریم 1 7 4 وارا درو 900 روبلی 1 7 3 4 میدرویم 1 7 3 4
میدونیم اکای تایسون نمیدونم اکای تایسون اکای صبر اوخ ای بچه ما تلم وایرون گپیت مال رحمان نه رقم شاش دومگان زبیربانک هم وایرون اوخ ما دادی زبیربانک ابناوی کیسا پولی اکو هم اومده پولی تونه اومده چه خاله گپ اکای صبر پولی تونه بیا آی بی مچه کا اکای صبر پولی تونه نیومده ای بچه آی چند میرای رقم 3 اکا جون اکای الهام رقم 3 اکای صبر تو اکا اوخی چکی تو اما چیکار اکا پولیتیکی نبی اکا بیا من گلا چکی فالشی روی کنم اکا ای تلگرام میگی هر چک میپردم کی بیا من چک ای تلگرام میگی 12 تا چک روی کنم میگم تو پول پارفریان نمبر تو دادته اگر خالی بگیم ابا چا کام پول کی بیا کردم دایجان نشون تو خاکا جون پولش میخزه اکا کی چانسم شد اوخی اون چند پارت همون خیتگا که ما بگی اکا زبیر بان زنده بگو کی پاسوردی که پول ما یعنی تمام کاش دیش نکن اکا الهام دور اکا الهام نه دور اکا علیشیر 200 روبل به پارتوی رقم 6 رقم 6 200 به پارتوی میرین دالشی اکا ما حیران پولای شما های بی ما چه اکا جون ما میرین میگه تلفن وای تو در تلفن ما چه زیبیده بود کوردو شوخی میرین اکا الهام جان بخیر بخیر اکا قسم نخیر بچا بین ای بچا اینا به اخیران اودا اکا جواهر 24022 شگا همون خ پلیس لگا که قسم نخ اکا جون میرین دالشی اکا علی شجاع اکا تمکین اکا الهام ها فای خدو دام نیست 2 6 2 چند ورکار 2 5 ورکار رقم 3 میرین 3 خلای 4 خلای 5 6 7 درومات میرین دالشی اکا الهام جان 900 پارتون تا اکا جای تویا اکا الهام جان 900 اکا علی شجاع 200 میرین زرگی اوش جون شاشه پلانگو همه کسا شما دان گلا دا او تا کردن که خلاص سا کردن میرین دالشی بولش کردن ما هیچ کدیده نیست دل نشون اسم خلای 4 5 6 7 2 یا اودان 100 روبل خد اکا علیشه بلا یا میگیم 1 2 3 4 5 6 7 8 9 میرین این اکای یک از 800 پارت پولش اومد انا کی پول پارت 800 یک کس دیگه 600 پارت پولش اومد اکو چوا پولای ما اکا اومده پول تنه ما تلفن ما وایرون یا کس صبر اکا علیشه چانس انا اکا علیشه 800 پارت افتی 600 روبل دیگه دونه شینا اما 600 روبل دیگه اکا پول دومات میره خمه کفو اکا انا الهام جان جبه میکفون بالا خدش میکشینا میره ماکو 3200 زگیر اوش جان شاشه پلانگو همه دا برد بوری همه دا پیشنهادی خونیم رفتیم رقم 5 اوش چواکا رقم 6 11 رقم 7 21 رقم 1 11 رقم 5 اوش چواکا از تالی کارتو و رقم 6 میریم اکای جواهر اوش چوا 3200 او میرین دالشی بولشی میشی همه دا بوری باید سب میگیرید مایخدود 5 اوش هم بگیم در نصیب اکنه بیده کنه پاکتار نکنه رقم گریفتن نکنه 3200 گیریش بود 100 اوشی 3100 میشه در رقم بدوه 2900 میمونه میریم اکای کلاس رقم 3 پافتوری 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 میرین دالشی اکای جواهر 2900 100 میرس بدی اکای تایسون شیرپلان 1800 1600 اکای علیشه شیرپلان 500 اکای کلاس پافتوری ما 200 داشتم آخی 5 دوباره درو بری که اکای جواهر کو یار 5 اخت داد تا میرین 200 داشتی 5 درو 100 روبل مینوشی اکای جون ما اکای جا خشیر پلان میاد 200 روبل دیگر اکای کلاس رقم 3 پافتوری شیدار کلاس رقم 3 پافتوری اکای جون اکای کلاس نیست اکای پرافسایوز همینجا اکای پرافسایوز همینجا اکای جون اکای ادیداچ کیوال اکای پرافسایوز میریم تا اکای مراد رقم 3 اخیدو شینا اتورا اکای هم مینوس بده اکای مگوسون خدود مینوس نبودی که وقتی چوم اکا 900 اوش 100 او اکای صفات
نمیگم اکا بخدای اکا تو را برای 300 دروغ میگم اکا مردم اکا قبلا در پیش خیلی پافستن گفتم که پلیت نمیمودم برای 300 تا اکا دروغ میگفتم بابا کیف میکنم در مردم بخدو تا اکا الهونجا اگه اکا مراد رقم 3 اخیر رکت میکنیم اکا مراد رقم 3 رکت میکنیم شد نه کی پول پارتوف میگم اکا جونو کی پول پارتوف میگیم اکا کی پول پارتوف میگن اکا جونو میگه پول اومده سر نه چانسın parça akacı ma partoftum. Akay muro çansın parça. Akay hoca oxşama akacı ma o oştu akacı ma zinda bu şaka. Meri. Akay muro çansın partofti. Ne sa? Akay muro nehsa magine saşena. Akay muro da axet nehsa magine sözbü agani. Barname kime parça akay muro kıdı? بچه تایی شدی؟ اکای مراد نه سال اگه رقم دیگه اگه بیدم از بیت چانس پافت اگه اکای مراد ابو بی چانس پافت اکای مراد اکای التماس افت ابو خصوص که زبر تابو دو بی چانس پافت اگه باجا نه سال اگه رقم دیگه جفتگی نباشی به پارت مکدونی ما رفتیم اکای مراد که بو چانس پافت دیگه خود تابو دو رقم 6 10 رقم 7 12 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 11 رقم 5 22 5 او شبکه رقم 6 5 کی بود جخا اکای مراد افیت افش اکا نباشه رقم تا پاس میکنه شما اکای مراد خالی پول اومدگی نس اکا جونی ما میره دالشی 6 پاس اکا علیشه 500 6 پاس میکنه اکا جونی ما اکا علیشه 500 شما میره دالشی 5000 میره رقم 6 5 کی 5 اکای جخا میره دالشی 5 اکای جخا کمی شاید خدمت که بود راست شما توش بود کنم میریم شاش اکا ادنو که بود تن اکای اکای سوال مود ایما شاش بگی شاکا با پول اکا دوام تا اکا علیشه با پول خود دوام تا میریم اکا جواهر 2700 نونکا اکا تایسن 1400 اکا اکا علیشه اکا ادنو که بود میرسه ادنو که بود رقم 6 400 روبل نونکا میرین دالشی الو لاماکا الکسا ماکا aha تا گامز دادم شاکا جان خوب خوشی نه خوب گامز هزار ما اگه اون کاملی باشه ما شاکا جان ده زنده باش مرد هم اگه اکا جا 700 گامز اکا خوب نه اکا خوب خوش اکا اکا سوامو رقم 3 نمیگیره اکا این خیلی 900 پول اومده است اکا صبر نمیاد زنگ زی بانکاتون خودتون اشاره کنه جون ما چون پول مردم اومده پول شما اکا صبر میاد پول نمیاد او اکا 900 میگه 900 مگه نسد ما اکا سوامو 3 نمیگیره اکا اکا سوامو 3 نمیگیره اکا جون ما سه بالان اکای مراد اکا ما ترا نفهمیدم سه میگی پارتون 900 میگی بپای سه میگی اکا ایمن 900 پارتون سه بالان اشیبکا ما میدونم خیلی خالی پول اومده گینه سر خو اکا جون چما دروغ میگین اکا جواهی 200 خدمت میره دالشی 2700 دوش اکا 2700 دو توی سخی میره دالشی اکا چورا کی میگیره اکا جون ما
رقم 4 کی میگیره اکاجونو رقم 4 سه بلند اکا 4 کی میگیره شیر پلنگو میریم اوخی پول بیاد از بیر بند میای اوخی اکاجونو ما هیچ چوی فریم نیست اوخی 4 هیچ کنه خود میگیم رقم 6 10 رقم 7 10 رقم 1 21 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 12 اکاجونو ما 21 21 21 ای پارید برای 200 روبلی اکا 4 خوله مرحمت ابوزی پراستوی همه اکا کو اگه کسی یک از گام پول پارتگا بعد دیگه اومده اکاجونو ما بنویسه ما بگم کیه بریم ورادرو مرحمت ورادرو ها اکای مطلب 4 اخر دابوزی پراستوی اخر بگی شاکا بریم گیری تان شاکای جونی گیری اکای جخ 5 ادنوچ کول 6 بریم اکای جخ 500 روبل اونا اکای ادنوچ کول 200 روبل اونا اکای مطلب 4 دابوزی پراستوی میتونه بوزی اکاجونو ما اکای مطلب رقم 4 200 نه پارتو اکای جخ جون خوشم اکا هفت کی میگه اکای انا تایسن هفت میگه شینا اکای تایسن هفت میگه اکاجون میرم اکاجونو ما خوشم آدم شید پلنگو اکاجون تایسن جواب بده ما باشه هفت کی میگیره خوشم آدم اکای ادنوچ کول تا هفت میگه اگر تایسن نباشه گام نیست او اکای تایسن خودش میگه اکای تایسن جون 1200 روبل گاونا هفت تا سو بگیری بریم اکای مطلب 200 هفت میگیم دابوزی پراستان 4 اخر زاگیر او 1200 روبل رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم اکای تایسن 1200 اکای مطلب دامجا کا کیه ایما هیچ چیه نمیفهمم اکاجون ما کی تا بنویسنم تا با نام کی پول پارتوی دا نام چه بده از بیربان میریم رقم 2 12 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 اکا جوای 4 اکاجون رقم 6 20 رقم 7 11 رقم 1 31 یک اوش چواکای تایسن برین دارشای رقم 1200 روبل مصطفی اومدگی اکا پول بریم اکای مصطفی پول اومدگی میره دارش یک رقم درفتیم همه کسا خوشمایش میریم همه دا بوری دو سلی تمام اکا میره دارشی زینده باش اکای مطلب جون 4 دابوزی پراسو دوام تکا میره دو اکای مطلب 4 دابوزی پراسو دوام تکا جونیما میره مکو همه کسا خوشمایش پلاگو زینده و سربلند و خانواباد باشین همه دا بوری میره دارشی دکن تمام رفتیم اکای جواهی شی پلنجون 2700 داشتی 2500 اکای تایسن 1200 داشتی 2400 میشه 2200 روبل دیگه اونا اکای ادینوچ کیول 100 روبل اکای متوجون 300 روبل اکای جخا شی پلنجون 400 روبل دیگه میره دالشی اکای مصطفی 1000 تا رقم برام میشه 2 10 3 11 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 23 رقم 1 22 رقم 7 او شما رقم 1 میریم همه کسا شاده شی پلنگو زنده و سربلند و خانوابا باشین همه دا بوری و همه دا پشتایی خونه لایک ها را زیر میکنین شی پلنگو هفت زن میریم رقم 1 آباد باشین اکا جونو گلا دا او تا کدین کفون سا کدین این ناکمینو میریم دارشین اکا رقم 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 1 2 3 4 5 6 7 بریم انا کمی دالشی اکای مطلب جون پشتگیر مینوس 300 میشه اکای جخ شی پلان 300 روبل دیگه دونه کمی دالشی اون بگیم رقم 1 21 رقم 2 رقم 1 31 رقم 2 21 رقم 3 21 رقم 4 که جنوب ما
20 رقمی 5 30 رقمی 6 20 رقمی 7 اوش شواکر میگیم 20 رقم 1 اوش شواکر رقمی درفتیم او میگن شیر پلنگو همه بوری و همه پیشروی اکا یک مطلب جون چول پافتوره که یا خدا تو میستری اکا یک مطلب چول پافتوره شیرنار یا زد میره من رقمی 2 پس اکا دونو رقمی چول خوله کی میگیره مرحمت اکا رقمی ادینوچ کی بود پافتوره که ادینوچ کی بود پافتوری ولک 2 3 4 5 6 شما در اکا دونوی ما обод бошен шерпаланго дар аккаунт сабта медуроим акай ҷавоҳиҷон 2100 рубл акай тайсон 3000 акай адночквол пафтори акай матлоҷон хушомад акаҷон акай ҷахад 100 рубл уҷа акай картра каштаги мухака мерим ку акор рақами 4 ки мегира шерпаланго пафто боша акай адночкволҷо ракетачай یا خود تمام مکان که تکنان میگیریم اکاد دوش که ول مینوسی 100 زدی پلوس میکنه نزدی مینوس میکنه ده روز اکای جوجون رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 31 رقمی 7 11 رقمی 1 خوکی خنوی رقمی 6 او شا رقمی 7 میریم اکا رقمی 4 خوله مرحمه شیر پلنگو توغه اکای حکمت ناجان همین بند میخیطه دما بودی که من از 100% اکادونی ما یگان جلب ندارم اکادون تنگ باش تمام شارک زد رقمی 7 میریم بودن بس اکا میریم اکا بیارم کفتای شکل تمام گرم میریم او میگم اکادونی ما رقمی 4 خولی 1 میریم اکادونی ما رقمی 4 خولی 1 اکایی کی پل پافته بوشه اکای احمد رقمی 4 میگیره اکا رفتیم هاف یک دو اخیرا شان بود بریم دالشی اکای جواهی 1900 روبل اکای تایسن 2800 روبل ادینوچ کیول 400 روبل اکای یک مطلب میگن کی پول پارتو شما اکای جاخا 100 روبل دیگه دونا اکای پول پارتو میگن کی پول پارتو رفتیم رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 22 ای اکا 1000 رو تا پارتون برفت داون اکا میرین دالشی 6 12 با رقمی 7 میرین میریم اکا جونو همه دا بوری و پیشروی اکای جواهیجون ناو کارتر ایجا گیرد ایجا مون علیش کردم اکا یا خود نشده اکا جونی ما ناو اینی پدن نالت بود این کرده شد گفتم اکا اینا گیرد مون جوشده اکا جونی ما یا خود رفتم اکا میریم ما گرفتم اکا اکمه 4 اخیرد میریم دالچی 1000 پارتوفگی oyun nomru navadek okuyucu aka. Oy kırna şunu okuyarken oy karta kaçacak diye ne şaka baba? Nerede dalşı? Şahza kami haf verim. Havada bur doğru havada peştevi. Oku akay oy karta kaçacak ki bayına karta hilaş okuyarken dari dama. Şu akay oy oku iyi iş farklı şey okuyarken joni ma. نام شوخان کارتان و چسب در رقم صدها و بلف کنید میرین رقم 6 یا میرین دالشی انا اکینا گرفتیم شاکای جواهری گرفتیم شیدنا اکای احمد رقم 4 اختار رفتیم 7 1 2 3 4 5 6 7 لیچایم میریم همه دا بوری و همه دا پیشتوی خونیم زنده باشین این اکا گرفتیم بسم الله اکای جا خشای پران آود میمونا اکای ادینا چکول 100 رو میمونا اکای تایسن 2600 اونا اکای جواهیر 1700 اونا اکای احمد رقمی 4 اکاجون اختا 100 روبل دیگه اونا اکای جواهیر سوخان در زمین میمونیم اکای هم با دردگی میکشه در کوشا 20
رقم 1 20 رقم 2 30 رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 2 شما رقم 3 رقم کدوم ما همه کسا شما اکای جخ پافتوری اکای جخ رقم 5 پافتوری 2 رقم 3 شما در کدوم ما اکای جخ رقم 5 پافتور کدوم ما او بود بوشن شی پلانگو اکای جخ و اکای بخدا دروغ اینجا پافتو اکای جخ رقم تمیکنیم اکای جوابی رو خیلی اکای دروغ اینجا بخدا شما باور نکنتون بریم اکای جخ رقم تمیکنیم شی نه او بود بوشن شی پلانگو بریم دالشی اکای احمد جان 800 روبل اکای جخ رقم اکای ادیناج کیبول 800 روبل اکای تایسم 2400 روبل اکای جوابی 2100 روبل اکای جخ جان رقم تمیکنیم او میگم اکای جخ پارتای میرم اکای جان ما زنده و سربلند موشین میریم همین گلام شما داوری باشه اکای ما من دفعه اندر بلگوی کارا کشیدن میگیرم کلاس می چاق بکنم کمشی اکای جخ رقم اکای جخ جان رقم بریم شیرینار میرم اکام سود خالی بشه بازی نکنیم اکای جخ 500 پارسوتی شیرینار 400 روبل دیگر دونکم بریم دالشی رقم 2 رقم 3 من صوت کلمات جوی هو رقم 3 21 رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 33 رقم 1 21 رقم 2 10 رقم 7 او شبکه تایسم داشته رقم 1 همه کسا شما نشه پلنگو زنده و سربلند خونه آباد باشه همه دا بود گوری و همه دا پشتوی خونیم او میگه مکدونه ما رقم 7 زاد میریم رقم 1 شه پلنگو دوست هم باشه دیگه دست دوست یک عروس باخت دیگه دیگه بردوز اکای جخدون 400 رو داره شنال بین دالشید آباد باشه مکدونه ما 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم اکای احمد جان 700 روبل میمونه اکای جخ جان 300 روبل میمونه اکای انا ادناج کول 700 روبل میمونه اکای تایسن 2800 روبل میمونه اکای جواهر جان 1900 روبل میمونه اورا بسم کتاب تا اکای تایسن بنویس 2000 چند داری 800 رقم میکنه اورا میریم ما چی گاش اکای جخ جان اکای جواهر 10 رقم 2 11 رقم 3 کدوم ما 12 رقم 4 با چی گاش اکای ما 31 رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 4 او شما رقم 5 رفتیم بود باری بود پیشروی خونیم او میگه ما کدوم گل برمد از زمین عجب گل نازنین دید که وزد تو از بین باز درمد بر زمین آباد بشین کدوم ما همه کسا شما دیم گل از دعا تر کردیم کپون از سر کردیم همه دا بور باری رقم 4 زد میریم رقم 5 همه کسا شما در کدوم ما میریم سما کدوم حاضی این کاترک بله خلا کشید میریم 4 اشک شما رفتیم 5 6 7 1 2 اکای احمد جان اوش شاشه نه انا کی میریم اکای احمد شیرپلنگ 1200 کارت زد اکای جخ 200 روبل اکای ادینوچ کو 600 روبل میریم دالشی اکای تایسن 2 انا 600 و 80000 راب اکای جواهر 1700 او بخجون هیچ کوردا نوز نه قوز قریبونه یا او چوت شاگوت میونگو hayda تا اکای تایسجان 2000 تابیگ اکجان ما 600 دیگه دور که اتو دا بودیان خشواده اکجان ما پول درف اکای تایسجان رقم 5 22 رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 رقم 2
10 رقمی 3 22 رقمی 4 21 ورادرو مرحمت 5 رقمی 3 ورکا 5 3 ورکا نصف برات من نصف نمیکشم که جواب من خیلی چیز دوزو اندامانچه هم میکشم اون دوزو وزنی میگه که جونی ما بریم ورادرو رفتیم 300 ورا اکای جواهر جان در درو وعده در رقم صدقه 1400 روبل نمونه شینا بریم رقم 1764 میدونیم اکو برای پر میکنیم رقم 1 اکای ادینوچ که ول خاک میدونه پلو میریم 300 یکم میمونه میریم رقم 174 اکای احمد میدونه اکای احمد خاکی همونی نیست اکای تایسن 7 شدرو وعده 300 روبل دیگه شونه یک چورا کی میگیره یک چورا یک چور لباچ دور ما که جواب تقانا اوشا یک چورا کی میگیره که جونای ما او اکا تیگیر خوشامدی یک چورا گفتم میگیرم تمام اکا تیگیر سوی باش که کارتا کشم نگیرم اوجا گیرید اکا فیروز خوشامدی سلام سلام علیکم سلام خوشامدی اکا جونای ما بر اکا تیگیر ها در کارتا کشیدن بچه‌ها نگیرن دستت میتمکن میرین دالش همدا بور بوری و همدا پیشروی اکای تیگیر چول داره کنیم سلامتی زندگی و خور برو همه نشسته کن میرین شما باشه کامنامه وشیده که اکا مقصدو میرین شاف یک دو سه چهار پنج تمام اکای تیگیر یک چهار اخیدر اکای تیگیر میکافون بر اکی تشویشه 5600 میرین اکای جواهر جان 1400 مو اکای دنش گل 300 اکای تایسن 300 میریم 1800 اوشا کلاکا ای زنده باشه اکای تیگیر جان میکافون یک چهار اختیار رفتیم رقم 6 20 главный кол бошам маш мешам 7 22 1 11 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 7 اوشا رقم 1 میریم اکای تایسن 1800 اوشو چوا اکا میریم دالش همدا بورد بوری و همدا پیشتاوی خونیم اکای تیگر اکای فیروز هولی میسه اکا جونی ما رقمو خلوش هم بوزی میکنه شیر پلانگو میسه و رقمو خلوش هم بوزی میکنه شیر پلانگو اکای تیگر جون نصیب بنا بیاز دا میریم اوشا خلوش هست میگه اکای تیگر جون رقم خلوش صبر میکنه میشه اکا جونی ما رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 صبر میکنه میشه اکا جونی ما ای بلا چی گل میکنه بود دم پایوب نشه بریم دالش آن کی میریم اکای جواهر 1200 روبل میمونه اکای تایسن 1900 روبل میمونه اکای ادلوچ کول 200 روبل میمونه اکای جخا 100 روبل اکای احمد 1100 روبل اکای احمد افیرا پیش کو شیرینا رقم 1 12 رقم 2 11 رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 اوکی کنم رقمی 3 او شواکو من در رقمی 4 او میگم اکادونو همدا بورد بوری و همدا پیشتاوی خونم گل بارم از زمین عجب گلی نوزنی دید که وظیفه و اجبینای بول نرمد بر زمین آباد و سربلند باشین اکادونو همه کسا خشان شیطانگو دوست آن باشه که گیر دست دوست یک عروس برخود گیره دیگری بردوست آباد و سربلند اونو آباد باشین اید نه نمیره دارشن رقم 3 رفتم رقم 4 4 5 6 7 1 2 3 نظر پاس ها اکا خجون گامنی هه هیلالا هو هیلالا اکا احمد شیرپلنگ 1000 او اکا خجون ما او ادینوچ کیول 100 روبل اکا تایسن 1700 روبل اکا جوهر 1600 روبل میره دارشی اکا تیگر جون همجا اکا تیگر رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 22 با 13 رقمی 4 میریم او اکای تیگر 5 میگی شینا شما در اکادونی ما اکای تیگر 5 دامم بنویس اکادونی ما میریم اکادونی آباد سربلند باشین شیر پلنگو اوکی اکای تیگر رقمی 5 اخدر 700 اکای تکرار خیلی بوستا بودن میگه اکادونی بولیش تمام گام نیست 14 میریم رقمی 5 13 میریم رقمی 4 بخشیش بورد بوری اکا رقم گیرو میرسیم رقمو خودش هم بوز میکنیم رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2
سه باکتروم میکنیم اکای احمد 100 اونا اکای جخا شما اکادمی اکای تیگر رقم 5 رقم هم میکنیم اکای ادنوچ کول او بره دالش اکای تایسون 1500 اکای جوهی 2000 او اکای تیگوجو 700 اکای کدام میگیریم میریم اکای فیروز همجا اکای فیروز رقم 4 11 رقم 5 20 رقم 6 ترینکا رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 23 رقم 6 اوشا میرم اکاجونه ما برد بودو پیشنهادی رقم 6 همگی اکای تیگر اکای جاخجون ما اکای بیا از نوچ کوتا اکای جاخجون ما شما داکجون هزار رحمت شینا برجگام نیست گلا دا او تا کدن کفون سر کردن شش زد میرم رقم 7 گلا دا او تا کدن گلباز مو سر کردن او میگم اکاجونو رفتیم هاف 1 2 3 4 5 6 هاف 1 2 3 4 6 هاف 1 2 3 4 5 6 بچه سه کپوده سم اکای احمد شیپالان نومتا 800 روبل دیگر اکای تیگجون 800 رکتا اکای ادنوچ کول 500 روبل دیگر اکای تایسون 1300 اکای جواهیر 1800 بریم اکای تیگر کو چانس پرفورم اکای تیگر شد کنم تو اکای تیگر پارتای میریم همه دا برد بوری افشاگی تا خدا بشکر اکای محمد از ناصرین سوز کلینتون هم شاو جان شد بو بعد گفتم کوم بچو من شاو سوز اما دیگه روزانه بوم نمیشینم آخرون اکای جواهر همین روز 6 تا 3 خود رفتم 4 ساعت گفتم دیگه نمیشینم یعنی از من ناصرین سوز اکای تیگر جون که جوش اکای تیگر جون اکای تیگر یکنیم هزار پارت افتی 700 روبل دیگه ما دیم خود میرم اکاجون ما 800 میمونه 70 اکای تیگر جون 600 اول مینوس ببین دیم خود میاد بازی پراسا 800 میشه 1000 یکنیم 1000 پارت 700 روبل دیگه اون اکاجون ما میره داش همه کسا شما دین رفتین رقمی 7 7 10 رقمی 1 20 رقمی 2 خوکی کنه رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 22 بالا درو رفتیم اکای نک قدم شو شما اکاجون ما خالی نکنم ما گفتم که ما روزانه بسیار بدون تو دیگه خیلی روزانه حافظ دیگری و خاک کجا اون برادر ما بریم رقم 4 برای 200 روبلی 7 1 درآمد اکای تایسون 100 روبلی دیگه دوم بریم خالی ما گاب نیست دو درآمد اکای گوانا جواهیر 1600 و اکای احمد پلوبه مدره 600 روبلی دیگه شما اکای احمد دو تا دواره بدور و اکای احمد با فیش خفا ای 4 تا توی اکای احمد 4 تا بدون و اکای مدر استیش کفای شیطانگو اکای فیروز بیاد رقم خالی بشه میتونه بازی کنه بره دالشی همه دا بوری شال اکاجون ما لایک رو زیر میکنیم بالا تمام اکای احمد بالا دو ماده ویگش 1200 روبل همه دو ما شیطانگو ویگش 1200 روبل روز میبینی که برو وارا بولوی بالا میشه اکاجون ما همه دو ما شیطانگو سویبوشون دو ماده بریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 1200 اگر شد همه پول شد اکای احمد جان ختم موندگی 600 رفتیم رقم 4 اکای احمد 22 رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 رقم احمد اوشا برن درش رقم 5 همه کسا شانش تلانگو زنده و سربلند باشه اکرخ شبگه 1200 روبل او میگه میره درش همه دا برد بوری همه دا پیشروی خونیم گولا دا اول پار کدیم کفون از سر کدیم زنده باشه شده بریم همه کسا شانیم بولی سیده 4 زد میریم رقم 5 اکاجونه ما همه کسا شانیم 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 من دالشی اکای احمد 1700 میشه 1700 نمونه اکای تیگر جون 600 نمونه اکای ادنوچ کول 400 نمونه اکای تایسون 700
акаи ҷавоҳир 1400 хушомадед акаҷони ма рақами 5 10 рақами 6 21 рақами 7 22 рақами 1 11 рақами 2 хоки хани рақами 3 11 рақами 4 боша акаҷони ма 11 ако бу рақами 7 ош шавад 6 литр тамом дохили чӣ мекунем ака омад акаи аддиночки бор дохилич акаи фирӯз 500 дори шава басма холӣ шава навбати хитай 7 зад мерем рақам 1 ҳамада бурд бори шепаланго зиндаву сарбаланду хонобор ҳамада бурд бори нарком мерем далши 7 зад рафтем рақами 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 چند زدم گفتی؟ بلد این گل یه من خشکون میکنم همه آخران رقم چند زدم؟ 7 زدم با 22 7 بریم دالشی اکای احمد 1600 روبل میمونه اکای تیگوجان 500 روبل میمونه اکای ادینوچ کیو شپلان 300 روبل میمونه اکای تایسون 1100 میمونه اکای جواهیر 1200 میمونه بریم دالشی رقم 1 11 رقم 3 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 hoşa koyma 21 رقم 6 adinoç kuvol hoşa رقم 7 verin şomade akadyonoy ma hamada burd bori va hamada peshravi khomone zinda boshe sherona dil barama az zamin ajab guli nozanin ilk vazato azmin boz zaman bazamin boli 7 gol tamam aka şahzad benim رقم 7 ha kasaq şomadan gala da o ta kadin kasaqona sar kadin zinda va sarbalandı xonobol o'sha چرا کامل دارچی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 من دارچی акай احمد 1500 اون акай تیگوجان 400 اون акай ادینوچ کول 800 اون акай تایسون 100 روبل دیگه اون акай جواهیر 1000 او دیگه اون من دارچی 5 نمیذاره بشی مزویا در او دو شر او 10 22 11 20 10 این 5 میبینی 21 حداقل 22 رقم 6 21 رقم 1 اوشا و 22 گیر من دالشی او میگم اکادونو شماده اکادونوی ما نه همه دا بور بولاگا اون در خونه و تایم کارونه و ایدو بوب کوینا دیگه نمیگه اکاد نمیخیز از همین میده تا چاس پاچ رو خاک کویما آن اکیاگ زد رقم درفتیم همه دا بود گوری و همه دا پشتری خونیم او میگه اکادونو همه کسا خشان شپلانگو بلا دا او تا کدین کپون سر کردیم زینده باشین شیرینان همه کسا خشان دین میگه اکادونوی ما رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 رفتیم دالشی اکای احمدجان 1400 اکای تیگر 300 رو اکادونوی ما ادینوچ کیول 700 1300 акаи тайс мунак акаи анавай 800 рубл дига ака ҷавоҳи ака ҷавоҳиҷо 800 рубли дига мере дарш рақами 2 20 рақами 3 21 рақами 4 10 рақами 5 11 рақами 6 10 рақами 7 11 рақами 1 21 برای درست حسابی سه نشانه رقم 4 رفتیم او میگم اکادونوی ما برای بدونیم 4 اکا میدونم اکا احمد توفیش پیش بشه اکا احمد 4 تا میدونم رو میریم 5 اکا تیگوجان درآمد اکا تیگوجان او میشیم اکا جواهی شیرپلان 500 روبل دیگه دونا بریم 7 پاس 7 تا کی میگیره 6 ادلوچ کیول 6 میدونی 6 ادلوچ کیول میدونی اکا جواب تی 7 6 7 تا کی میگیره акай фирӯз 7 метамонад 136 соҳиб гирифта адиноч кивол 400 рубл дига дона акай фирӯз 500 200 рубл дига дона 7 та соҳиб гирифт 196 се нишона рақами 4 рафтим 7 та акай фирӯз дахил дорем акадони ма якон дам шуда иси 200 рубл дига раст ма дори 6 соҳиб гирифт 6 оди
Akay nekadan ucu akay hama pul tuşena. Holi mese o çarptı akay firuz akay nekadan akay rakam tuşena. Akay akret makta davno durvaragin davara şena. 1800 zaragir oşma. Oz mebini ki bobara bu boluy vara şira kadınma. Mebini ki bara bu boluy vara şira kadın. Merin dalişi boluşu minşi. Çor pan şaf yak dse. Çor pan şaf dse. Çor pan şaf yak dse. Merin dalişi. Ама ака каҷонема ки боша шерпаранго ҳамада бурд бори ҳамада пешравӣ хоҳонем ау мегем гила дао та кадем кафона сар кадем мерем 1800 оша рақами 4 25 дер ояду 21 ояд баъд нез 6 10 7 11 1 22 2 22 3 20 вара дуро марҳама шерпаранго рақами 1 рақами 2 варака 900 рубли 1 2 варака вара барои 900 ки ҷанги барои вара ҷанг шерпаранго бо бугем ман мегирам ҳаматон будунед ки вара дуро дили гирдадор ака ҷавоҳирҷон 3 дуро варда ака 400 ракета шена 3 дурома 400 ракета мени далши адиноч кивол дуровад 5 дуромад ака тигирҷон хидр накан 900 ракета ака адиноч кивол 400 дури 500 ракета ракета мери далши рақами 74 мерим 74 ака адиноч кивол 50 500 ракета шена мерим акай ҷавоҳирҷон 400 ракета шена мерем 4 акай фирӯз 7 файхтай акай алишер 4 тоқа мегирифт ауз бесе 4 ку соҳибш пас кана баъд акай фирӯз 4 одам ҳастай 7 тоқа мегири шега рақамта акай фирӯз 7 хи тоқа мегири шега 4 одам ҳастай одам хидиш соҳибш мегира акай ахмед даваи 900 рубла медуро акай ахмед 7 пап ки мегира қати акай фирӯз ако 7 пап қати акай фирӯз ки мегира тамом акай ҷавоҳир пули домадагиай 200 рубли дигар думра шенад акай тана вара рақами 4 худиш дуромад акай ахмед 200 рубли дигар думра мере далши 7 пап ки мегира акай фирӯз рақамта мегири акай сиёв акай адиноч ки ракета мекунӣ шерпаранго акай ҷавоҳир 200 дмон рақами 4 акай ахмед 200 дмон ана рақами 6 акаҷон акай адиноч ки 500 парте ба мекафони шенар мерем ха акай тигирҷон мепартоя рақами 7 ки мегира марҳамат кина мерем акаҷонои ма як нишонро рақами 2 мерем 7 ки мегира акай фирӯз намегири то акаҷони ма акай алишер 7 бутаму шена 7 пап несай 7 пап ҳич канесай будро акаҷони ма акай тиг бепарто акай тиг адиноч ки вол ракета шена шумораш дадум карто мекашам 7 пап ҳич канесай акаҷони ма 7 пап мерем акаҷонои ма вик гирпа тамом пап дуромад акай фирӯз шерпаланг хил ака 300 парто акай ҷавоҳир хил 200 дигар мерем пап дуромадем мерем далши 2 3 4 5 6 7 1 мерем ако ракета мекунем мерем ба карторо мегафонем гамед мерем ана акай ҷавоҳир 200 мепартоӣ акай фирӯз 300 парт акаҷони ма мерем ако мепарто адиноч ки вол 500 7 соҳибиш гирифтан акай алишер хил 500 парто шена акай адиноч ки вол 500 парто мерем мекафонем акай фирӯз 300 мепартоем мерем акай фирӯз 300 мепартоем акай фирӯз акай адиноч ки вол шерпаланҷо 500 мерем дараша ҳамада бурд бориву пешравӣ хоҳонем вегириш 5400 акаҷони ма акай фирӯз мепарт ако ҳама парт акай алишаҷон партон ширина ҳама ина парт вухакаи ма акай тиграм ина парта акай тигр 1000 парт уфти 100 рубли дигар думрака акай фирӯз 200 рубли дигар даст ман думрака
Ana ki merیم ya burdga. Ki droma. Rakam ise akay Javohirjon 200 موندگی بود. رقم 4 akay Ahmed 200 موند. رقم 5 akay Tigr 100 روبل موند. رقم 5 akajon 500 aketa. akay Firuz 300 partofti. O şudi dade dast ma 200 gad موند. akay Javohir 200 gad apartament dalshi. هفت پاپ گرفتگی رو خاک جوهی هفت پاپ گرفتگی دسال گیم پارتوکی با آن اکیمرین به پارتوی مکفون مخاک جنوی ما زرگی او شاب 5400 هیچ که خطیش که اگونسی می نمیرم مکفونو هیچ که خطیش که اگونسی می نمیرم مکفون با اکاد نش که وقت که پارتو شینا مرین شد پارتو تمام اکاد میبینوزی هیچ که خطیش که نمیرم باید موزی هیچ که خطیش که نمیرم که جنوی ما اگونسی می ویگوش 5400 روبل میریم هیچ که نیست خطیش که اگر نه اکوش همه خونم میکفونم گل دبوله تریزا کس سایواره 900 روبل مو کارتا گرفت 5400 روبل از سر گوش برزا شوئی نیست مستاد شیرم جانون الجد لاو دولیگا در هوا در درون تفاک آدم میکنم تمام اکالش توغرا 5 خطی دسمی کی میرفتای 5 خطی دو سومونی 5 جاک دسمی اوکی 5 جاک اکای تیگر 5 جاک اوکی اوکی رفتیم اوکی let's go رقمی 2 12 رقمی 3 10 رقمی 4 اکای احمد اوشای ترینکا 5 10 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 20 اکای احمد 5400 اوشو چاواکا آن اکی مریم اکای جواهیر پافتور اکا جونی ما ادینا چکو رقمی 6 پافتور اکا جونی ما اکای تیگر 100 دور اکا جونی ما مریم دارشی او میگه 4000 مریم رقمی 5 ادینا چکو رقمی 6 پافتور اکا پافتور تمام دارشی اکای جواهیر پافتور بودن 4000 مریم رقمی 5 او شما اکا میگین همه دا برد بوری رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میره دالشی راکت اسویبو رقمو اکای جواهرجون 400 راکت میکنه شیرینار اکای تایسن 1100 روبل شیرینار میمونه ادیناچ کیول پافتور اکاجون ما اکای تیگر او اکاجون اکای احمد 5500 دونو کارتو دابوزی میریم اکای ادیناچ کیول جواب میتم اکاجون سیاوشجانی من پافتور اکاجون ما نظر پس گامنس اکای جواهیر 200 روبل دیگه اونا پداکا گابن اکای ادیناچ رو چخت میگم من نمیفتم توغرا میریم اکای جواهرجون 200 روبل دیگه اونا رفتیم رقم 5 21 رقم 6 10 رقم 1 اکای فیروز همینجا اکای فیروز 10 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 4 با o şaka رقم 5 میریم اکای تیگر به خود دیگه برام شیدن اکای تیگر به خود برام تا اکای فیروز همینجا اکای فیروز او رقم دو رقم زنی او زیاکا رقم 6 اکای فیروز 6 اخیری دو خورش با رقم دیگر میتونم بریم 14 رقم 5 میریم اکای فیروز 6 اخیری او رقم با خورش رقم دیگر اکای تیگر جون به رقم دیگر میتونم ادینا چیول اکاجون ما شما در اکاجون هزار اما اکا میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکا احسان شما در اکا میریم 12 اوز میشه اکا اکای جواهیر شیرپلنگ او میشیم اکای تایسن 900 اومد اکای ادیناچ کیول شما اکای فیروز میرسیم اکای فیروز رقمی
شش اکاجون ما 200 روبل دیگه دونا اکای تیگر او میشیم اکای احمد 6000 او دونا اکای فاجا بعد یا اودان آباد اختار اکای 5 11 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 11 خوکی خنود 21 22 او شما تاکان 4 دست و 5 رکتا بنویس اکای احمد حوز پول همه تاکون دعوتها بنویس اوشی چاکا دست که او یاد نمیگوید که توش کی هستی رقم 5 اکای فیروز اخیدر اکای فیروز 6 5 اکای من دارش دروازه پراتوج اخیر شد بریم اکای جواهرجان پافتوی اکای تیگرجان ما شما دکجان هزار رحمت آمدی بازی کردیم در بارمون دکجان ما پاف دو سه خالش مرحمت شب خوش همه در شب خوش اکای جواهرجان ما شب خوش دکجان هزار رحمت آمدیم بازی کردن در بارمون بودیم زنده باشه دکجان دگان کم بودی باشه اگه اون دو باشه باشه دکجان احمدتون بخشش نه اکای جواهرجان شما دکجان ما اکای جواهر به خودرام تا اکای جواهر همیشه اکای جواهر اکای تایس 906 نار 700 روبل میمونه اکای ادینوچ اکای فیروز 5 6 اخیر او میشیم اکای تیگر شما دکجان ما اکای احمد 5500 6500 اوناکا تمام اکای از اکای من تو تاکا اکای فیروز با 500 پارت 500 روبل دیگه دونا اکای جواهر همیشه اومد اکا 500 دیگه دور اکای فیروز در رقم 1265 اکای جواهر همیشه اکای جواهر نباشه با مگه خبتیم بره واقعا کنوشا اکای جواهر همیشه نستی گفتون خدمتتون که نبودن اوخی نیست همه دادموش نیست بیا باید خدمتتون نباشه چی خدمتتون شد نباشه در دیگه قسمت اکای جواهر بیا خدمت ما خرزو میرین دالش برای کی بیسو بوید اکا میرین آن اکای فیروز اکای احسان ایدو سه کدومش میگیری اکای احسان ایدو سه اکای احسان ایدو سه کدومش میگیری آدم هست اکای جون اکای تایسون خو کدن چی آدم هست روز یه رقم شد داخل میتون اکای احسان ایدو سه کدومش میگیری بگی اکای جون بره موزیک نه شیرینال اکای احسان تو اکای احسان خود اکای رات همون خود شیر پلنجون اکای احسان بچه باقی بگی رقم ته متریش نمیگیرم اکای تایسون یک هم میگیرم تا 500 روبل دیگه دوناکا رفتیم دالشی رقم 5 11 اکای احسان افیدا پیش که رقم 6 31 رقم 7 خوکی کنه رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 رقم 4 11 رقم 6 او شو 2 پلوس 3 اکای احسان 2 سر میگیره اکای احسان 6 زد میره چای میره اکای احسان 2 سر میگیره اکای تمام 2 سر شد اینا میره 6 زد رقم 7 رفتیم یک هفت همون جوش داد سویبو اکای تایسونجا یک هفت شد 6 او شو اکا اکای احمد دعوت بنویس کل پاتون شد میریم شما در اکادمی ما همه دا بوری رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 اکای احسان بچه‌م افیت تپش کنه نرسم موسی آخه تا افیت تپش که کما تر ایدی نگفتم شینا صاحب نمیبینی اکای تایسون 300 روبل میمونه ادینوچ اکای فیروز 900 روبل میمونه اکای احمد 6400 میمونه اکای احسان 2 سر متمر اکای احسان 2 سر اخیر 200 روبل دیگه میمونه کا میرین دالشی 2 سر اکای احسان اخیر رقم 7 10 رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 بعد رو مرحمت 300 روبلی
ака эфира пеш мекунем хай 4 миллион ҷошда ака ахме 6100 рубл мемонад мерем барҳама 6317 варадро 300 рубли медурем акаҷонои ма вара медурем 300 рубли акай тайсонҷони ма ки боши ака дар акаунт ака 300 не партон шернад яка 7 дромад акай фирӯз 6 дровар акай фирӯз 600 рубли мемонад сера медурем ака акай эҳсон сера медурем шернад ду нишон дор аками се рафтем акай эҳсон сера давараи 300 рубла медурем акаҷони ма шома дер акаҷони бача эфира пеш ка акай эҳсон хушомаде акаҷонои ма ҳама каса хушомаде шерпаланго сепас рафтем дарси ҳамада бурд бори ҳамада пешава ака эсома сабшода айдеано хондестам ту прос эфир қафо буда овозаи май нафаҳмида саби акаҷони ма 1500 зарагира ош шава мерем ҳамада бурд бори 1 2 3 акай тайсон ҳамиҷа акай тайсон 300 ме партои акай фирӯз 600 мон акай ахме 6100 акай тайсон чизи найси удалкай хуна хонуш бе микрофон бараката шушена мерем акай тайсон микрофон бараката кун рақами 4 10 5 22 рақами 6 22 бо рақами 7 20 рақами 1 11 рақами 2 30 рақами 2 ошу чавака аз сани картон 1500 мерем далши акай тайсунҷо рақамот пафтора акаҷони ма рақами 2500 оша акай тайсон пафтори акаҷони ма дилдар мерем ай рақами 3 ба 30 оша ака мегем зиндаву сарбаланду хонобод бошем ҳамада бори ау мегем шерпаланго ای بچه به کیم پل طبیعی افتادم به акай ахмаҷон пул диза шена мерем тамом акаҷони ма рақами 1 7 холиши чи акай тайсонҷон ҳамиҷа бошам бинавис набошам бинавис акаҷон пас мерасака ҷон акай эҳсонҷони ма мерем марҳамат мекунем ако рақами 1 7 ака дромада ака барҳаш пас намекунем мерем далши 4 5 6 7 мерем боза давом метем акаҷонои ма ҳама каса хушомаден шерпаланго ҳамада бурд бори рафтем далши ана ки мерем акай тайсон 2000 партофти шернар ана ака тайсон 2000 парти 1500 рубл мемонад акай фирӯз шерпалан 400 рубл мемонад акай ахме шерпалан 1000 од мемонад акай эҳсон 1500 рубл мемонад мерем далши рафтем акай тайсон омад ака рафтем рақами 3 20 рақами 4 11 рақами 5 21 рақами 6 12 рақами 7 21 рақами 1 20 рақами 2 20 21 парид вара медурем 300 рубли марҳамат акаҷонои ма вара барои 300 рубла мерем акоҷоно ку ака пур кунем барои ухи шерпаланго 4 ака ахмеда медурем 700 рублш мемонад акай ахмед акай тайсон 1500 дори 300 ай бара минус будӣ як ходи рафт 1500 дори мерем бо вара шуд бади вара мерем ин як ход рафт вара шуд вара 300 медурем 2 вара ака акай эҳсонҷон 2 дровара бошад 100 рубл дига дона мерем рақами 1 6 акай фирӯз акай тайсон эфира пеш мекунем ҷавоб метавонад акай фирӯз 6 пасай акай фирӯз 6 шуд пасай акаҷон акай фирӯз 100 рубли дига дона як пас тамом як аки мегира акаҷони ма бигиш 1500 шуд бо
Ana که شیر پلنگو چند کم کرد او دو رقمی دو زد 5 و رقمی 6 میریم 21 میریم دارشی یک درگم کسا سر کدونوی ما رقم یک ده دواره 300 روبلا مرحمت میکنیم کدونوی ما گول تریزه میگن تریزه ریزه کس همون باز کنه خوش میگوشون بریزه زنده باشه شیر پلنگو همه کسا شما دن درکون سطح و بود باشه از دور گیرش تمام گیریم تنشاکه از دور 800 درگه اوشا شرف یک گروتای بگی 1800 کس میزنه اوش جان شوا همه دا بود بوری رفتیم آن اکای احسان توی اکای تایسن 1200 روبل نمونه 1800 درگه اوش رفتیم رقمی 6 10 رقمی 7 10 قربانو چه بچه ها چه رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 12 وارد 900 روبلی چوکای قربان جان بچه ها چه سازش بی سلامتی و کک نده وارد 900 روبلی مرحمت اکجانوی ما اکای فیروز مدروی میریم رقمی 2 نشون ده رقمی 3 رفتیم برای 900 روبلا میریم اکجانو برای مدره 900 6 پام پاس کرد اکای تایس یک هاف پاسه کرد 3 دوباره پاس کرد نباشه باید ده کمی کشم دیگه ایلوج نیست میریم اکای تایس اینجا جواب میتونی شیر پلنجون که اکای تایس چی میگه اگه رقمش بدوره مرحمت میکنه ندوره میریم باید دمه کمی کشیم پس دو نشان رو رقمی 3 میریم شیر پلنگو 3 خلا رقمی 4 کدام میتونی اما 1800 رو اوشتون شاکا میریم همه دا بوری اکای فیروز دبوزی پراسوی هر رقمو تفسیره شیدن بریم قربانجان بچه ها چند چه که ما تا سوال بدون دیگه من جواب نمیتونم نوشیگیر فیروز 1 2 3 14 15 1800 اوشه رفته رقم 4 11 رقم 2 10 رقم 4 اوشه چواکه 1800 بریم درشه رقم 5 اکای احمد میگیم تمام پافتار باشن بریم دلشی بوری بود پیش نوی خونه با 11 گریفتش زنده و سربلند باشین او میگه مکدونو گل برمان از زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها وقت بینن باز دارم بر زمین آباد باشین شیر پلنگو همه کسا خوشمانه 7 لیت جاب میزکا بریم 14 تا رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 بریم دلشی درکان 100 کا اکای احسان 700 روبل شیدن اکای احمد 2500 2400 روبل شیدن اونا اکای فیروز 100 پرتوی 1000 اونا اکای تایسن بریم دلشی رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 رقمی 6 اوشا اکا 4 خود کنه بود 6 اوشا رقمی 7 میریم او میگه مکجونو آباد و سربلند باشین گل دا او کار کردن کفان از سر کردن دوست اون باشه که گیر دست دوست یک عروس بر خود گیر دیگر بر دوست آباد و سربلند باشه اکادمی با همه دا بوری با همه دا پیشتوی خونه او میگه میریم دلشی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بولی چیش نوکای تایسون یا دفعه ترکمی آخه اکا او دلیل نکنه من نمیفهم کدام اکا دست مکه تمام اکا احمد از میاد تکم اکای تایسن شیر پلنجو میمونه 800 روبل دیگر اکای ادینوچ که بول شیر پلنجو اکای فیروز میمونه 300 روبل دیگر 100 مینوس بدی اکای احمد شیر پلنج 2300 روبل دیگر اکای احسان 600 روبل اتوی 500 روبل دیگر بره دالشی این اکا دست مداد میره اکا دست مدراف اوشی چاوگیشا میریم دست مدراف 300 روبل دیگر اون اکا میریم همه کسا شاده شیر پلنگو رقمی 7 20 رقمی 1
20 رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 3 اوشا رقمی 4 رفتیم رقم احمد پل پاروی کردم میرم اکادمی ما 3 زد میرم رقمی 4 اوشا اکرم میگیم همادا برد بوری و همادا پیشنهادی خواهونیم و با بشن اکادمی ما شما ده شیرپرنگو دلادا او پر کردیم کفون سر کردیم زنده باشن شیرپرنگو همادا برد بوری و همادا پیشنهادی خواهونیم او میگیم اکادمی Акай Салимов, ау! Акай Салимов, как ты, брат мой? Как же, Олег Саламака. Раками 4, 5, 6, 7, 1, 2, 3, 4, 5, 6, 7, 1, 2, 4, 5, 6, 7, 1, 2, 3. Ve dalşi. Akay Ehson Şeparan Sad. Akay Ahmet Şeparanjon. Sad. Merim. Akay Firuz. Sad numara. Akay Tyson. 600 numara. Akay Salim uçak meşan. Xudo başka kacım. Siviya rakami 4. Rakami 5. 20 خیلی صادق رکا. rakami 6. 21. rakami 7. 20. rakami 1. 21. rakami 2. 11. rakami 3. خاکی کنه 4 اوشا rakami 5 رفتیم. زنده و شکل سالم شما در رفتن فقط. شاید از میدیم rakami 7. او میگه فقط اکای سالم میشه شیدا. زنده باشین دل دا او تا کردن کفون از تا کردن دوست اون باشه که گیر دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست زنده و سربلند خانه آباد باشین نرین 14 رفتن رقم 5 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 نرین اکای احسان شیپران نمونتا 700 روبل دیگر اکای احمد 700 روبل دیگر اکای فیروز minus 100 اکای انا تایسون 400 دیگر اکای 5 11 رقمی 6 32 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 خود کنیم 22 رقمی 6 و 32 شو کنم میرین دالش 6 دست با خودکشی زد میرین دالش رقمی 7 همه دا برد بوری بود پیشتاوی کنیم او میگیم اکادمی ما میرین دالش رقمی 6 زد میریم رقمی 7 گلا دا او تا کردیم که خونه تا کردیم زنده و سربلند خونه آباد باشیم خوی در این خونه من دوست زنده باشیم او شاکرا بگیم دالشیم 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میرین دالشیم اکای احسان شیپران 500 اکای احمد 600 ای اکای فیروز 300 نمکان اکای تایسون 200 روبل دیگر نمکان میرین دالش رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 خاکی کنم وارا درو مرحمت رقم 1 5 ورکا وارا مدرو 300 رقم 2 رفتیم کو اکاجانوی ما خیلی 6 همه داریم اتوماتیک اکای احمد 300 روبل دیگه شونا میریم کو اکای فیروز بودم تا اکا بودم اکا خیره بوزه پلش کنشه پلنگو میرین دالشی اکای تایسی جون بودم تا شیدا اکای کیا اکای احسان حد رقم تا بودم شیدا حد شبودم مینوس 300 اکای احسان مینوس 100 اکای احسان جون خیلی داشته باشه من پرتوی اگر نزدی نزد پرتوی پرت من از خیلی اوش میکنی تو رگ 7 کی میگیره اکاجانوی ما 7 6 مرحمه پر کنیم اکاجانوی ما میریم 7 6 اکای تایسون نمیدونه اکای تایسون جون 6 اکای تایسون درو وارد 100 میپرتوی 7 کی میگیره اکاجانوی ما اکای احسان 200 درو وارگی شده مینوس 100 اکاجانوی زدی مینوس میکنیم نزدی هر حرکت فکر داشته باشی نه داشته باشی پاس میکنی خیلی میریم چندی 300 اکای ایلهام جون 300 رقمی 7 خالی 7 اکادمی یکم بنویسه بگیره دوباره 300 روبل میریم اکادمی ما بگیش 1800 بشه همه دا برد بوری با همه دا پیشنهادی خواهونیم گل دا او تا کنیم بگی اکای ایلهام 300 تمام اکای ایلهام جون به کفونم برکت کنه کشه نه میریم درشی
درگیر اوشا 1800 روبل همه بود بوری خب مونیم رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم اکو 1800 درگیر اوشا یک نشان بده رقمی درفتیم 2 31 رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 ترینکا رقمی 7 10 رقمی 1 11 اکای تایسون اوشی چواک هجوم و میون 31 شکار اکای تایسون پافتر اکای رقمی 2 3 پافتر اکای احسان 2 3 پافتر 6 زمین رقمی 7 اوشا اکای فیروز اکای تایسون فیروز میره دتم اکای الهوجون صد کوی اکای تو وابشه اکای تلویزیون اکیو کی کار کشی فاز حالا که الهوجون راه داشته پنجاه یا خوبی یا خوب نبود کار میره هاف یا اکای احسان 2 3 پافتر اکای احسان 2 3 پافتر شنا میره دالشی اکای تایسون 100 مینوس بدی 1500 اونا اکای فیروز 100 روبل دیگه اونا اکای احمد 100 روبل دیگه اونا رقمی 2 3 جواب میده اکای احسان جون اکای احسان 2 3 جواب میتیم نباشه کارتا تا پاس میکنه شینا احسان رفت اکا 2 3 خوله مرحمه رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 3 خوله 2 33 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 دو شامل 2 3 خوله اکای فیروز هاد رقمو پافتور اکای فیروز میرین دارش دوی دو خاص شگیری میرین دارش همه کسا شما گید چیا گیر اکای سالم جون کدوم رقم گیریم 2 3 خوله کدومش هم میگیم تشکیلات میرین او میگیم تمام رفتیم 3 4 اکای سالم کدوم 2 3 تمام اکای سالم 2 3 خود راکت هم میکنه شینا میرین دارش اکای سالم راکت رفتیم اکای اینا احمد جون 100 روبل نونا اکای فیروز 100 راکت هم میکنی اکای تایسون 1300 اونا اکای سلیمو راکت هم میکنی اکای سلیمو رقمی 2 رقمی 3 میریم همه کسا خوش آمدین شد پلنگو رفتیم رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 حاکی کنوی ولی درو مرحمه 5 7 حرکت 300 روبلی کو داوره 300 روبلا کیمه دوره شد پلنگو داوره 300 روبلا اکای احمد مدروی اکای سلیموف مدروی یکی 6 مدروی میریم اکا جنوی ما جواب میتیم نباشه باید همده اکا میکشوش اکای احمد خیلی 100 روبل دوره اکا میریم 5 نشان داد بخشیم ندم اکای سلیموف وارش اگر 2 3 مدرو هیچ کنک ندارم اکا میریم ول ندم اکا جنوی میریم هیچ کنک ندارم میریم 5 7 برکا میریم اکا جنوی رقمی 7 بکشیم کارتا را زرگیر اوشی جون شوا بوری و پیشروی خواهمی میرین دارچنه کدوم پول پرداخته اکا 1000 روبل اومد اکا اکای سلیم و 1000 روبل اومد اگر شیران میریم اکا کدوم ما که بوش رفتیم 5 شد 7 5 7 5 7 5 میریم رقمی 7 اکای مو 20 5 10 رقمی 7 اوشا رقمی اک میریم اکای فیروز پافتور اکای فیروز میریم اکای فیروز پافتور اکای ما زنده باشه شیر پلنگو حافظه میریم اکای سلیمو 2 3 اختر میریم دلشید اکای فیروز 6 5 پافتور اکا میریم دلش اکای ما اوشا اکای میگیم زنده و سربلند باشه شیر پلنگو حافظه رقم رقمی 1 2
سه چهار اکای فیروز 65 پافتور اکای فیروز جواب میتیم اکجانی ما پافتور راکت هم میتیم مینوس صد اکا میرن دالشی اکای تایسون راکت اکای تایسون رقم 1 هاف اکای ما که باشه 1300 باشه 1700 کارت زد میرن دالشی بولش منشی اکای سلیموف 2 3 800 روبل دیگه اون رقم دابوزی میرن دالشی اکای فیروز رقم 5 رقم 6 راکت هم میکنیم میرن دالشی اکای احمد رقم 4 آغوش ده میرن دالشی کو اکای وقت راکت هم میکنیم میرن دالشی اکای فیروجان می پارتوین هزار و سیصد اکای تایسون جان داشتی کارتا زد 1700 شد رقم دوازی اول اکای فیروز می پارتوین میریم دالشی نه اکای جواب جوزی کو بینم اکای جواب جون اکای فیروز کجاشی اکای فیروز نباشه 5 7 خوله 5 6 خوله اکای فیروز نباشه پاس اکای فیروز بچا پافتور کشه نه شما اکای فیروز اکای جواب 5 6 خوله اکای فیروز شما اکای جون ما تمام جا 5 7 نه 5 6 اکای جواب 5 6 اکای فیروز شما اکای جواب 5 6 اخر اکای تمکین اکای جوابی رقم 5 رقم 6 میرین دالشی به پارتن بوزا سر بکنین اخ شواله اکای جواهی جو رکت تمکنه میرین دالشی گلاندان گلکی من جان نیسا جان نیسا سرخ و سفید از گلکی من نیسا جان گلکی من میریم اکو رکت شیر پلانگو و اکای جواهی جون دو پارتیم بریم بوز کنیم اکای جانوی ما اکای جواهی 400 پارفت 200 روبل دیگه شمونا میریم اکای جواهی 400 پارفت 200 روبل رفتیم رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 اکای جواهی رقم 6 22 رقم 7 10 رقم 6 اوش اکای جواهی اکای احمد رقم 4 پافتوره 6 زد میرم رقم 7 همه بور بوری همه پیشنهاد خواهان شیطانگو دل دعوا تو کردیم که خونفتون سر کردیم رقم 6 اوش چاکم میره درس رقم 4 رقم 7 رقم 4 اکای جواهی پافتور میره اکای احمد پافتور بود هست اونجوری خودی اکای محمد 4 خوریش میگیش شیدا اکای محمد رقم 4 خوله میگیره اکای جواب نداده سر رقم 4 خوله میگیره اکای جون ما اکای تایسون 1500 اکای سلیموف شیپرانجو 600 اکای جواهی شیپران 600 اکای احمد نستا گیرش تمام اکای محمد رقم 4 راکت همکنه میریم دالشی راکت همکنه میریم اکای جونوی ما اکای محمد 300 پارک بودی 200 روبل دیگه رفتین دالشی ها کسا خشمال رقمی 7 11 رقمی 1 اکای جونوی ما 10 رقمی 10 اکای سلیم موفیمو 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 تمام 22 رقمی 6
11 вара дуро 300 бар падарш ҳара шаша гирифтем 5 вара буд мере мако 5 вара рақами 2 5 вара кам вара 300 рубли рақами 2 5 мере далши кида вара 300 рубла медура акай тайсон 7 шаdur вардан 1200 рубли дига мере далши 1 6 3 4 соҳибош мерем 1 6 3 4 акай салимов 3 шаdur вардан гап мез акай салимов ҷон 300 рубли дига медура мере далши акай муҳаммад 4 шаdur вардан 6 та акай ҷавоҳир 300 муна акай муҳаммад 100 рубл мепартоем мере рақами 1 акай тайсон дуро вардан 100 рубли дига шуна кара хаз лагера о шава 1800 конечно мере далши акай ду нишона рақами 3 мере акадуни ма акай муҳаммаҷон 100 мепартояд тамом гила дао та кадем кафон аса кадем ау мегем акадуни ма ҳама каса шома де шерина обод бошед акадуни ма ҷонона баҳор шудааст хушҳайми ои гули гулдон айсидо духтари мардум айсидо мерем обод бошед акадуни ма ҳамада бур боригу ҳамада пешравӣ хоҳонем 1800 ош шава рафтем рақами 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 мерем куки пул пархуд ишкан хам мекафон акай муҳаммад баракаташ мекунӣ рафтем зарагира о шава 1800 акай муҳаммад ҳамиҷа акаҷон рақами 3 21 рақами 4 20 рақами 5 11 рақами 6 20 рақами 7 22 рақами 1 20 рақами 2 20 мерем ако бур рақами 7 ай рақами 1 рафтем акай муҳаммад рақами 4 пафтора 7 дар мерем ай рақами 1 акай муҳаммад 4 пафтор мерем хушонади шепаланго ҳамада бур бориву ҳамада пешрави акай тайсон ошвака мерем далаши зиндаву сарварам бошен акадуни ма ау мегем мерем далаши гилада о пар кадем кафон аса кадем 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мерем далаши акай муҳаммаҷон пафтора акадуни ма мерем акай муҳаммад 300 партофти 100 рубли дига дона акай ҷавоҳир 100 рубли дига дона акай салимов 100 рубли дига акай тайсон 2700 меша 2500 рубли дига дона ка ene о мен далши омад акай муҳаммад 100 рубли дига дона вара 100 минус дига мен далши вара дида ка рақами 1 11 рақами 2 20 рақами 3 21 рақами 4 20 рақами 5 20 рақами 6 о тамом адани 22 дида боши тамом рақами 7 22 бо вараши 300 рубли бо 6 7 бо 300 вара медурем ку вара дуро марҳамат медурем акаҷунои ма акай салимов я рақам табудорум шена мерем 5 4 1 2 3 5 вара акай ҷавоҳирҷон 200 ракета мекуна шеднар мерем акай салимов 2 табудорум ака мерем далши акай муҳаммад 4 намеги акай муҳаммад 200 мепартоз бе ака мекафонум ракета куна шеднар мерем далши 1 3 холимон акай тайсон 1 та намедур акай тайсон 1 3 холимон акай салимов 2 та медурам хай бак алё ракета мекишена зади минусиш мекунам зади ба ракета мекунам ка дошта боши мерем набошам бо ягон узга рақам 1 3 ра ки мегира акаҷонои ма дуро вард акай салимов ҷон 1 3 ра чанди чанд вара кард рақами 6 рақами 7 6 нишон дар рақами 7 мерем правильно пулпарт акай салимов шена наёмада мебинам акай ҷавоҳирҷон 200 рубли дига дунрака мерем ау мегем акаҷонои 6 нишонда шеринар 1 3 холия акаҷонои ма рақам 1 3 ра ки мега давараи 300 рубла омада ака 500 рубл партофи 300 дига акай салимов дор дастима шеринар мерем далши ҳамада бур бори шерпаланго 6 нишонда буд рақами 7 вара зад
7 یک خلیه 2 4200 درگیر خوش شود 1 2 3 4 5 6 میریم اکای جواهری جان 200 مو اکای محمد 200 پارتا اکای سلیمو 300 گلم میریم اکای درگیر خوش 1200 رفتیم رقمی 7 10 2 11 رقمی 4 10 رقمی 5 ترینکا اوش شواکا رقمی 6 11 از تالی کارتوب رقم 5000 میریم رقم 6 اکای محمد جان رقم تمکنشه در 200 مینوتی 5 داد می 5 دست بعد 200 دوش او میگیم اکاجونوی ما همه دا بود بوری و همه دا تشکری کنیم لایک همه داره میریم شکلانگو اوبو باشیم همه کسا خوش آمده یک گولی همه اکای تایسون یک گولی اکای سلیمو جان شکلانگو 300 دوش شده 200 میبریم بریم دلشی بولشی میشی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 رفتیم اکای تایسون 2300 اکای سلیمو شکلانگو 100 اکای جواهیر 1200 دو رقم دا بوزی اکای محمد همینجا اکای محمد همینجا که رقمی 4 اولی نگیره گاب نیست اکای محمد همینجا اکای محمد نیسته 4 دا اکای تایس میدیم یک کنگوسه 2200 اونکا میره دلش میریم همه دا بود بوی رفتیم رقمی 6 10 اوز میشه اکا بدن کن 4 پاس از اون رقمی 7 22 اکای محمد 200 پارتیم 7 22 رقم 1 10 رقمی 2 31 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 22 رقمی 2 شاکر رقمی 3 رفتیم گاب نیز اکای محمد جان شینا شما اکای ما اکای شمسینی رقمی 4 میگیره اکا بریم 2000 رفتیم رقمی 3 اکای شمسینی رقمی 4 میگیری رقمی 4 میریم اکادونی ما همه دا بود بوری و همه دا پیشروی کنیم زنده و سربلند و خنابو بشین میریم همه کسا گلا دا او تا کردیم کفون تا کردیم زنده باشین اکای شمسینی 4 اکای رقمی تنتیم اکای بولموجا اکای دا او شب شیدن میریم در چوز خولش رقمی رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای شمسینی رقمی میکنه شیدن سرازو اکاجا رقمی میکنه میریم اکای تایس 2200 داشتیم 2000 اود میمونه اکای 2 شیپان سلیمو اکاجا 500 روبل میمونه اکای جواهیر شیپان 1200 داشته اکاجا ما 1000 اود میمونه اکای محمد جان خوشمید اکای شمسین رقمی میکنه اکای شمسیدین رقمی 4 اکاجا ما رقمی میکنه میریم دالش همه دا برد بوری و همه دا پیشروی کنیم او میگه میریم دالش اکای شمسیدین بچه ما خطاش دادرم اکا میریم اکای شمسیدین جان رقمی 4 رقمی میکنیم اکای شمسی جان در کامنت نشینم سکت عدیم پول پارتویش اکاجونیم ها در کلاس ها پارت ها که وزه دوام تین اول بک پارت ها که تا اسمو نمیشه که نظرم بود چانسا با اکای شمسی اکجا پارت شینا اکای شمسی اکجا پارت شیر پرانجام از باز بیربان پارت اگه اختیار بعد شمستی ای تاجیکستان ها از بکرم چانسا پارت اکای شمسی دین
چهارم پارسا جون برای زکات پلیت کام تا دمیو یا خود بریم فرافیم یا خود همه ما زده با میز میکردیم میشه بسافت رقمی 3 با 31 او شاکر رقمی 4 تمام 22 رقمی 5 11 رقمی 16 10 سوخ 20 رقمی 7 21 رقمی 1 اکای بوگو چورا میگیری 10 رقمی 2 پل تمام در 22 میلی رقمی 13 رقمی 4 میلی او شاکر اکای بوگو چورا میگیری کجوری وا میره ماکو ها 86 روبل اومد اکای پول سوخ رقمی 13 رقمی 4 میلی اکای بوگو چورا میگیری هم 10 سوخ 10 سوم 86 روبل شد توغرای اکای بوگو چورا اخیر رکت میکنه 13 رفتم رقمی 4 همه دا برد بوری صاف بود شما از کجوری ما او میگن 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای انا شمسیجون کارتا از کجوری ما شنا پاس کنیم اکای تایسیجون 1800 روبل اکای سلیموف 100 روبل اکای جواهریجون 800 روبل اکای بویمرود رقمی 4 اکتا زنده و شکا شما اکای شمسیجون کجوری ما اکای بویمرود رقمی 4 اکتا میکنیم بریم دالش ده کلاج 86 روبل شد 10 سوم تاجیکیش کی باشه شریف کی باشه من sen ki pul parfakacağını var. Akay boyumru xil pul parfakti. Akay vay ay. Son. Akay boyumru akay boyumru. Bu cümle akacağını var. Tamam gavniz. Akay boyumru 400 پاور سرگرم. Tamam akay son خورشا رقمتم. رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 او شاکر بوگو میره رقمی 5 شما در کجانوی ما همه کسا شما شیفالانگو اینده و سربالند و خانوابا بشین همه دا بوری خواهونیم او میگیم کجانوی ما دل دا او تا کدیم که خونکفون از تا کنیم زنده و سربالند و خانوابا بشین همه کسا شما کجانوی ما هر کی ما رو یاد که از اون زخدار رو خواهونیم دوستان هفت گلگاه مید 4 زن میریم رقمی 5 5 6 7 یک 5 6 لیج برین در شرکت جلوی ما همه کسا شما آمدین بلد او تا کدین که خونکفون سا کدین زنده و شمیر دلشی اکای بویمرو دانا 800 روبل اون اکای جواهی 600 روبل اکای سلیم و 700 روبل اکای تایزن 1600 روبل اکای میرین دلشی خاکی خنک 10 20 22 31 رقمی او رقمی 1 20 رقمی 2 31 رقمی 3 11 رقمی 4 وارادرو مرحمت 10 300 روبلی رقمی 7 رقمی 2 وارکار میری وارادرو 300 روبلی همه کسا شما ده شد پلانگو همه دا بود بوری و همه دا پیشتری خواهان زنده و شد نه دالچی اکا جواهیر 5 6 دلاری اکا جوری ما آد نمونه که میری دالچی اکای بویمرو 4 دلاری 500 روبل که میری دالچی اکای سالیم حسین میگی اکا جون اکای سالیم حسین و یک مرحمت میرسیم 5 6 4 دلار یک کنه میگی اکای تایسون نگه داگون خدمت برا آدمو بره رقمگیر نسای رقمگیرو وارادرو 300 روبل رقمی 1 3 مرحمت اکای تایسون 3 رقم کو 3 سو بیش نگه گاب نیست اکای سالیم حسین تنها میگی اکای سالیم میره کشیده میگم نگه داخل میتونه چند ورکه چند ورکه بلند ها 72 سه سوال بگیر تا اکای سالم خودش دور اومد 400 دیگه شونا اکای تایسون رقم 1 هم بگیر اکای تایسون
بریم یک کنگی دکه احسان بتونیم برای 3 از سایه بشگیرید 7 نشان دو 7 نشان دو رقم یک بریم همه برد بوری تشا تیاگ مخصا تیاگ مخصا اکای سالم استاد دادمود اکای احسان رقم یک همه گیر اکای احسان رقم یک بتونیم با جای 3 بریم اکای احسان رقم یک بتونیم او یک اخیدت بیگیش 1800 اکای جواهر نفهمید چی اتیم اکا جون بریم همه اوخی اکا نفهم 5 شا گفتی ورا اکا اکا جواهر تو ورا دمستی 5 6 اکا اوخی ورا گرفتی که اکا جون چی من ورا دام بس چه اکا میده پلاستوی دام ورا ندرود ای اکا چی میگه چی نفهمید اکا بریم اکا احسان 100 روبل دیگه داره رقم یک اختا اکا بریم دارچی 1800 زدگیر او شرفتیم رقم یک کارتینکی ورا یا 20 نفهمید اکا رقم یک 20 رقم 2 12 رقم 3 کارتینکی چه باشه رقم 3 ترینکا باشه رقم 4 21 رقم 5 ترینکا چی ندارم اکا میگه 6 10 رقم 7 22 5 باشه رقم 6 میگه اکا یه اکا گپای شما نمیخوام بخوام گپای شما ما کارتینکی ندارم برادر کارتینکی چی اکا جونی ما این خالی گپ ما در حالت یکم موافقم نیستم کارتینکا بگو خواهم کارتینکا فهمید 5000 میرم رقم 6 او شرکت جواهر بریم درش او میگه شیطانگو همه دا بور بوری زنده باشین شیرین همه کسا خوشان ریم دل دا او تا کردن که خون کسا سا کردن او میگه ما کجونی ما همه کسا خوشان ریم شیطانگو گل دا او تا کردن که خون کسا سا کردن طول میگه کارتینکا ما هیچ اکای تایسون جانش راحت کرده میگه یک میریم اکای بویمو 400 رو دیگر اکای جواهر جان 1600 رو دیگر اکای سلیم اف 200 اکای تایسون 1400 میریم درش وای جانش راحت کرده رقم 6 22 رقم 7 22 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 وای جانش راحت 20 ورا درو مرحمت 10 تویز 200 روبلی 6 نشان دار رقم 7 بریم ورا 200 روبلی 6 7 2 ورا کرد ورا برای 200 روبلا مرحمت کجوری ما 6 7 2 ورا کرد ورا برای 200 بریم 5 درم اکای جواهر شیر پلنجا 1400 روبل دیگه دونم بریم اکای سالم دورا اکای تا بویمول اکای تایس ورا 200 روبل مرحمت ورا برای 200 روبلا او سیا سوی بیش نگیرن گم رزا کیسون کو سوی باش انا گیرن چی میگن بنویس اکای بویمول اکای تایس اکای احسان جون یا بربناز و خونده سم کامنتری پاتا من گیرن گم رز گفته سم کو یک درم اکای تایسون 1200 روبل گاش سه سوی بیش کدش درو وارده او شد اکای بویمول 400 درو وارده 200 روبل دیگه شون نه داشت همه دا برد بوری و همه دا پیشروی فونیم همه دو ملکجانو 1200 روبل او شود او میگه ملکجانو همه کسا شماریم گل لده او کار کردیم 1200 کپوندانش کار کردیم زنده باشه کجانو ما همه کسا شده 1200 روبل درگیر او شود او میگه شیر پلنگو لایک هم بزنیم میرین دالشی بولشی میشی آباد سربلند و خانه آباد باشه کجانو ما همه کسا شماره اخیم اکای سالم درو آدم سرا اوش دم کجونی ما افیرا پیش کنیم درو آدم اوش اکای سالم میرین دالش زرگیر اوش ها رقم 7 21 رقم 1 20 رقم 2
21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 12 رقم 6 30 6 اوش چواکا میره دالش اکای سالیم و دو سه پافتار کدوم ما 6 اوش نمیگه رقم 7 میره همدا بوری اکای دو سه پافتار اکای سالیم میره دالش 6000 میره رقم 7 اما کسا شما کنید سالی خوش اکای سالیم جون خبر خوش کدوم ما ابو بشه کدوم 1000 آوردی بازی کردی دبار بود اکای احسان دو سه خوله کدوم چه میگی یک دیگه ما 100 روبل دار اکای احسان دو سه خوله کدوم چه میگی اکا برین دالشی بولشی میشی همدا بوری آن که من اکای بویمرو شیپران 100 روبل نمونا اکای جواهی 2400 روبل نمونا اکای سلیم شما اکای تایسن 1000 آب نمونا اول اکای میرزا چه خطی اکای ایسو رقم بگیر رقم اکای میرزا سه درام میگیره کدوم میره اکای احسان سه گرفتن میره اکای احسان رقم 3 اکای تمکنه اکای میرزا درام بگیره مود اکای احسان تو آوش نموخی میرزا اکای رقم درام بگیره مود اکا ده تمام اکای تمکن اکای میرزا میره دالشی اکای میرزا رقم 2 راکتا شما اکاجونو راکت تمکنه میره دالشی شرونا اکای سالم جو خبر خوشکا 1000 آب تمام بازی کشکه نه آباد شکجو اکای میرزا راکت تمکنه میره اکای احسان آوشتیم رفتیم همدا بوری رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 20 21 پرید برای 300 روبل شیر پلنگو بریم اکاجونه ما سه نشون رقمی 4 رفتیم برای 300 روبل مرحمت میکنیم اکاجونه ما هم کسا شما دید اکای تایسن 700 رو وارده اکای تایسن 700 روبل دیگه دونا بریم 1 2 6 5 6 5 اکای جواهی اکای میرزو 400 پاند 300 دوری 300 دوری دوارم درو اکای جواهی 1800 روبل نمونا میره دالشی اکای میرزو درو دوارم درو یک خود رفتگی برای شد برای 300 دوباره اکای میرزو اوشدیم میره دالشی یک اکی میگیرم او میگیم یک خولی منکو میره دالشی اکای جواهیر 1800 اکای تایسن 700 اکای میرزا او رقم 1 اکای تایسن گیری تایسن 400 دیگه شونا اکای تایسن 400 رو دیگه اونا درگیر او شاه 1800 رو بود همه کسا شما شیر پلنگو دلا دا او کار کرده کپون سا کردیم همه کسا شما شیر پلنگو 1800 رو درگیر او شجاع شاه کردیم ما او بود باشه شیر پلنگو 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میره دالش 1800 درگیر او شجاع شاه رفتیم 4 22 رقم 5 10 رقم 6 کرینکا اوش چواکا رقم 7 10 رقم 1 10 رقم 2 12 رقم 3 21 6 اوش رقم 7 میریم اکای احسان پافتور رقم 3 اکای میرزا رقم 2 پافتورن میرین دالشی بولشی میشی اوش اکورا میگیم همه دا بوری با همه دا پیشتری کنیم اکای احسان خوب باشه رکت میکنیم اکای میرزا پافتور باشه رکت میکنیم یک هفت لیت گاف نیست میرین دالشی او میگیم اکو هفت 1 2 3 4 5 6 هفت 1 2 4 5 6 رکت میکنیم اکای میرزا اکای احسان رکت میکنیم من میرین دالشی اکای تایسن 200 روبل میمونا اکای احسان اکای جواهیر 3600 3400 روبل در رقم دابوزی اکای بویمرود او اکای میرزا رکتا میریم اکای میرزا اکای احسان پارتن میریم دالشی اکای میرزا 400 پارتن 300 روبل اکای میمونا میریم اکای احسان رکتا میکنیم شیرنا
گل برآمد از زمین عجب گل نازنین دید کی وزد ها از مین باز در آمد بر زمین زنده و سربلند باشین زنده و سربلند باشین زنده و سربلند باشین اکا احسان 400 پافتوتی 300 روبل دیگر دونم اکا بریم همه کسا خوش آمدیم 20 10 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 4 او شاکای بورمون دیگه من در رقمی 5 همه کسا خوش آمدیم شیپالانگو همه دا بورد بوری و همه دا پیشتوی خونیم او میگه مکدونی ما دل دا او تا کدیم کفون از تا کدیم زنده و سربلند و خونابو باشین همه دا بورد بوری او شاید همی سر بگین بوزی پرافته و بلکا پیش هایی برا بود بوز برا پیش هایی بلکا دونی ما که اکا جواهیر برا بود ها حوزی برا شده که دونی ما ای بلا رقم 2 4 برا کده بخشیش 7 4 7 نشون دا رقم 1 میریم بخشا که ما برا 300 روبلی میره بخشا که دونی ما میریم خطاگی میشه که دونی من بگم من فرق خفو میکنم بگم اونجا جنجالش نیست 7 4 برا کن 7 2 نه 7 4 3 برا در اومد میریم دلشی اکی خودم نه کورساش اکی احسان 300 نمونه میریم دلشی اکی 300 داشت اکی احسان آن شدیم اکی جواهیر 3400 داشت 10800 نمون میریم اکی میرزو آن شدیم اکی سمیت 4 داری اکی تایسن 200 دورم تاکا جون اکی تایسن جان بدون مشکل میریم او میگن داشت باشه بر اکی تایسن میکنه داشت باشه تا فروش میریم دلشی زمگیر آن شانگی 1800 که اکا دو برا بود همه دو اکی ما اکی میریم نظر پاس جاب نیست اکی بولگو کنه اکی تفکر برا بیروش 1800 رو بشه پرانگو همه دا بور بوری همه دا پیشتری خونه او میگه میریم آی رقم 1 میریم جلا دا او تا کدیم کفون از تا کدیم زنده و سربلند و خنابو بشین همه کسا شما اکادمی ما رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1800 اگر او شرفت رقم 1 11 رقمی 2 اکای میرزو 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 باشه کوی ما 20 رقمی 3 او شواکه رقمی 4 رفتیم اکای تایس رقمی پافتره شینا اکای بویمرود پافتره که رقمی 4 پافتری اکای بویمرود اکای تایس پافتری اکای میرزو 1 7 2 4 جواب میتیم 2 پافتر اکای تا میکنیم اکای بویمرود رقمی 4 جواب میتیم اکا رقم 1 7 خوری شد اکای تایس جا او نمیرسی نگوشی شما در اکادمی ما 1000 رمال اومدی بازی کردی و برموندی اکا رقمی 7 خوری 7 خوری 4 جواب میتیم اکادمی ما 4 هم خوری باشم میری درسی نیز نظافت اکای بویمرود جون رکت هم میکنیم گام نیست برای که اکا تو اکا دیگه 2000 میلیون آدمو میدونست من نمیری اکا 400 رو پافه اکادمی ما میریم این خیلی نمیشه اکادمی ما اکای تایسن اکا ما گفتم بودم که اگر بردیگه از چند قپشان کی گفتم اکا ایش پس تو 2000 مینوس نرم اگه مودم کارتاش رفت دیگه خود نمیریم میریم اکای تایسچو شما اکای احسان 1700 1000 تا که 700 رو بیلگا اون اکا میریم دالشی او پارتو اکا جون پارتو می پارتو اکا چی من اکای بوم جون تمام اکای تایسن میکشون تاکا اکای تایسن میریم بکشون تاکا اکام تا خود به حدسو بودی اکای جواهیر 2600 اکای بویموجون 100 رکتا اکای میرزو 400 پاوت 300 روبل دیگر میریم دالشی
Ака 1000 рубл тапартолтум 700 рубл дигар дунака. Мерем далши болши менш рақами 4 акай боимродум 20 рақами 5 20 рақами 6 11 рақами 7 22 рақами 1 20 рақами 2 12 рақами 3 31 се оша рақами 4 мерем ана ки як 7 4 ани холишед мерем далши акай боимроҷон хушомад акаҷон акай таҳсинҷон хушомад акаҷон як 7 4 холаи марҳамат акои рақамгӣ мерем раҳмака оша акай таҳси бинусесан ака акай таҳси бинусесан ту қабоидагӣ туғи ака хушомад акай таҳсиҷон 6 7 6 5 голиё гап нест мерем далши болиши меши як 7 4 холият мерем далши 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 мерем далши е кафонку не накафонку акай мирзо 200 рубл акай боимроҷон хушомад акаҷони ма акай ҷавоҳир 2600 2400 акай эҳсон 1200 мерем рақами 4 20 рақами 5 21 рақами 6 хоки хунук рақами 7 12 рақами 1 10 рақами 2 11 рақами 3 31 бо оша ака сера омадиш кард се зал рақами 4 мерем ау мегем акаҷонои ма гӯла дао тар кардем кафон сар кардем зиндаву сарбаланд бошем ҳамин ду ходига мерам бозии ҷамъбаст мекунам акаҷонои ма ҳамин акай мирзо ё боло мехбардорум ё поён се рақам холаи бозии ҷамъбаст мекунам мерем далши 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 мерем далши акай мирзо 100 рубл мемонад акай ҷавоҳир 2200 мемонад акай эҳсон 1700 мемонад мерем далши акай мирзо биёяд рақами дигар бигӣ рафта рақами 4 хай 10 5 10 6 11 рақами 7 20 рақами 1 20 рақами 2 31 рақами 3 31 баромад кард 22 акаҷонои ман се рақам холаи бозия намемонад то як рақам пурш наша боша набоша ка бозия ҷамъбаст мекунем мерем 3 12 2 12 6 5 12 боша марҳамат рақамо пур набоша бозӣ ҷамъбаст мерем акаҷонои ман акаи эҳсон 1700 дорӣ акаи ҷавоҳир 2200 дорӣ акаи мирзо 600 рубл обшӣ дорӣ 100 дошта 700 рубл тоист мерем далши мерем набоша ако бозия ҷамъбаст мекунем шепаланго се рақам холи боша бозия ҷамъбаст мекунем хоб мекунем хела ҷамъ медем гузашта худоя шукр чора бигирад як ҳафт холи мемонад мерем як ҳафт холи мемонад акаҷонои ман якам мегирӣ акай ҷавоҳир худуд акай ҷавоҳир якам мегирӣ шенад тамом ана ки якам дуромад мерем акай мирзо 2 4 ахидир 700 дошти 500 мемонад ка мерем акай ҷавоҳир 2200 дошти се рақам мегирӣ 1905 16 акай эҳсон 700 дорӣ акай эҳсон 7 табутумун 7 табутумун акай боимурод акай боимурод 7 табутумун ака яка гирифта 7 табутумун ака оли ко акай боимурод чӣ мегӯяд рафт акай боимурод рақами 7 хӯрд ака ракета мекунем мерем далши рақами 2 за рақами 3 мерем ҳама каса шумо акай боимурод ракета мекунем мерем далши болиши менши ау мегем акаҷоно ҳама каса хуш омадем акай эҳсон 1000 тарои камшева гӯла дао тар кардем кафон сар кардем зиндаву сарбаланду хонобо бошем ҳамада бу бори 2 оша рақами 3 рафтемун гӯла дао тар кардем кафон сар кардем мерем далши акай боимурод ракета мекунем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 мерем акай боимурод ракета
رقمی 2 زد چخری 3 زد اکا آخیرا رقمی 2 زد با 20 با 31 پیش های رقمی 3 زد اکا آزی که اکای احسان 600 روبل دور اکا 1000 روبل تروی کدام اکای بولمو 400 من زدم کوسی وقتی آخیرا بعد دیوار با خود اکای احسان جون تو زد دا واتساپ نایس بود اکا اکای احسان 1600 700 داشتی 1000 تروی کدام 700 من خود رو 600 من اکای بولمو 300 رو بگم رقمی 7 ایخد آخیرا رقمی 2 زد ببین درش اکای میزو رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 اکای همینجا خوش اومدید 20 رقمی 6 23 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 6 او شاکر رقمی 7 اکای همینجا از رقم خوریم به شما میرین دالش 6 زد رفتم رقمی 7 او اکای همینجا راکت کلام میگه رقم خوریم بشه رقم میگیم بچه‌ها میتونه اکای رقم رو رقمش میتونه 6 زد میریم رقمی 7 زینگا و سربلند خونابو بشین همادا برد بوری و همادا پیشنهاد فهمونیم او میگیم شیطانگو 6 زد رفتم اکای رقمی 7 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 اکای میرزا 300 روبل اونا اکای جواهیر 2200 اونا اکای احسان 500 روبل اونا اکای بولمو 200 روبل اونا رفتیم رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 12 رقمی 6 خاکی خنک رقمی 1 اوشا رقمی 3 اوشا رقمی 4 رفتیم اکای اوشا اکای احسان ها کسا خشون شی پلنگو همادا برد بوری و همادا پیشنهاد خواهانیم او میگیم اکادون ما گلا دا او تا کردیم کپون سا کردیم رقمی 3 را اوشا میگیم رقمی 4 رفتیم آباد سربلند باشه اکادونو همه کسا خشون آدان شی پلنگو 3 زد رفتیم رقمی 4 او میگیم بریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 رفت اکای میرزو 100 روبل نمونا اکای انا جواهیر 1900 نمونا اکای احسان 400 نمونا اتوز بخشش 1000 روبل نمونا کجا کارت زد اکای بولمو 100 روبل اکای احسان 1500 کارت زد رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 31 رقمی 2 10 رقمی 3 20 رقم 1 اوشا رقمی 2 میره تمام اکا اکای میرزو هر رقم پاسرا کجونی ما یا هاز تمام اکای میرزو رقمته اکای میرزو هر رقم پاسرا شنا یا از رقمی 2 میره او میگه شیطانگو همادا برد بوری و همادا پیش رقمی 2 4 هر رقم پاسرا کنیم زنده باشه شیطانگو همادا برد بوری فهمونیم دو تا اکای امینجان 4 اخذ اکای امینجان 4 اخذ میریم دالشی اکای امینجان 4 اخذ 200 پاوند 100 روبل گذاشت اکای بویمرود او میشین اکای احسان 900 نمونا اکای جواهیر 2200 نمونا اکای میرزو او میشین اکای امینجان رقمی 4 اخذ 100 روبل دیگه رفتیم دالشی رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 12 5 اوشو اکای بویمرود اکای میرزو پافتورین اکای بویمرود اکای میرزو پافتورین 5 زل میره ما رقمی 6 آباد باشه اکاجونوی ما گلا دا او تا کردیم کپون سر کردیم اکای بویمرود 7 پافتور اکای میرزو اکای میرزو رقم میکنه شینا میره اکای بویمرود جون شیپالا جون پافتور اکاجونوی ما 5 زل رفتم رقمی 6 یک کاتشان داکیته ما اکاجونوی ما دودگی رفتگی اکاجونوی ما میریم 6 رقم هم پرای هم قدام نیست داکیته ما اکاجونوی ما میریم اکای بویمرود اکای میرزو رقم میکنه میریم دالشی آن اکای بویمرود 100 اکای احسان 800 روبل نمونا اکای جواهیر 2500 روبل نمونا اکای امینجان او نمونا اکای میرزو اکای میرزو اکای بویمرود اکای
میریم دالشی اکای میرزو 300 روبل دیگر دون اکا یا رقم دو رقم اکای بولمو رکت هم میکنیم رقمی 7 اکای بولمو رقمی 7 رکت هم میکنیم هفت نیست هفت خوله خودم میگیم میرم شرف کنیم رقمی 6 20 رقمی 7 ایخمون 7 22 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 7 زد میریم دارش رقمی اوشا رقمی 4 پافتوری 7 خوله بود 7 تخیدون گیتابدون میره اکای بوم پول پافته ای اکای بوم جون اوشو چا میره اکای بوم اوشو چا اکا پول اکام بودن میریم 4 با ابران اکا پافتوری اکای بوم 300 کارتا زد اوشا رقمی 4 پافتوری اکا جونی با اکای همینجا جواب میتیم 1000 رقمی 7 رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم دالچی اکای بویمرو 300 کارتا از 800 روبل نمونه اکای احسان 700 روبل نمونه اکای جواهر 3 رقم داره 2200 روبل نمونه اکای انا میرزو 200 روبل نمونه بریم دیگه که رقم تی اوه 800 اکای بویمرو دیگر اکای همینجا نه دو خود بازی کرده اکای دالیش کردی اکای همینجا پافتور و پاس اکای جون برای شده دیگر رقم نیست اوخیا کمتن با 4 خوره به شکل جواهر جون باید دا 5 6 گرم خبوزی که ما روز محکمش میکنیم میرم که ساعت هم دوش لسایش کنه پس خود شاید دیگه میگیرم اکای همینجا نه کمه گیری خیر اکای همینجا نه کمه گیری اکای جواهر 4 اخدت میرن دالشی همینجا نه کمه گیری اکا تمام یک اخیر اخیر کاکا اوف همین اکای بویمرو دوخی 400 پاوتی خدا گو 300 کارتا از 800 کارتا بازی اکای بویمرو 800 دلار کجا ما اکای بویمرو جوش اکای بویمرو اکای همینجا جوش اکا رقم 1 300 پاوته 200 روبل دیگر شما میرن دالشی اکای همینجا یک اختر است رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 اکا جون ما 20 رقم 6 20 رقم 7 خاکی خنک میریم دالش اکا جون اومدم اکا 200 دوری برای درها مرحمت 300 روبلی یک نشون داد رقم دو میریم برای 300 روبلا میریم دالش یک سه برکا برای درها مرحمت 4 5 6 اکا درو وارد اکا جواهر 2200 اکا 1300 روبلی دیگر دون اکا میریم دالشی اکای میرزو 100 روبل میپرته میریم دالشی اکای بویمرود 7 همه گیر اکای بویمرود میریم اکای بویمرود رقم 7 همه گیر اکای میرزو 100 میپرته نه 100 موند اوخه اکای بویمرود خیلی میخیل اگیشتن 400 پارت افتی 600 1000 میشه دو خودت کرا و 800 هم اکای بویمرود جون او بودی خود دراف کارتا از با خود دراف اکای بویمرود چه خیلی نسم راکد یا خود نشه که دو خودش تو اکای ما پرایوت اکا با دا بازی کارتا درو کو اکای بویمرود فیل تا پیش اکای جون ما اکای بویمرود پرایوت اکای بویمرود 500 روبل دیگه دون اکا برن دالشی ای رقمی دو میریم زمگیر او شاشل پلنگو
1800 همه کسا خوش آمدین گلا دعا تار کردیم کفون کفون از تار کردیم زنده باشین شروع نه همه دا بور بوری او میگیم 1800 بود کس نمیزنه اوش آشه پلانگو گل برامد از زمین عجب گلی نوزمین دید که وزد ها از میان باز درامد بر زمین شروع نه آباد باشین از کنجونه من 1800 دیگه اوش رفتیم آن اکا کنجونه که باشین رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 برین دالش رقمی 2 رقمی 2 اکای میرزو همینجا اکا جون 21 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 4 اوشو اکای میرزو رقمی 2 پافتوره شوینا اکای جواهیجان اوشی چهار شوینا میریم اکا جونه ما آباد و سربلند و خانابه باشین میریم اکای میرزو رقمی 2 پافتوره شوینا پافتور 200 نیوز اکای اکتا میکنیم 4 زد میریم رقمی 5 همه کسا شون شیپارانگو دوست آن باشه که گیر دست دوست یک عروض باخت دیگری بردوست میریم اکا جونه ما همه کسا شون دین 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم دالش یک بودم میریم دالش اکای با امرود رقمی 7 400 روبل دیگر اکا میریم دالشی اکای احسان رقمی 3 600 روبل دیگر اکا میریم دالشی اکای میرزو رقمی 2 اکای میرزو 200 روبل دیگر اکا میریم دالشی اکای جواهی رقمی 5 رقمی 6 رقمی 4 آنان 1300 2100 میشه 1300 جمعی 2800 سه رقم 12 اکا میرین دالشی اکای امینجان رقم 100 روبل دیگر اکا میرین دالشی او میگه میرین رقم 5 20 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 خود کنه رقم 5 اوشای رقم 6 اوشای رقم 7 با 22 او میگه ما اکادونه ما همدا بور بوری و همدا پیشتری سوهونه گلا دا او تا کردن کفون سال کردن زنده باشه اکادونه ها کسا شادین لایک هم بزنید بریم دالش اکادونه ما لایک روزه کدا بریم دالش بولش میش او بود سربلند باشه گلا دا او تا کردن ای کفون سال کردن شاش زد رفت رقمی 7 اکادونه ما ها کسا شادین 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 بریم دالشی اکای علی جون او میشه اکای جواهر 3100 اون اکای میرزو 100 اون اکای احسان 500 اکای بومرود 300 رفتن دالشی رقمی 7 باشه کویما 10 رقمی 1 باشه کویما 11 رقمی 2 باشه کجونیما 21 رقمی 3 باشه کجونیما 20 رقمی 4 باشه کجونیما 11 رقمی 5 کجونیما 22 رقمی 6 باشه کویما 11 5 اوشا اکای جواهی پافتوری اکای جواهی نگوکی توی اکای امینجون رقمی 1 پافتوری اکای امینجون برین درس برا کمالش میگه اکای امینجون ایش نشد 5000 میریم رقمی 6 شما در اکادمی ما همدا بور بوری و همدا هست اکای امینجون شما در اکادمی ما اکا رقمی که کی میگه شی پرندو اکا امینجون شما اکا 1000 ما اون بوده کدی دبا اون شش اکا رقمی 1 کی میگه مرحبا میریم اکادمی ما اکای بویمرو 200 روبل میمونه اکای احسان 400 روبل میمونه اکای میرزو شیپلان اود میمونه اکای جواهر 3400 میمونه اکای امینجون شما اکای احسان 300 روبل دیگر من 31 اکسل رفتن دالشی رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 اکای احسان 21 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5
20 oşa çor men darse rakam 5 akay mirzojon rakam 2 paftör akajonim ma mere makajonim ma çor zad rafna rakam 5 akay mirzo rakam 2 paftöri gila da o takade rakam çor deme rakam 5 hey hilala mege mere oşa akajonim ma zinda u sabalam ush akay mirzojon rakam mekeşena au mege makajonim gila treza mege treza reza rakam 5 şaf yak 2 3 çor 5 şaf 2 3 çor 5 şaf yak 2 3 çor mere dalşi akay boymo şerpan 100 rubl akay ehson 100 rubl akay mirzo raketa akay javoz 3700 rubl mere dalşi akay mirzo raketa mekine akay mirzo 400 partofti 300 rubl digar maka خیر رفتیم هم کسخ شماره رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 1 23 رقم 2 21 رقم 3 11 رقم 4 11 رقم 1 oşa رقم رفتیم هم کسخ شماره رقم ما زنده و سربلند خانواباد باشین توی در این خانه مبارک شما ای لبو درجه بگد لو mere rakam 1000 rafna rakam 2 şöyle gila da o takadem kapon asakadem zinda و سربلند خانواباد باشین hamada bur boru hamada peşravi khonin au mega akajono gila treza kasamon osra hoş mu joshon breza raftin rakam 2 3 4 5 6 7 ya 3 4 5 6 ya 2 3 4 5 6 ya akay boymuro şerpalanjon o odmemuna akay ehson şerpalanjon ana 500 rubl memuna akay mirzo 200 rubl memuna akay javohir 3400 rubl gelmeka benim şoma da koyma rakam 2 21 rakam 3 10 rakam 4 22 rakam 5 10 rakam 6 10 rakam 7 20 rakam 1 goşa koyma 20 setuz oşi çavaka meri akay boymrojon paftori akajoyma mere rakam yak oş omega akay boymrojon paftori şena yak oşi çavaka mere darşa rakam 2 hama kasak şoadin au mege oşa rakam yak akay ehsona mege dast tu akas sabu buda dast akas sabu buda mere zinda oş akay boymro paftori akajoyma ya zad mere rakam 2 akajoyma gila da o takade kapon sakade 2 3 4 5 6 şaf yak 2 3 4 5 6 şaf yak 3 4 5 6 şaf yak nazapa akay boymrojon udo ve rakam da yul akajoyma akay ardo nemişo takay da rakam ayış kadam bir rakam bütün şeyna udo rakam çora burdum akajoyma nazat da parti minus rakam akay naboşa gani do pas be akajoyma akay ki nemişo ka hardo ve rakam temta akay ehson memota ana 800 yani 500 1300 meşe 1100 rubl memuna direktan da bozu 200 parakal akay ehson akay mirzo rakam 100 rubl memuna akay javohir 100 rubl 3100 rubl gadona tamam akay boru pafto boşa raketa mekan akay mere dalş akay boru pafto boşa raketa akay baxşya boru akajoyma ba har do nemişo akajoyma ben 200 boyutun 400 boyutun rakam tutun Verim akko akay boyumu parça meri dalş oşa akay sonuç akay boyumu hocam parça merin نباشد دامو اکای وای میتیم یه هفته دا اکای میزو میتیم بعد دمی ایفیا جانباس میکنیم کنم اگر اصلا پاس نباشه burada میگیم اکای boymu 400 parça 300 rubl دیگه شونا میریم اکای boymu 400 parça 300 rubl دیگه دونه رفتن دالشی رقمی 2 رقمی 2 22 رقمی 3 30 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 صبح بریم همه دا بور بوری و پشتوی خونیم او میگیم دست رقم جواهر ما گرفتیم 3 زد میرم رقمی 4 رقم انسان او شاشیدم
گلا دا او تا کردیم کپون کپون سال کردیم زنده و سربلند باشین همه دا بود دوره کجونی ما همه کسا شما دیم گلا دا او تا کردیم این کپون کپون سر کردیم رقمی 3 زد میریم رقمی 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 акай мирзо оғ мешем акай эҳсон 1500 мемонад акай боимурод 200 мемонад акай ҷавоҳир 2800 рубл мемонад мерем дарш рақами 4 4 11 рақами 5 5 12 рақами 6 6 10 рақами 7 акай боимурод 7 тринка рақами 1 1 10 рақами 2 2 10 рақами 3 3 хоки хунак рақами هفت اشاد صف رقم میرن درش او میگن شیطانگا کی بوینودا اکاو گلان اکای میزو رقم دو پافتر اکا میرن درشی اکای میزو رقم دو پافتر هفت زن میرن رقم یک همه کسا شده شیطانگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض واسط گیره دیگری باردوست پافتر تا اکای میزو پافتر باشید رقم تمکنی میرن درش اکا گنیما زینده باشید اکا جنو رفتیم یک دو ای بلد را گل کشیدن 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 قاعده فکلی چی میکنه کسی نه ها اکای بویمرو شیپالانس نه 100 روبل میمونه اکای احسان 1300 روبل میمونه اکای میزور اکتا اکای جواهر 2500 جو کارتا کشگاه کتیو برین دالشی راکت هم اکرام میره اکای میزور میریم او میگیم رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 خوکی کنه اکای میزو دود پاسا کجون میریم 13 رقمی 4 4 5 6 گلوفتن اکای میزو دود پاسا کجون ما میریم زنده باشین شیطانگو چون سه او شمگیم همه دا بود بوری و همه دا پیشروی خواهونیم او میگین شیطانگو بلا دا او تا کدیم کفون از سر کنیم اکای میزو جواب میکنی شیطان نباشه رقمی دو را کی میگه رقمی ما رقمی 2 مرحمت میکنیم اکا جونو او میگین میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 میرین دالشی اکای بویمرود 800 روبل اکای احسان 1700 روبل اکای جواهیر 2200 روبل بریم دو خولیا رفتیم اکای احسان دوای خدمون 1300 1700 کردیم 20 31 31 7 10 یک 20 یک رقمی 2 31 رقمی 3 خوکی کنه ولی دروها مرحمت 200 روبلی صاحبای رقم میدونیم رقم 5 نشون داره رقم 6 میریم 200 روبلی مرحمت اکجانه ما برای 200 روبلا 4 دومات اکای جواهیر 2000 اود نمونه میرین دالشی یک 7 جا میتیم شیر پرنگو میریم اکجانه ما میریم یک 3 پلوسی برای افتار یک 3 دومات میرین دالشی اکای انا احسان 1300 روبل دیگه دونا اکای بولمو 7 همه گیره اکا میریم او میگیم اکجانو 5 نشون داره رقم 6 رفتیم با رقم دواره 200 روبل اکای بولمو 7 همه گیره اکا بریم گل بارمان از زمین عجب گل نوزمین دید که از زمین باز دارم با زمین زنده و سربلند باشه میریم او میگیم اکجانو همه دا بوری و همه دا پیشروی خواهونیم گل از او تا کردیم کفون از سر کردیم رقمی 7 دواره 202 خوله کی میگیرن نباشه میریم درشی گیری تدور بود او میگیم اکجانو ما زنده باشه شیطانگو رفتیم رقمی 6 7 نیسته 1 2 3 4 5 6 7 نباشه 1000 بود کسی زد اوشو شارکا میریم 1 2 3 رفتیم رقمی 6 20 رقمی 1 10 رقمی 2 اکای بولمو فیتا پیش ککا 21 رقمی 3 12 رقمی 4 21 رقمی 5
11 вара дуро 500 рубл акай бомро фета пеш асани тарто мере ма рақами 2 4 вара ка вара вара 500 рубл марҳамат мекунем акаҷонои ма 500 рубл ра киме дуро акай эҳсон агон рақам таме дурори акай эҳсон агон рақам таме дурори 5 шаша гир гуфта ака ана ҳа акай ҷавоҳир 2000 дошти 1000 од мемона ака мере дарши ина 5 6 дуромад мудуро қатака як се акай эҳсон будро хака як дуромад акай боймо 7 дуромадан ба ҷои 7 се бутум дака акай эҳсон 800 рубли дигар мемона мере дарши акай боймо ба ҷои 7 се бутум да фарай 500 рубла ду нишонда рақами се мере тамо акай боймо се плюс се асои биш гирифтай се асои биш гирифт 300 рублиш мемона акай бойможо 7 холи мерест акай бойможо ҳамун пули 800 рубли ака мере давара да салро набуди ки ака дурои кака кашни ой кадум ба нависти ака мемидро дра ҳам ака эҳсон 300 рубли мемона мере зарагира ха оша ака ҷонима 6 када 5 када 5 25500 рубли зади оша ана зади yon бошо як тири дигар борошо рафтем ака ҷонои ма ана кимерем ака ду нишонда рақами 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 1 2 3 2500 кас мезана ош ҷон шава рафтем ака ҷонои ма рақами 3 11 рақами 4 20 рақами 5 20 рақами 6 11 рақами 1 21 рақами 2 21 вара 1250 рубли 1200 тоис мерим вара 1200 рубли рақам 1 2 варака марҳамат вара 1200 рубли медуроим акаҷоноима вара медуроим вара 1200 рубли 4 5 6 медуро акада вара 1200 рубли агар ки будурои 3600 меша 2600 ракета мекунӣ ака рафтем фаҳмад рака 2600 ракета мекунӣ се ҳеч ка намедуро ака я рақам табудро бас конфи рақами се ягон кас мегира ака ҷонои ма чанд сум дорум акай боймоҷо 800 рубл шерна се нагирам бутумуд акай боймро 800 рубл дор акай боймоҷо се нагирам бутумуд ака 1200 400 дигар партонакин як ташаххудат гирмада як ташаххудат гирмада чиқа акай ҷавоҳири нафаҳм як ташаххудат гирмада як ташама дахил бигирам акай ҷавоҳир акай боймро се дуро вардай акай боймро 400 партои мени далши акама чӣ хеле ту рақам мегирам набоша ака наги охам я рақам биги будро ох акай ҷавоҳир ду рақам биги хай акай боймро 400 партои акай ҷавоҳирҷон бигирам ҳар се рақама ду рақамша хай биги бас ҳай то ох ака чита ко рақам се рақам дуро вардай охи акай ҷавоҳир менависем фарсиша медуро ака айду як нишон айду мерем акай ҷавоҳирҷон ҳарсеша бинависед бидурои 2600 парто мери далчико ака чанд сум чанд рақам мегирам акай боймо хтами парто 400 мерем ако ракета мекунем мерем вигиша мегум ту чанд меша 1 2 3 4 5 6 рақами 50 6000 оо берем кас мезан 6000 ош мешавад мерем ако ракета мекунем акай ҷавоҳирҷон 2600 ракета мекунем акай боймо 400 ракета мекунем ба мекафонем акай ҷавоҳир ошир акай боймо 400 ракета рафтем
ау мегем акаҷонои ма ау мегем гила даос рақам як қати рақами 2000 мерем акай боимро қати рақами 2000 рубли мерем шена мерем ай рақам мерем ау мегем шайпаранго ҳамада бурд бориву ҳамада пешравӣ хонем зиндаву сарбаланд бошед мерем рақам як қати рақами 2000 мерем шена як 2000 окей 2000 окей акай боимро 400 мепартем шена мерем 6000 ош шава кадр медарам гила да о та кадем кафон кафона сар кадем ман акаҷонема ман акаҷонема ман акаҷонема ман акаҷонема ана ман акаҷонема рафтем рақами 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 1 2 3 мерем акай боимро сеуду дисими окея о ош непул домад акай боимро сеуду дисими окея акаҷонема акай боимро сеуду дисими окей мерем акай ҷавоҳир омади акай ҷавоҳир окей тамом 2 окей шуда акай ҷавоҳир омади акай ҷавоҳир рафтем 6000 зарагира ош шавад рақами 2 20 рақами 3 22 рақами 4 11 рақами 5 20 рақами 6 10 рақами 1 20 акай боимро 6000 ошу чава 2000 рақами дирафт 4000 ошу чавака мерем далиши болиши менши ан акаи ҷавоҳирҷон ҳарчи рақамо пафтора акайма мерем як кисе акаи ки буд акаи эҳсон мерем паса бози ба ҳамин ҷанба аст ҳама каса хушомад акаҷонема акай эҳсон бинавӣ 300 рубли таме партом акай боимро бинавӣ 4000 таме партом ҳама каса хушомад акаҷонема 1000 раҳмат омаде бозӣ кардену дабар будем мерем далши менависем акай эҳсон 300 таме партом акай боимроҷон 4000 таме партом хушомадем акаҷоно зиндаву сарбаланд бошед акай эҳсона пули хел гузаштад ман номерто аҷо гирифтам тамом акай боимроҷон бинавис 4000 акитад мекунам акай эҳсон 300 рубл бирафт 300 акай боимроҷон хутам бинавис парта парт мекунам фикри рафтанат маро мекуша и ҷони мара агар ту нагӯй махду миём мерам пеши дадат мегӯм битед хуш омадед акай боимроҷон пул тагзаронум ака оши чава бурд бориву пешравӣ ҳама каса хушомадед ин нартон инумем далши хушомадед акаҷоно ҳама каса зиндаву сарбаланд боша 1000 омад бозӣ кардем